Tamam برادرم karta زمانی که efirde karta navay bana vakti var da havay pul yapakım برادرم. Selamun aleyküm ve aleyküm ve selam akay. İslam can kuşum şehrinden. Akacunan kartamın kanta zablakir aç kartamın zablakir aç da gelin. Bola abine kartan naoş da gel çek da hava mi partim şehrinden diga. Kartan naoş da gel çek da hava mi partim. برادرم. پنج هفته بگی گام نیست کم رو جون رقم 5 هفته اخته کجون یک دو سه اخته که اسلام جون برادرانم بالا می زکریپید 82 74 چای نمی کارتم مشیرینا اکای محمد جون تمام می پارتن شیرنا کارتم زبلاکی رو اچدا بودا که جون دینا کارتا رو ناو کاگه نو بالا دا زکریپید کرگه 82 76 اخیرش دا هوای می پارتن شیرینا نو 82 76 چای نه هوای ده şimdi şaşı çor ayakta kacım. برادرها چکو رو در واتساپ میپارتیم. اوکی اسلام یک دو سه اوکی نورا نورا پنج و هفت نه اکای مراجعه نه بولو بیاد نمی فیر بولو شبی زکریپیت که اگیم کو 82 76 این همی اشرینا 82 76 اکو نه همی ده پارتو او اکای نمی 82 76 ده اکای مراجعون پارتو و اوش زک و اشتگه زبلاکی رو اچدگه و دیگه او پلوش هم گرفتن همیشه اکا اوش چند قای پول داشت و سوخت راف اکا جون اکای محمد جون و محمد شش و چور
ها که ما جون خیلی ممنون شاید دی نمونده که جون بخشش های جهتی کارتان زبلاتی رو چیزا که جون وای کدن نتونستیم گاب نیست که جون گاب نیست گاب نیست که مراد من برادر دارم که سلکه پارتان گیرم برادر دارم تو شما باشتنه که دایی کارده و کارتان نپارتان دیگه ده گاب نیست آقای مراد جون 1800 اومد شیر نرفته 1800 آقای مراد جون اومد آقای جون 1200 دوری آقای مراد جون اینا برادر کم آقای گم سلکه هم میپرتون تمام بوزید میکشم آقای مراد جون آقای کی گاب تو ندارم برادرم میفهمی گاب تو ندارم شیروی نه میفهمی گاب تو ندارم برادرم بودم اومد آقای مراد جون اومد شیر نه این هم یادسته کسی کم آقای باش نمیپرتون تمام آقای جون اینا آقای جون سرش میکنیم آقای اسلام جون دایفی راسته آقای اسلام جون کارترم بشوریم برادر سلام علیکم سودان اما نستا جای خولی حکم به جون خوش آمدی شیر نه حوزی میشه اکا جون جای خولی حوز میشه حوزی اکا جون میشه فیرا نو ساردگیم میشه اکا میبریم کارتر برارم 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 5 6 7 آقای اسماعیل سه اخته آقای جون آقای مراد 5 اخته دسته داره آقای محمد جون 6 4 اخته 00 ام کسی میزنه 1800 شوا رقم 1 20 رقم 2 20 رقم 3 23 رقم 4 11 رقم 5 30 رقم 6 20 رقم 7 10 رقم 5 با 30 شواتا
رقم 5 اکای مراد. اکای مراد جون او شواتا شیرینا. او شواتا بچه بچه می نیسیم برادر پافتورو پافتور پاستو پاس شیرینا می نیسیم. پافتورو پافتور پاستو پاس بچه بچه می نیسیم شیرینا. اکای محمد پافتور اکای مراد پافتور. اکای اسلام جون افیر دانست چی odliyor. اکای اسلام کارش برامده چی. اکای اسلام پافتور اخوه اکای اسلام پافتور میکنه. اکای اسلام پافتور باشه برادر. اکای محمد جون چک میپرده 82 76 اکو نمی بولد زکریپیت که انا وای دم میپردیم اکای جون. که امروز دیو 400 دوری. hazır 600 اکاجون چه کده این نه پارتو شیر اینا چه کده این نه پارتو ما همین او برای چی روی کارتم اکا چه کده این نه پارتو اید زکریپی چی دگه محکم زبلاکیری و چی دگه اکام که مای پولی ترا چی نمیگیرم اکا ای بچه مردم هم میگین نگیریم مردم گان گریفت شده ای مردم ها نفهمیدیم دا میگین نگیر گریفت شده اکا توجین پریمیشن اکا جونو چه کن دا واتساپ پارت شیرون نه همورا محکم کن برادرو هم چه که دا واتساپ پارت بچه چه که دا واتساپ پارت کی ما فهمون که با نوم کی اومد صدا اکا کی محمد جون چکوش دوای می پارتن شیری نه او واتساپ دیگری دم پارتن شیری نه اینه ما 82 76 هم خیزان واتساپ شماست اکا جونو واتساپ خودمون شیری نه تو نه واتساپ وای دا پارتن کی تلفن میسو پول وای میکنم برای چی بچه چه وای توزا کار صدا میره این تلفن پول توزا کارسن وای تلفن کتی وای کارسن بچه چه بینه پول میسو بچه چه دهی وای نکنی دیگه تمام اکاجون رقمو را محکم میکن نه بافکن برادرو بگی چوراشه گوشتوا یا گرفته چکاش بافکن ده پارسه برادرو چکاش این اوجش و 82 76 اکو چکاش هم ده هوای پارت اکاجونو واتساپ هم دور ای واتساپ udalid میشه از برادرو پولنی مرا پولنی از اکاجونو پولنی اوز گذارونسم udalid میشه واتساپ هم ده هوای این استالوم و علیکم بر سلام اینا واتساپ پارت کدومیش برادرو واتساپ ده هوای هم هست شیروینا اینه دوای پارتی بچه چه دوای پارتی این پولنی برادرو وای میشه توزه میشه شیروینا ما از واتساپ برای هوای توزه دارم برادرو کی چک وایو همشه دوای پارتی شیروینا همشه دوای پارتی اکا محمد جون چک دوای پارتی شیروینا دامود 82 76
چکویم دعوای میپرتیم پولم دا همون کارتا دا میپرتیم دا ای کارتا دیگه وای نکنه ای کارتا یا وای دا شیره اینا که مو همین روز داودامون نه شاو خورفتگیم نه روز پولی آدمی همی کورشتگیم برادرو آدمی کارتا وایکنی کارتا گیری آدمی وای همین ما ایدن همین کورشتگیم برای هوای روز دا افیر نبودم شیره اینا دا افیر روز نبودم 82 دا گاب نیست اسازی براد اسلام گاب نیست برادرو همه فهمه خوبه دا برادرو همه فهمه خوبه قبول براتون گاب تو ندارم یک تشبگی وازی برادرو هازی ما همه سلکه یا وای کنم یکون 2 مینوت 3 مینوت شیرین هایست که ما پول برادرو درم واسودیم با فکرم چه باید روی کنم شونا شیرین ها که ندارند همه دیگه نمی کاری 2 مینوت 3 مینوت در آمشنم شونا که جونو بخشش ده و زبکه فیرمات و چه تنخون سودم بخششی زیاد من پروسه توزاش میکنم تموم شیرین ها Салам алейкум, небеса высокие, творение великое. Allah Allah bakacağım. نام چه کجا تمام اکه مواجون من اینجا اکه مواجون یکم ترا که دیگه دروزیه وای میکنم کجون از خاطر هم میبینیم نونو ایس میکنم که سال که 2 مینوتی دیگه پروس این برادره همه شاید جوز کچون مالا کجون اوجه شدم تا اوجه نمیسته چور کسیم مالا کجون گاب نیسته کم اکه شش بگی اکه جون گرفتگین رقم 6 چور اکه محمد جون شیرین نر رقم 6 چور اکه محمد جون شیرین نر شش اگیر اکه جون اک کیراج داد دوریم برات سرش که گاب نیست اکه رو جون ایش کیراج داد نداریم شیرین نر این اما تمام اکه جون وای میکنم یه اکه محمد جون چکش چه اومدگی و زیاد چکش هم میبینیم تمام اکه جونو من خاطر همه شروع کوری ما تمام با همی
600 روبل اومد اکا جون. نول نول مکای محمد جون. تمام برادرها کارترم میشورین شیرینا. کارترم میشورین بچه بچه. توگی سلام علیکم برادر لایک هبگ یک گپ ندارم اکای زهر جعفرویچ. شما دی بچه بچه. از او رحمتی کلام برای لایکاتون برادرها. لایکورم یک خبر میگین شیرینا. یا لایکورم خبر میگین شیرینا. اکای یحیی سلام علیکم معلم سوزی میش از شکر اکای یحیی جون. اکای یحیی جون این روز اکمون نبودیم اکای جون کارتامون زبلاکی رو اچه اینم بلود 80 شکل نهوای داک دیگه اکای یحیی جون میسو چک پارتویی و واتساپ هم جو کجا چیزی گفت ندارم اکای یحیی جون گفت ندارم شیرینا پروست کارتامون زبلاکی رو کنن نمیدونم کدومی یکم ماشینیکی کرد چیکو کرد کجون باب یک کارتای گا کجون وای کردیم هوی کردیم کارتای گا هوی کردیم کجون این 80 این هوای سلام علیکم جون جونی ما سوزن خوبن ای لایک بگی معلم جون ای گپت ندارم اگبار برادر شیرینا شما دی بچه و چه اکای اسلام یک دو اخته اکا جون اکای مرور 57 اخته دی 400 دوره اکای محمد 64 اخته اکا جون 00 کسی میزنه 1800 اوشا اکا چی شد اکای امید جون اوزی خود دا جون نرس دا شیرینال اوزی جای خولی شد هوید میگیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 21 رقم 7 با 21 او شواتا رقم 7 اکای مرود جون برادرو پافتور پاستو پاس مینیسن شروع اینا ها جواف اکای مرود برادرو مینیسن اکای سلوم افیده هستی اکای سلوم جون اکای اکای مراد اکای محمد جون پافتوری اکای محمد جون اکای ساشا کی جوشید ساشا نمیدونم شیر ناروزی میبیویا اکای محمد جون هستی اکای محمد جون پافتوری پاستی ننایستی نشوا اکای کی را درو ریموز کی بود با فکر ما دا چک پارتگیا اکای امید مایو اکای امید جون چک خودت پارتو چند کا پارتی اکا شش پاس چور بیستا شش آگانی چک می پارتن اکای محمد جون شیرینا چک می پارتن بچه و چه یک دوست اکای سلوم رقم 6 خوله اکای امید جون خودت پارتی 1200 ای گپت ندارم اکا جون گپت ندارم اکا برادر کدام چک همه پارتی دا واتساپ هم پارتی تک جنه ایسا که نمایی مامی و دام بیسول نابود میرسه اکای امید جون رقم 6 هم میگیریم تا شیرینا رقم 6 دا خودت میگیریم اکای امید جون اکای امید اکای امید رقم 6 اکای جون 900 دوری اکای امید رقم 6 اخته 900 دوری شیرینه اکای امید رقم 6 1200 اکای امید پارت افتاد اکای محمد جون چیکت آمد اکای اکای محمد جون 300 پارت افتاد اکای محمد جون 00 امکتی خود
Aka Emrod Aka İslam ve Akdis Ekta Aka Can Aka Emrod 50 Ekta Şernar Se Şaysa Dore Aka Muhammed Rakam 4 Ekta Aka Can 00 Aka Emrod 6 Ekta Şernar 100 ruble Dori Şernar Aradaro Kasimezane Azor 800 Oşşa Şernar Azor 800 Oşşa Part of اومد اکر مهاجون اومد هولی شاور گیر اکر گاب نه ساکا باکرجون چکا پارتین و بلو دا زکریپیت که اگه 82 76 شیرنان چکا دعوای می پارتین واتساپ هم دعوه بردا کسی میزنه 1800 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 برادر رقم 1 و رقم 6 واره شیرینان خوشمانده وارم می نویسیم برادر رقم 1 و 6 واره شیرینان می نویسیم 100 روبلی واره برادر 100 روبلی ای واره اکا لایک اگیر اکا گاب نیست اکا وکر جون گاب نیست شیرینان برادر کسی کامنت چه نخونده باشون بخشیش برات پارت افتون گاب نیست اکا اسلوم جون دیو سه واره اکا اسلوم اکا مراد واره مدروری رقم تا اگون چه اکا مرادون اکا اسلوم جون دا هم واتساپی نو کنی وای که ما نوم تا سخرانی کنم دا واتساپی نو اکا کی اسلوم جون دا واتساپی نو یا نه اسکن نوم تا سخرانی کنم سلام واتساپ tam aliş kadi o akay sorbon jon whatsapp'ım nemu 82 hafta şey mezan şernar me bura adelna vay kragim akajum ha çizo şadelna shtege da şerna whatsapp hamash bam ya ba hamin nomer shtege ba chucha akay islamiddin buruma akay اکا اسلام جون نون تا سخرانیت کدوم اکا جون هفت وار اکا مراد جان هفته واره دروا برادر رقمی 5 اکا مراد بفتون پاستا رقمی 4 خولی رقم 4 پاستا شیروی نه 100 روبلی واره خوشماندم می نیستیم من نیوم اکا جسور بیو اکا اسلام ده همجا شیرنا بیو اکا سوربون اکا سوربون جون خوش اومدیم ما واره درو میشه اکا یحیی رقم 5 اکا مراد بفتون درو نیست رقم 4 هم خولی شیرنا اکا محمد جون واره مدروی اکا محمد جون واره شیرنا واره شیرنا واره چندی رفته سن سادیه برادر رقم 4 5 اکا یحیی واره 1800 اکا جو میپاتیم سلام علیکم باکر جون 5 واره چندی رفته است اکا یحیی جون ما واره درو میشه اکا یحیی جون صاحبشین تو دلیت کدیم رقم 5 گیرم 5 محمد جون دتیم من 4 میگیرم گاب نیست اکا محمد جون رقم
5 اخته شهرینار 900 روبل میپارتیم بچه اوچا 900 روبل میپارتیم حالا که اکا اسلام رقمی اکا مراد رقمی 7 برابر اکا جون دو اکا ماما جون رقمی 5 اکا امید رقمی 6 دواره اکا جون اکا یحیون اکا یحیو رقمی 4 اکا جون اخته رقمی 4 اکا یحیو اکا برادرو تو چکوی برادرو اومدن قرطره هم میشورین شیروی نه قرطره هم میشورین اکا مروف رقم فقط رقمی 7 درو که خوش اومده همه کسا برادرو خوش اومده یا بورگگ یگون تا کامنت یکی اینی کار دا نخونده باشون بخشیش روی نه عذر زیاد همه کسا خوش اومده هر توفت اکای ماما جون چک شام دا ای واتساپ دا واتساپ دیگه نپارتا اکای ماما جون دا همین واتساپ نپارتا شد نه گاب نیست پارتا باشید چک شام پارتا اکا جون میبریم کارتا رو برادرو اکای مامان یحیو گاب نیست اکای یحیو جون واتساپت اومد اکا جون یحیو اکای یحیو اینا ساخرین کنیم واتساپ تا اکا جون ها یحیو اکا یحیو جون هم واتساپی نو دا بابای میکنیم فقط اکا جون گاب نیست اکا یحیو جون شهری نخش اومده اکا باکر اسلام تو کنی تو با پیش بارا مولو چی شد اسلام بارا مولو چی شد 900 روبل داری اکا جون اکای محمد جون روز این ختم میبینیم شهری نیا پاپتی اکای محمد جون شهری نا 900 اکا جون پارتافتی نول اکای اسلام یک دیسه اخته اکا جون وارده اکای مراد 7 وارد وردی 700 دوری اکای محمد 5 وارد دوری اکا جون 00 اکای امید 6 دوره 900 دوری اکای یحیی 4 وارد وردی 900 دوری برادرو کسی میزنه 5800 باشه 6 7 برادرو میکشیم اسلام رفت چه گو اومد اکا یحیی جون اومد سوختم 20 زور میکشیم رقم 1 30 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 رقم 1 بسی اوش شواتا که اسلام جود اوش شوا شیرینار اوش شواتا بچه اوچا 5800 اوش شوا شیرینار برادرو می نویسیم اکا اسلام 1 2 3 اکا مراد 5 7 اکا امید 6 اکا یحیی 4 65000 خوب براد اکا اسلام جون قایر میکنیم اکا مراد قایر میکنیم اسنیس میکنیم اکا یحیی هم اسنیس میکنیم 5500 4400 اکا مراد 5 و 7 5 و 7 اخته اکا مراد 5 و 7 200 دوری اکا جون اکا امید 6 اخته 600 دوری اکا یحیی 4 اخته 600 دوری
برادرو کسی میزنه 1800 اوشا شیرون نه 1800 اوشا Aka Eslonjon ki giriftak 13000 Arya vay partiya akacun o zaman yüzlerim Mebrem barodaro Aka Eslonjon yak dise ekte çoru çorsa dori akay murad 50 ekte 200 dori akay umet 6 ekte 600 dori akay yahya çor ekte akacun 600 dori barodaro kasi mezane 1800 o 600 rakami yak 20 rakami 2 11 rakami 3 12 rakami 4 20 rakami 5 10 rakami 6 22 rakami 7 20 برادرو رقم 6 با 22 اوش شوا شیرینا رقم 6 اکای مجون اوش شوا برادرو پافتورو پاستو پاس می نیسیم اکای باکر جون شیرینا میشوا از میشوا کجون هم برادرو افیر ما ای سهر نبودیم همه کسا ناو کایفی بازی را گرفت سودیم میشوا کجون همه بنابا رفتن میگه شیرینا میشوا از جم جوی خولی باش همه ختم اکا بازینگری میان بازینگر اکجون همه یک کلی تا پیشیم همه پاکتوره اوکی گپ ندارم میفهمه اکا جونو کو یک کلی گپ تو ندارم بچه میبریم برادر و کارترا یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت Vigrish Akai Umejun Vigrish Akai Umejun Akai Salom Seini Mazor Dori Akai Murad Yakini Mazor Dori Akai Umed Shaisa Dosti Yakhana Sisa Dosa Dori Akai Yahyo Sisa Dori اکای اسلامجون یک دو سه اخته اکجون سه نیم هزار دوری اکای مرود 50 اخته یک نیم هزار دوری اکای امید 6 اخته 200 دوری اکای یحیی 4 اخته 300 دوری کسی میزنه برادرو کسی میزنه 1800 شبرادیان مینوت چقدر اکای اسلامجون یک minut اکای اسلامجون برات 58 مینوسوش کردی براتون او اکای اسلامجون کرد مینوسوشا دیو 700 مینوس بودی اکا جون وارد تدرو وارد اکا جون 500 قازوش دی 5800 500 مینوس که 5 300 سه کارتا تا که 400 اکا جون این آواز بو کارتا تا مینوس کردن سه نیم هزار اکا اسلامجون مینوسوشا کدوم اکای اسلام کدوم شیرینا مینوسوشا کدوم شیرینا Uyuşkunu makam. Kabul khato nasha guftum kabul. Kavne saka Islam John boya vay ki aka Islam John videom bin. Rakami 1 10 rakami 2 11 rakami 3 20 rakami 4 12 rakami 5 11 رقمی 6 10 رقمی 7 22
رقمی هفت و 22 او شواتا شیرینه اکای مراد جون او شواتا شیف کنیشم Koşmalar. Sosi. کجا را؟ Bakma başa. چی بود اینجا؟ Çavur gibi. Nasıl mı? Bakma kadın bakma. نه ایشی Bile. Bile. کی؟ میبریم برادرم یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت Alkol falan varken bir kalos şuna alkol. окей салом дую 600 дури акаҷон акай мурод зад акаҷон дую 700 дури акаҷон шеш акай умед 1800 дури акай яҳёҷон 00 акай слунҷо 1 2 3 ахта акаҷон дую 600 дури акай мурод 5 ахта дую 700 дури акай умед 6 ахта 1800 дури акай яҳё 4 ахта 00 бародар касе мезана 1800 ошо рақами 1 11 рақами 2 12 рақами 3 20 рақами 4 11 рақами 5 10 рақами 6 10 рақами 7 21 рақами 7 ба 21 ош шавад акаи рақами 7 акаи муроҷун 1800 ош шавад бародарон менависем пафторо пафтор пасто паст ман паст акаи яҳё бародарон рақами 4 холия шерона акаи яҳёҷон чо кади паст кади нашид чӣ бародаро рақами 4 холия кия хоҳишмон рақами 4 акай яҳё паст кард рақами 4 хоҳишмондон менависем шерои на рақами 4 боше хоҳишмондон менависем буги чорум гапр надорам акаи мебирем бародаро картора рақами 4 акай ки гуфтам акай истолем 1 2 3 акай мурод 5 7 акай не 6 4 акай мурод акай сонҷом 1 2 3 ахта 1 700 дори акай мурод 5 7 ахта 300 дори акай умед 6 4 ахта 1 200 дори бародаро каси мезана 1800 оша баша 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 рақами 1 20 рақами 2 20 рақами 3 21 рақами 4 11 рақами 5
Da. Rakami şaş. Da. Rakami haf. Bistse. Rakami haf va bistse o şata şerine. Rakami haf va bistse. Baradaro paftoro paftor pasto pas menesin. Vozim mekadi boşi gir yaptı şey. Baradaro kadın paftor kadın pas şero ne menesin. Akay Murat paftor. Akay İslam paftor. Akay Murat paftor akay Murat. Akay Murat şaşır paftor. Gap ona da şero ne. Ama paftor. Gavnes akay İslam zoom gavnes. Me brem barodaro parta. Jak tu si čupam. Tu si čupam. Šeš. Si čupam. Šeš. Акай Ислом як дусе ахта шернар 800 дори. Акай Мурод 5 аф ахта 500 дори. Акай Умеш 8 ахта 600 дори. Бародаро каси мезана 1800 оши шава. Рақами 1 сет тавалет. Рақами 2 11. Рақами 3 11. Рақами 4 20. Рақами 5 set tadama. Rakami 6 12. Rakami 7 21. Barodaro rakami yagum chiyana ha. Rakami 5 ba set tadama. Rakami 1 ba set havale. Rakami 5 ba set tadama girift. O şaşerina. Yine mara sorun etmeyinde ama. Barodaro menesin paftor pasto pas menesin şeroyna. Akay İslam paftor İsluçana İslam. Şayam yagun kas vay na bu se vale de bacha. Bolo se vale de o de var ray gunda. Vay Trinka şurucu akacını ka akı set adam acı plaka İslam. Ya mesela kasi mezana o şava kacunu. Burası aka İslam şukhika. Akay İslam yak dise ekten 00'im. Akay Murat 5 af ekten 600 dori. Akay Umed 6 ekten 00'im. Kasi mezana 1800 o şava. Rakami 1 20. Rakami 2 22. Rakami 3 10. Rakami 4 10. Rakami 5 10. Rakami 6 10. Rakami 7 33. Akay Murodjon o şaşerina. Barodaro meneyse. Cumhur dün kadir özünü. Barodaro meneyse. Paftor pasto pas meneyse şerina. Oşa kıço. Akay Umed pas. Pançe. Akay bakıcın çek apatı şeyine.
پنج چورا گرفتگیم پنچیر چورو شش موندگی پنچیر شش هم گرفتگیم چور خولی موندگی Aka bak çek hame parti. Aka pançer çorama giri çek hame parti maka. Daro çek hame parti bozi ra khınık namekinim aka bak aka pançer. Aka pançer çek hame parti aka pançer. Şer na çek hame parti. Xidmana qalxdım. Aka pançer çek aparto şerna burada daima aftinim şer istolturi. O aftinim ayakta aka murad aftinim mondagi. Aka pançer asi aka pançer rakam tada furuş memnun şerna. Aka pançer hasi da efi. Gündem etaki dedi ben danış kardın. Kime geldi? Ben tanış geldim. Şey, Yine hani 84 aka pançer 84 şerina. 84 هم بولو را بی زکریپیت که اگه 86 هم باری بولو را خون شیر نرم هم جد کمتون دا پای سیلکا پارتوفتون گلا سوی روی که اگه همه دا کسی دا روی که اگه همه سیلکای وای روی که اگه چیلیک عبده دا نا پارتین دیگه برادرو چیلیک عبده دا نا پارتین پانچه شایستاد واتساپ دام پارت آکای پانچه آکای پانچه دا وای نا پارت آکای چیلیک عبده دا نا پارت هم درست هم بلو دا زکریپیت که اگه نومی رو نومی بختوار می بروه Çile yapta parçalıyor. و کای پانچه جو وای چیلیک عبده گرفتن نه همیشه شیر Ve kartı Ya zaplaki blaki ve var. çile gel kum. ما همه دا آخه اکای پانچه درو این همجا اکا او پرزدن که دیدن هم بولو 82 درو اول اکای اهمیت شیرنا وای دا شیرنا می پارته وای دا نمیگذره بچه اوچا ما همجا گفتم همه را گفتم که برادرم ما همه روز کیفیر ندومدم آره همیا آره نه همی کار ندومدم اکا جونم
Anlamadım. Ali, ne kadar kendine tuğ. Bakalım. Çile yaptı. Onu da kantar kafam ekim. Peşkin. Peşkin al. Şey. Ya peşkin. Hadi. Vardı. Vardı. Bio. Vardı. Kusurum ekim. Peş var. Kardeşim. Ne be. Ne. Bestu kani. Şey. Evet tamam. İlk akşam tamam. Nasıl koyacağım? Soracağım o bayrağından çıktı. Bak. Bunlar ne? Sos koyacağım. Na barudaro sosyon na sosu gab ne saka çolumun girim. Akaş haruncu bu gi rakamı çan kole diyor. Akay pançer vakti var akasa çora bu gişerine. Da bale akacı ne hami numero. Slow. Açtık yaptı. Akay pançer. Akay slow'dan ama akadem ki na tuğ akam çile yaptı makım kartaz abla. Kivaş lega akay slow'dan. Yakdı seyçi. Gap na durum akay slow'dan. Akay İslam yakdı seyxte akacun akay murad panç haf ekte haftni mazor dori akay abba kırşaş ekte nol nolem akay pançer çor ekte nıhsat dori. Vardo kas mezana azor aşsad o şon. Rakami yak. Da. Rakami du. Bist. Rakami se. Bistudu. Rakami çor. Bistiyak. Rakami pan. Da. Rakami şaş. Da. Rakami haft. Dozda. Rakami se babistudu şaşerna. Barodarom men esen paftor pas men esen salam aleyküm. Ve aleyküm bas salam. Çok adem sorun kube mama kasakay nos kapitüsün yadrom. Ya pudna dorum akaş harum çok şoma dişerine. Mebrem kartara barodarom. Akay Murat paftor, akay pançer çor paftor. Akay bakır paftor yo pas akay bakır. Akay bakır paftor yo pas. Ma pas ni suni me dorum akay. Ma pas. Gap resa ka çana rakmış. Şaş. Rakam şaş khole aku şaş. Akay pançer rakam şaş angirim akay pançer. Rakam şaş angirim akay pançer. Akay slow'dan yak da saxta akacun. Bak raftım yon counter kor durum. Gap ne saka bakıcın amcan akacun. Akay Şaş pançer angirim şaş akay pançer. angirim. Çoru şaş. Sesat dur yakacım. Akay İslam yakdı saxta nol nolem akay Murat panca faxta şaşın saat dori akay pançer çoru şaş akta sesat dori. Kasım bezana azor aşsa doşo. Rakam yak. Bist. Rakami du. Yozda. Rakami se. Bistiyak. Rakami çor. Bist. Rakami pan. Bistiyak. Rakami şaş. Bist.
رقم 7 11 برادران رقم 3 و رقم 5 وره شیرینا رقم 3 و رقم 5 وره شیرینا اسکام یک دوباره واره شش پاس وارده اکای مراد یکم رقم توار متر یکم مراد رقم 7 متر دی اکای اکای مراد 7 واره برادرها 6 پاس تای وارده خوش مانده مرحمت می نیسیم رقم 6 پاس تای برادر برادرو می نیسیم اکای شهرام جون پول بپارتن اکای شهرام اکای پانچه 600 رو بلگه پارت اکای جون 600 دیگه شهر نر می پارتیم اکای شهرام جون چه کمی پارتن اکای شهرام گل نیست اکای مراد جون چه خیلی کمی شما دا معقوله همه خیلی اکای جون وای میکنیم اکای بکر یا بکر شهرام نیستیم اکای شهرام شش اخته اکای شهرام جون شهر نه چه کپارت بچه اوچه دارم خدا یا بوزی خگزاره چه نمیده تو سرم ده بوز نمیگذارونی بای پول پارتویش مو چه تست است پارت این پولا که مردم کیف کردن بوزی تونو تماشا کنه بچه اوچه اکای شهرام از سفید اکای شهرام کامران سفید شهرام اکای شهرام افیر داسته اکای شهرام هم اختر نجده داره نه نکنی بیو رقم 6 تا خاطر حساب کشو رقم 6 تا اون کازمتی 10 minut چیلی چک اپارت افتادی تو این که دو گای بعد کارش تو رکن
اکای شهرون ای بچه هستی ده ایفی برادر رقم 6 خوله قرطر ایسر میشورون خوشمندی رقم 6 هسته خوشمند نباشم 6 کازده میکشم شیرونا خوشمندی رقم 6 اکاجون این شهرون اومد پولش وازبراد میکنی شیرنا نبراد نبایی نغمه بایی خوشمندا باشه رقم 6 100 روبل اکای پولاد چک پارتو شیرنا داره اکای پولاد جون دیر کده اکای پولاد ایخت همه گریم 6 اکاجون اکا تیس رنگ هم مردک بوزی کنی اخی رنگ مردک تیس چه اخی دختر هم خلیف وای رفت وای سود زور میجمو ها بچه رنگ مردک کو وای کنم پول پارتوی چه اخی تا میگیرم پیروودش میکنم بیا شش ما میپارتم چانسم اکای سیوش جون بابام رو دو شهری نرخ شما دی بچه و چه بیس پول پارتیم بابو کشو کارتا گپ ندارم اکای مرو جون گپ تا روستا شیرنا اخی نه اکای مرو خود دیسوری شیرنا نه شما میپارتید در آمی بچک اخی نه مرده که ما چند قش داد کردم یا بوزی ما قرار اکاجون میدونی چیگه به شما نه شما میگه گوداک یه بچه تیسیز بوزی رو که کیف پارو میشی کنش نه اکاجون کیف پارو میشی ما خودم در همه جا اجداد کردن در اوجه کیف پارو میشدم کنش نه کیف پارو میشی اخی اکاجون اکای پولادون چکم در اینه 82 76 پاردو اکای پولاد در افیر باشه 82 76 تا پاردو یعنی از اک ریپیت کردگی اکا جون بانومی بختوار 82 76 بانومی بختوار بانومی بختوار اکای پولاد و دوام نپرد رنگینی اکای پانشیر نو سوخت که کی سوخت اکای پولادم باشاندن نغمه کردی کشم اکای سوندون و بکنی یک کسوم اده کنشو اکی چکم در واتساپ پاتو شیرنا پورا بانوم دیکن شو اکای کی پولاد ها اکا برادر چکو تون در واتساپ روی میکنیم تا جمعه سکه اینو می همه اومد اکا جون اکای پولاد نو بانوی میگم ویا ایو زدن بیا اکا جون چک شان در واتساپ ها تو اکای پولاد جون بانومی حکیمویچ ها اکا اکای پولاد بانومی حکیمویچ هست اکای پولاد در افیر راستی رفت بین ای بچه افیر یا بی میگم بانومی حکیمویچ هست اکای پولاد ای بچه افیراتون افیر تا پیش که اکای پولاد جون شیر اینا افیر تا پیش که خدای خالی چه پاتوی که شو کبا اکای پولاد جون افیر تا پیش کن پیش که افیر تا پیش که رقم یک شما دو کس میزن 5800 آشوا حوالا ایلون کن چرونه اکای اسنو یک دوست اخته اکا جون اکای مراد 57 اخته اکا جون 6000 دوری اکای پانچر رقمی 4 دروگی اکا جون یک دوستا دوری اکای پولاد رقمی 6 دروگی 00 کس میزن 5800 آشوا رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 21
رقم 6 20 رقم 7 20 رقم 4 با 22 او شد شیرینا برادرو می نویسیم رقم رو پنج و هفت اکای مراد اکای پانچر چور یا هفتور ننویسه رقم رو نویسه بچه چه اکای پانچر چور اکای سلوم پاس اکای سلوم جون باز کردی یا کی کور روما برادرو رقم 1 2 3 خولیه با طرف میدون گاب نیست اکای اسلام جون گاب نیست شیرینار جدار میکنین تا بچه بچه برادرو رقم 1 2 3 خولیه خوشمندم می نیسین رقم 1 2 3 6 هم با فکر خولیه شیرینار کور براد گاب نیست اکا جون گاب نیست اکای مراد جون اکای اسلام جون اکا اسلام گاب نیست شیرینار گاب نیست برادرو رقم 1 2 3 6 خولیه شیرینار رقم 1 2 3 6 خوشمندم می نیسیم شیرینار خوشمندم می نیسیم با چوچو اکای پانچه رقمی 4 فقط میگیری و 6 هم اخته اکا جون رنگ هر کنه اکای پانچه اکای پانچه رقمی 3 و 4 دو محکم مراد پنج و هفت شیرینار اکای پانچه رقم 3 و 4 3 و 4 اکای نظیم رقم اکای دوشنبه رقم 6 هم خوله شیرینار رقم 6 برادرو وقتی چک همه پاته اکا دوشنبه اکا نظیر 82 76 نه داولو زکریپیت کرگی 82 76 واتساپ هم دعوه از بیربانگ هم دعوه اکای نظیر رقم 22 اکای دوشنبه اکای دوشنبه رقم 1 برادرو رقم 6 خوله شیرونه رقم 6 اکای مراد اکای نظیرف چک میپارته اکای دوشنبه جون اکای نظیرف چک میپارتن شیر نه 82 76 ده اکا جونو 82 76 برادرو رقم 6 خولیه شیرینا رقم 6 خولیه 6 اگیر محمد جون اکای محمد جون خوش اومده اکای دوشنبه اکای نظیرف همه کسا خوش اومده شیرینا چکا داینه 82 76 بولودا زکریپیت کرده شیرینا 82 76 واتساپ هم دعوه شیرینا کارت هم دانوم یاوه ممنون ده برادرو دعوه میپارتیم شیرینا نظیر گفته اکما نگیرستم نظیر رقم 2 یا نویسگی کو گاب نیست اکای کی
شهرام جان یک ایخته شیرینا چک می پارتین این خود نمیدونم. اکا شهرام رقم اکا شهرام یک ازما اکا شهرام جان دو ایخته دو اکا کی نوشته اکا نظیر فاز کرد رقم دو اکا شهرام اکا دوشنبه جان چک بچه اوچه در رقمی 8276 می پارتین شیرینا 8276 ده اکا محمد جان دوشنبه سیتی و دوشنبه سیتی 310 اکا دوشنبه 00 گاب نیست اکا نظیر گاب نیست اکا شهرام جان رقمی دو ایخته شیرنا چک همه پارتین برادرو رقم 6 ایکه اکا محمد جان شولیوف شیرنا دعوای می پارتین 8276 واتساپ هم ده 8276 شیروی نه Adino ki kiel čeka da WhatsApp da 8276 parto širna. Aka Şahrun John čeka da 8276 parto širna. راست میگی اکم رجوم بیاد سستی باید رفت شده اکای محمد جون هستی اکای محمد جون چه کپارتو شیرنا هم اختش دا دوره بچه اوچه دا 8276 می پارتیم شیروی نه چکم دا واتساپ هم دعوی هسته چکا دا واتساپ می پارتیم اکای شهرام چکا دا 8276 واتساپ دا پارتو شیرنا اکای شهرام هستی دا میفید یه بچه ها پل پارتوش مو نیم ساعت گذاشت شده اکای محمد جون شولیو اکای محمد جون دا افیر هستی و برادرها مختج دا دورا اخدو پل پارتوی گانده سستی باچه که چند هم خیر اخرام رقم 6 کی گرسه اگر اکای محمد جون برادر رقم 6 خوله شیروی نه ای توی پول اکای محمد جون بگی شاو روز میشه رقم 6 خوله بچه اوچه رقم 6 خوله می نیستین رقم 6 خوله اکای شهرام هده که شیر نه که رقم ختان دا فروش میمون شیر نه این مردم همه ختان اجده دوره یا پول پارتوش مون نیم ساعت که زاشت داد آبا چه هر تایتان این ساعتی نگاه کنم شش ما دگیر مالچیک چه که دعوت دنی 8276 پارتو شیر نه رقم 6 ایخته
Ama çan ha mami ya dikas çek mi parte nin sonra mardum ami şumara nikoduro. Makan şahron rakami da ikhta kacun. Makan rojun pan cevap ikhta kacun şaşı çorsa dori akay pançer sev çor ikhta şaşı çorsa dori Makan şahron da ikhta nol nole makan dişambe yak ikhta nol nole akay malçik rakami şaş ikhta kacun nol nole. Mardaro kasmezana azor 800 rakami yak. بیستیک رقم 2 20 رقم 3 11 رقم 4 23 رقم 5 10 رقم 6 10 رقم 7 بیستیک رقم 4 با 23 o şata رقم 4 akayı pançir برادرو می نویسین پافتور پاستو پاس می نویسین شیروینو akay Murat pafto akay Març paftor akay Pançe Çorse paftor akay Şahron pas Çanda. rakamı 2 Konuşmada rakam dümenesi. بردار رقم 2 خوله شیرین نه رقم 2 خوله بردار رقم دوشنبه هم پافتورا اکر دوشنبه پافتوری یا پاستی پاس نیست که اکر دوشنبه رقم 1 دخوله رقم 3 4 5 7 رقم 6 اکر مالچیک میپارتون گاب نیست اکر مالچیک برادر رقم 1 2 خوله رقم 1 2 شروع نر رقم 1 2 خوله رقم 1 2 فهمیدم نخدمم یا Kesrum ne çiğ kamış koyuyor? Okey, اسمه قویه 5 6 زور بود رو Ha? Para bu. دیر میدونم bu kurdu. Aka Nazirov, Aka Dushanbe City دورین کارتا. دوره. Aka دوره مامی 82 76 در نوی شیرنه 82 76 واتساپ. نه Aka از Dushanbe City در واتساپ دروی میکنی. Kevam geçiyor. چی میگم؟ سلام علیکم به همتون. واه Aka میخائیل Aka میخائیل خوش اومده Aka میخائیل. Çilipansın, جون çilipansın. خولی هست و هست یک کدو خوله اکا میخائیل اکا میخائیل خوش اومدی و علیکم سلام چون دی برار انیستوی سلام علیکم و علیکم بار سلام اکا انیستوی جون یک کدو اختار شرنر شایستاد پارتو باچه بچه انیستوی شایستاد پارتو برادرم می نویسه اکا انیستوی چه کپاتو دا 82 76 کازم که هم اکا 82 76 بود با چون می نویسیم Ben nami bia gom sa
Var mümkün bir oraya kalmak ki mümkün yok da fotoğraf bandı bu mümkün değil. Kız ne ki bana ki asla azot uzakın sen de bu mümkün değil. Yok şimdi ne yapayım? Akan istediğin da açtığı hafta şaş çekmeye parti akan mu John polis şud medrum ba. Akan Mikhail John çekene ki dayanımı açtığı hafta şaş mi parti mali şerina akan Mikhail açtığı hafta şaş da. WhatsApp'am da hami akan Mikhail John akan istedi. برای که کارتا مزابلاکی رو بچه شرنر کارتا ناو بوی کدوم اکه انیس نصیب و 600 روبل پارت افتاد اکه انیس جون رقم 1 2 اختار شرنر اکه انیس 1 2 اختار اکه جون Nol hemşerine. Okay. Malçık. Короче, Nol. Nazir ol Nazir. WhatsApp'da cevap Nazir de. ise ki WhatsApp'a cevap de. WhatsApp'da Çin'e yakın Çin'e ise neyse yakacın okuyalım. Çin'e ise o şikma WhatsApp tıra cevap de makam. Kalasa o ya meni da kıma olmayı benim. En. برادرم میشوریم کارتر بایلون میکنیم میبریم کارتر میکشیم 1 2 3 4 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای مراجعان 5 7 اخته 4 800 دوری اکای 5 3 4 اخته 7 600 دوری و 7 600 دوری اکای انیس 1 2 اخته 0 0 اکای مالچیک красавчик 6 اخته 0 0 کسی میزنه 1800 او شوا رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 برادرو وره شیروینا وره رقم 1 و رقم 2 خوشمندوی وره می نیسیم 1 2 وره برادرو 1 2 وره شیروینا 1 2 وره خوشمندوی وره 100 روبلی می نیسیم اکای مرو جون رقم دمه دروی شیرینا رقم دمه دروی بچه اوچا اکای پانچر رقم دمه مدروی شیرینا 7 وره اکای مراد اکای پانچر 4 وره شیرینا اکای مالچی красавчик دمه اکای مالچی красавчик 6 وره مدروی شیرینا 6 وره اکای مالچی красавчик 6 وره برادرو رقم 3 و 5 اکای پانچر 3 شان وره دروار برادرو رقم 5 خولی وره دا رقم 5 اکای مالچی پول میپارتی برادرو رقم 6 وره اکای مالچی اکای مراد رقم 7 وره دروارگی شیرنال 3 و 900 دوری اکای پانچر 3 و 4 دروارگی اکا جون پنج 800 Maç دوری ne güzel. بازی میبینم اکای مالچیک جون 1 2 اکای انیس دا واره 0 0 اکای مالچیک جون Murat nega panca begi. 900 0 0
Akay Murad میگه 0 باگی 0 3000 دوره. پنجا گیر گفته که بگی پنجا گاب نیست. اکای مالچیک جون 900 اومده ایتیم اکای جون 00 اکای انیس تیوی یک دو دواره 00 اکای پنجه سه چور واره دوره 5800 دوریم. اکای مرود 57 واره دوره اکای جون 3000 دوری. برادرو کس میزنه 1800 5800 او شاته شروع اینا. میبریم برادرو. برادرو کس میزنه 5800 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 4 با 22 او شاته شیرنا رقم 4 اکای پنچیر اکای پنچیر او شاته اکای پنچیر او شاته شیرنا برادرو می نایسین رقمو را شیروی نار می نایسین رقمو را Karo çıkıdı, anis, اکای انیسته یک دو pancağı muro, 54 برادرو رقم 6 خوله رقم 6 نویسه بعدی وارن می نویسیم برادرو رقم 6 خوله شیروی نه رقم 6 خوله شیروی نه برادرو رقم 6 خوله شیروی نه رقم 6 خوله رقم 6 خوله شیروی نه می نویسین رقم 6 خوله بچه و چه رقم 6 خوله منچر کن چنده اکا منچخیس سایدوف اکا منچر سایدوف بچه و چه کن 300 روبل رقم 6 فقط خوله شیرینا رقم 6 اکا منچر رقم 6 خوله بچه و چه رقم 6 Akan isteve pul میپارتن akan isteve شرنا پول میپارتن اینو میپارتم اینو 82 74 82 76 تا akan منچر من بولو da zakripit kadagi akajun 82 76 şerina akan is John pul میپارتن akan is John Hemisi gel kankam, tabaymış parto oynamış o. Benim bir parto şey yapın, aynı da saate kankam yalan yok. akan is John çek میپارتن şerina 82 76 da 82 76 برادر سیلکا هوشمندم بنویسین شیرو اینا شاشا بگیر شاشا گرفتگیان اکای نظیرو
Kan istiyorum. No. Ana kız ki girifte. Akay man çek 80 da şer nar me parti. Man çer ha bu. Çek şunu ses sabla bakıyor. Rakam şaşa girse gene man çek. Man çer şaş. No. Daror akay Murat 50 hektar دی 400 دوری akay پانچر 3 hektar 11000 دوری akay anis yak 2 hektar 00 akay mançer 6 hektar 00 کسی میزنه 1800 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 برادرو رقم 2 رقم چنده 4 رقم 2 رقم 4 واره شیرینا 900 روبلی خوشماندوی واره 900 روبلی خوشماندوی واره 600 کی فرق داره خوشمانده و اکای پانچه سید واره مدروری اکا جون Panşer sevara. برادرم من اسحاقای مراد رقمو توارا مدروری یا بین گذاروندم ما اومد اکای مانچر اومد 300 روبل اومده بود اکای مراد دای فیراسی اکای مراد من اسحاقای مراد جون دای فیراسی شرنا رقمو توارا مدروری هفت وارا اکای مراد Şimdi yayı کی اومد اکا اومد 600 روبل اومد 90 سپارتگی 600 روبل اومد شیرنر اکا جون اومدگی شیرنر من دیدم پلیته آزی برادر اینا 900 روبلی مترو شیرنر برا اینا 900 روبلی دروی اکا مرحمت می نیسیم برادرو رقم 156 خوله شیرو اینا شش بگیم ادا شش وره اوخی اکا جون 900 روبل مترو یکم اکا نظیرو 900 روبل مترو ور شیرنا اینا شش هم میگیریم تا اکا 7 هم میگیریم تا اینا خویش من باش یکا جون مرحمت میگیریم تا اکا یکم جوی باش نیست برادرو 900 روبلی وره رقم 156 خوله شیرو اینا رقم 156 من ایسم شیرو نار یا رقم 156 اکا جون این با دیوار اسپید که نویس اکا رقم 6 همینه رقم 1 همینه رقم 2 همینه چند همینه ایس اکا جون نویس میگیرم تا اکا اسپید که یکم نویس شیر نار میسو پیش هایته که نویسان تو بعد نویسی ما اینی باید مونده دا تا گیرم با باید خفا میشن اکا واتساپ ما اکا خبر ما ایتی خوشنو میدونم اکا نظیرو من خبر گریف سودم شیرینا برادرو رقم 156 خولی شیرو نه رقم 156 13 نفر مقام لایکو را بجی شیرو نه لایکو را دریغ نداره لایکو را جی شیرو نه نمیدونم اکا چیه کی
برادر رقم 156 خولش نه 100 روبلی وره شیروی نه 100 روبلی خوشمندم می نیتونی شیروی نه کم لایک یکم جقیدم ای گپ ندارم اکای مراد وحشته هم بزن لایک شیر نه که مردم بینا حیران شدن که لایک خستان گیره برادرو اقلا لایک همونه 10 نفر لایک یا بولیت های جقیم اکر 10 تایگا لایک بوجه بیسومش شیر نه برادرو رقم 156 خوله شیروی نر وارن 100 روبلای وارن 100 روبلای اکای میخائیل هستی اکای میخائیل شیر نر دایفی راستی همین نظیر فاطمه هم فکرم قفا دایی اکای نظیر و افیر تا پیش که تمون شیر نر افیر تا پیش که برادرو 900 روبلی واره خوشمانده هست رقم 156 خوله شیروی نه رقم 156 کدوم میگه پول گذاشت ها پول اومد 600 روبل اومد برادرو رقمی 5 کازده میکشم 4 کازده میکشم شیروی نه رقمی 2 3 4 7 اگه خوشمان پیدا شد تو کارت شورتن اسپیت کنه نیستم گاب نیست اکای مراجعان میکشم که مردم 10 نفر هم آوه تمام شد نه گاب نیست اکای که نظیرو گاب نیست شیر نه میبریم برادر کارت را 2 3 4 7 بدم 2 3 4 7 2 3 7 1 2 3 4 5 6 9 سه کارت که پاس ہے برادرو اکای مراد رقم 7 توار دوار یک نیم هزار دوری اکای پانچی رقم 3 توار دوار 10 و 100 دوری یوش ندوار نه یکم تاش رقمی 2 اکای انستیوه دوار شیرنارو 0 0 مکشن رقمی 2 کسی میزنه از بیلون کنیم 300 میشه کسی میزنه 300 شو رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 7 20 20 10 برادرو رقمی 2 4 7 واره شیروی نار 300 دکل 300 اکن مراد یک 600 مرحمت خوشمندو واره مرحمت خوشمندوی واره مرحمت می نیسیم یک 600 خوشمندوی واره مرحمت می نیسیم واره چند دیه 300 بوده که 300 اکن مراد 300 کاش میکش 300 هیچ که نمیتونه تمام اکا 2 4 7 2 4 7 یا مسکر جون اینا میکشیم کارت رو میبریم برادرو 2 4 7 2 4 7 2 4 7 4 5 6 7 8 9 10 11 12 چه کارتای پاس تا کارتاش بردارو همین 300 باشه 300
Akay Murodjon کسی میزنه 3000 رو شاشرنا. رقم 2 11. رقم 4 20. رقم 5 23. رقم 7 23. برادر رقم 7 و 23 3000 رقم مرود و شاتا شیرنا. برادر می نویسین رقم را. رقم را می نویسین شیرو نار. رقم را می نویسین بچه ها چه 5 7 رقم مراد Nazirof. Kimin neyse? Nazirov. Nazirov Matbiyon. Çol şaş. Akay Nazirov ha. Çoğu se panşer neyse. Çol şaş girdi. Akay Nazirov. Çol sevak aga 5 şaşa girum ta şerna. Akay Nazirov. Asi da efir Akay Nazirov. Hop 6 و 5 اخته Akay Nazirov. Çol se Akay ke. Çol se Akay pançer. Panşer var. Akay pançer da. Yakıtı an isteve. Taduri. Akay Nazirov. No hemşerina. Çan anisteve yak diye. An isteve yakıtı ya. Şaş panca girifte gel ku. Kikir Şaş yak mı neysin şurada? Akay Nazirov panca ve Akay Murad yakın esege şaş yak ayıkıdı drasidege Akay şaş yak. Şaş yak. Anisteve rakamı dün drasidege taşerinler. İlk onki xolişit megrem taşerinler. Çek mi partiyiz? میشوا شش یک انستوی رقمی دیا گیر چرنر دیدف خودتا برادر با رقم تا میتین مالا اکای نظیروف ای اکای کی انستوی پروسه اکای نظیروف مادا فرق نداره پروسه اکای نظیروف شایسات پارتگه اکای انستوی یک کن با فکرم بازی میکنه شرنر همی رقم همی کن بازی کنه با کن رقم یک دوتا میتیم اکای رقم دو کت یک کن بازی که شرنر همی دست بیا اکل بو یا رقم کتی هم میزنی شیرنا همی دست کی بیا یا رقم کتی میزنی اکای انستوی اکای انستوی جواب ته شیرنا تو قارتا را شوردن جواب ته بچه بچه مالا اکای انستوی مایل گاب نه دورم میفهمی اکای گاب نه دورم 300 روبل میپارتم اکای انستوی 300 رو پول میپارتیم چکا دارم واتساپ 82 76 در روی میکنیم اکان استوی خشوم ده اکان استوی میبریم برادرو اکای مراجعون 5 دفعه اخته 3 ساعت داری اکای پانچر 3 4 اخته نهینی مزور داری اکای انیس تیوه 2 اخته اکجون چکه میپارته اکای نظیروف 6 یک اخته اکجون 00 اومد اکا هازی میبینم شرینر هازی میبینم چک شانده واتساپ پارت اکای انیس تیوه اکان استوی چک شم چه نه چک آن واتساپ پارتو واتساپ اکان استوی اکان استوی چک شم واتساپ می پارتیم شیرینا مکشن برادرو کدام میزنه 1084 رقم 1 10 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 22 رقم 7 11
رقم 6 با 22 اوش شوات. رقم 6 آقای نظیروف. آقای نظیروف اوش شوات 1800. آقای نظیروف برادرم می نویسین رقم رو. آقای نظیروف این دفعه یکی آقای که میتین رقم 6 توقع میموند. آقای نظیروف رقم 6 توقع یا آقای انستیوا می دقت بازی میکنی بچه و چه سلام براد و علیکم بارسام آقای والو شرینار خوش اومدی بچه و چه خوش اومدی شش ده بگیر نه همون شش یک تا بازی که آقای انیس با فکرم 300 روبل داره با فکرم یک کندو کاز میکنه با فکرم با ای کندو یک میگیره آقا جون یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه شش هفت سر کریم بزیره ای گپ ندارم کنش نه سر کریم آقا جون خوش اومدی آقای والو و شرینار خوش اومدی شرینار آقای مراد 57 اخته آقا جون 300 دوری شرینار آقای پانچر 34 اخته آقا جون 800 دوری آقای انستوی 2 اخته آقا جون 0 ام آقای نظیروف 6 یک اخته آقا جون 1200 دوری برادرها کسی میزنه 1800 اوشا رقم 1 11 رقم 2 12 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 5 با 22 شواتا رقم 5 آقای مراد جون و شاشری نه او شواتا بچه او چه آقای انستوی رقم 2 آقای پانچه رقم 4 و 3 آقای نظیروف رقم 6 آقای انستوی چک همه پارتیم 300 روبل شرینار اختار چک می پارتیم آقای مراد پافتوری آقای مراد 57 یکم آقای مراد نشتن پافتور بگی گب نیست آقای جون میبریم برادرم 1 2 3 4 5 2 3 4 5 6 3 4 5 6 7 آقای مراد 57 آقای پنچه 4 3 آقای انستوی رقم 2 اختار آقای نظیروف نظیروف 6 یک اختار انستوی نویسته که اومد کی؟ انستوی باز آقای انستوی آقای مراد 300 یک 800 4 نیم تا دوری آقای جون دوری آقای پانچه 800 دوری آقای انستوی باز میبینی آقای نظیروف 600 دوری آقای انستوی جون باز میبینیم شرینار میبینیم آقای انستوی جون چک هم دا واتساپ شنا روی که ما واتساپ بیتر فهم آقای جون 600 300 دوری آقای مراد 57 اخته 4 500 دوری آقای پانچه 4 3 اخته 8 300 دوری آقای انستوی 2 اخته 300 دوری آقای نظیروف 6 یک اخته 600 دوری برادرها کسی میزنه 1800 اوش رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20
برادر رقم یک و رقم 4 واره 900 روبلی واره برادر. رقم یک 4 واره شیرینار مرحمت خوشمندو می نیسیم. شیرینار خوشمندو می نیسیم. Анистеве ду пас гапот надорам ака анистеве панчер се вара шеринар се вара чорш варата ака мурод ҳафта се шейсад дури паншад ровагнесан ака Назиров рақамот як кишвара шаш амедрори акбарҷон салом алейкум шеруи нар айма хафа нашин бахшиш мепурсим айамад барои чи ака акбарҷон барои чи бахшиш пурсои шеринар ака Михаил ҳастӣ ака Михаил дар эфир ҳастӣ Михаил Назиров немега. рақами ҳафта ака имрӯз гирифтагӣ акбар чо кард бо ака акбар Şaş var. Fas. Barı dinangi. Dine barı çiş şukuyor. Satıyla bakla. Sat voyza akay akbar jun. Sat voyza şerinar. Bıga la dine duruzan. Hangi şaş yüksel. Akay akbar var ya akay biyose pas. Hangi رقم 5 6 اکای اکبر ور 1800 میپرتیم اکای اکبر اکای پانچر سه تا میگیری و پاس کردی شیرینا اینا دو رقم دیگه دروما اکای پانچر سه تا ورا میدروری سه ورا گپ ندارم برادرها رقم 2 خوله رقم 2 رقم 2 خوله شیرین نر رقم 2 خوله بچه اوچا رقم 2 خوله بچه اوچا رقم 2 خوله شیرین نر یگان کس خویشمندی رقم 2 انستوه 2 وره اکا جون مرحمت چکم میپرتیم بچه اوچا اکا انستوه اکا اکبر جون 82 76 دا پرت اکبر 82 76 دا شیرین نر 82 76 واتساپ دا نمیوید از بربانگم دا هوای اکبر هستی دا افیر اکبر 82 76 دا نگاه کنم یکم زن کی اکبر دینا پانتو Duvara. درو var diye ne durur edin. Demiş mi de gel? Ha, proje ama. Tamam şu kartla. Ne kadar olmadı filmi. Ne? Murat'dan neyse ki diğer bir gir. Yakın diyor var ki yakın. Neyse. Akbar gül. Çek hadi 82 şaş parto şerinden. Akbar Umar. Hazır aşısar Akbar Umar. Aka anistevi. Ne sade digame parti aka anistevi. Şerina. Panç şaşa girdi ha Akbar. Şaşa girdi. Nuri. Akan isteve John çek hame parti akan isteve. Ne istedi akan isteve? Ya var neyse ki bazı var ama yapardı. Şey, Akbar parti. Ha kodura. Ha? Çek parti ya. Ha kodura. Marodaro WhatsApp Sberbank da 82 76 şerinler
82 هفتاد برای چی میپردون 600 پرداختون 300 داشتون اکن استوی 300 داشت اکن استوی اگانی 0 0 شهری نار 0 0 شهری نار اکن مراد رقم 7 تورا درواری اکا جون 3 600 دوری اکای پانچه چورو داور سه وارا درواری 7 400 دوری اکای انستوی دی وارا درواری 0 0 اکای اکبر 5 6 وارا درواری 0 0 کاس میزنه 5800 شو یا میشوریم برادرو تموم دوشور گام نس اکای نشوریدا نمیشه شهر نروخی و نشوریدا و کیفی بوزی اونم اتیاب میبریم برادر کارترم یا دوستی چوبان دوستی چوبان دوستی چوبان برادر کسی میزنه 5800 شو چورا میگیرید رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 31 رقم 6 20 رقم 7 20 رقم 5 با 31 او شات رقم 5 اکای اکبر علی اکای اکبر جون او شات اکای اکبر 5800 برادرم می نویسیم رقم رو اکای اکبر 5 6 اکای مرود 5 نیسکو اکای مرود جون 5 7 سپاس اکبر 6 3 گیرم تا اکبر اکبر اکای اکبر یا اکای اکبر شیر هو هو تمام اکای اکبر 6 3 اختای شیر نگنی اکای جون دی انسته گیسته ها انسته هی نه نسته اکای کی یا چوران اکای اکای نوشه پانچریت چوران چی نیست شش اکای کی نظیرف یک رستگی شد تمام اکای نظیرف خود در یه رقم یک رستگی شد نه میبریم برادرم اکای نظیرف یه رقم یک پانچه رقم چو شش سه سه پانشرا پانچه پاس شش سه اکبر برادرو یا استنیس میکنیم تموم اکای مراد 57 دور اکجون 3000 دوری اکای پانچه چور دروگی 700 دوری اکان استوی چک میپارتیم اکان استوی اکان نظیرف رقم یک دروگی اکجون 300 دوری اکا اکبر 600 دروگی اکجون 5200 دوری شیرنا اکان استوی چک میپارته تموم میبریم کارتر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 5 6 7 اکان استوی چک میپارته تموم سر پاس کرد سر گرفتگیم مخی اکا سر گرفتگیم در اکا اکبر شو اکان استوی چک میپارته برادرو تموم اکان استوی چکش بیا هوی میکنی اکان استوی حرکت میکنی روما چانسیمه ای بوزی پشمو اکان روما قدیروف شیر نار یک کارتا 300 روبله ویگریش 1800 روما قدیروف
اکبر نمیفورم خندتون میکنم چی اکبر روی کدان گفت ساغرت را ارم خندت کن توجه کنم که معلم جون این روز گنده زیخشیدم برای چی که اکبر گنده زیخشیدم شعر نتره فقط همین خنده میزه فقط خنده که خندتون میکنم روی کوخی روی که خنده را من نشو برم تو خودت لیتسات خنده کسی طرف نمیخندم خیلی اکا نیستوه شهر اینار 300 میپارتیم اکا نیستوه هستی در افیر اکا نیستوه اکا نیستوه جون هستی شهر اینار Şu kafayı ki ya. ترام نوز کردن هم میتونی اکبر ترام نوز کردن میتونی هیچ بگیم آده همورا اکا نیستوه جون چک نامسود اکا نیستوه رقمی دو تا میتیم دا اکا نظیرف اکا نظیرف رقمی دو اختا یک دو اختا شهری نار نول نولیم اکا نیستوه چکش نامد که جونو وقت رفت سودار Huy mekinim akay naziruf yak do ekhta akay naziruf yak do ekhta okey rakami yak bisti yak rakami do bist rakami se 12 rakami çor bist rakami 5 11 rakami 6 22 rakami 7 10 رقم 6 با 22 اوش شواتا شرینا اکبر شو اوش شواتا ayodut چی ayodut گرفتم میالیم جون ayodut گرفتم برات آتی یاد گرفتم گاب نیست ما شاگردام هم خیلی کارهای خوب یاد میتونن ناز کردن گرمزی باتون میکنیم برادرام مینایسین پافتور پاستا پاس شروع نار مینایسین تو صغیره اما 20 چی یاد گرفتی نه همیش ده خاطر اومد وای مونده همین قاکو چور پافتور اکبر پافتوری نویس اکبر با نوز نکنی اکای نظیرف چورا گرفتگی هم برادر یکو دو خولیا یکو دو هم یکی خودتو دو خولیا یکو بیا بگی گاب نیست اکای رقم ریخته بگی و رقم هم رنگ خود بوزی دو اکای نظیرف چک میپرتیم اکای نظیرف چک هم میپرتیم نظیرف میبریم برادر کارتر رو میپرتیم تست که اکا جان که تو نپرتی کارتر رو موی نمیکنیم دا اکای انستیوه دویا دا اکای وای دا گیم چکا دیر که پاتخور کش دادیم چکا دا اکای اگوای نظیرف دا گیم نظیرف دا چکا ناماسو دا اکا ترا چکا ناما دا زینه هولی هم ناما دا اکا چکا چه خیلی پارت افتادی من ترا نمیدونم اکا جون دوشنبه سیتی نواتی دیگه پارت نول ما کتی نمیدونم اکا جون وای کارت ده اکا اکا مراد 50 اخته اکا جون 2400 دوری اکای پانچه چور اخته اکا جون 6800 دوری اکای انستیوه نیست اکا نظیرف یک دو اخته اکا جون نول نولیم اگبار 6 3 اخته شیرنر 6400 دوری بچه اوچو برادرها کسی میزنه 1800 اوش شوا رقم 1 22 رقم 2 10 رقم 3 3 تا 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 3 با 3 تا 10 رقم 3 اکبر شو
او شواتای دا او خانداد مرا بکش او خانده را بین دا او خانداد بومرمه باید بین سایرانم خیلی خوش روخ بخوانی میموری اخی برادرم می نیسیم پافتورو پافتور پاستو پاس شیرو نر می نیسیم حرکت میکن تست تست اکای مراد پافتور 1800 دوری اکا جون اکای پانشیر یک دورا بگیر اکا پارتوفتم وز اکا جون یک دو تا گرفتی نول نول شم اکای نظیر فوزی پل نداری یک دورا بگیری اکا اکبر پافتوری اکبر اکای پانشیر شیر اینار می نویسیم اکای پانشیر اکای اکبر شیر اینار پافتوری نگرفتم گاب نیست اکا جونو یک دو خوله شیر اینار پانچ جاف اکای مراد Akbar pastör. اکبر پانچ شش نه بود رقمی سه زدن شش سه اکبر پانچ اکای پانچر پافتوری اکای پانچر چور برادر رقم یک دو خوله شیرو نر رقم یک دو یک دو شیرو نر خوله خوشمانده رقم یک دو خوشمانده رقم یک دو شیرو نر خوله بچه و چا Panşeri yapma işte. اکای پانچر رقم یک اختای برادر رقم دو خوله رقم دو رقم دو شیرو نر خوله رقم دو اکای پانچر رقم یک پانچر رقم یک شش دو ساعت دوری اکای نظیر پس کردم اکبر بودم اکبر دادم بود برادر رقم دو خوله خوشماندم می نویسن شیروی نار رقم دو خوله برادر رقم دو خوله رقم دو شیروی نار رقم دو رو میگیریم بچه چا رقم دو خوله رقم دو رو میگیریم رقم دو خوله اکا واتساپ تا جواب تو اکا برادر رقم دو خوله شیرین نه رقم دو خوله Hava çubuklar apas kadi diye kadar doluyor. کی نیست این هم نظریه که بود نداره. چه کارایی نکردی بودی دو بار نامدی روی کدو دو بار نامدی روی که من میدونم دو بار باید دو خید ما پارتوفتم جاته افیر در گفته که اسپر نکردی دیگر کسر بدشه چه بومی؟ هیچ که اکا نظیرف یکم کازا چک تا و رقمات ما دادگی نیست ما گفتم چک تا پارتو اکا گفتم قرطه را میکشیم اون کازا دادگی نیستم شیرنا ای گپ چپ دروغه اکا ای گپ چپ همش پونت فونته Kime gel? میگه خودت وای گفتی دیگه کازا میتونی بگم خیلی پونت فونته Kan neyse ki bu pas usta. نه یکم Ha. هیچ که پارتو فونته برادر رقم دو خوله شیرون نه رقم دو خوله رقم دو خوله بگی دو را بکش آکای مراد دو را بگی میگه بکش دو آکای مراد مکنون هزار دو را اکبر دوی آکای مراد نه شیر اینا رکای اکبر جون شیر اینا رقم دوی آکای مراد گیری آه چه کنه پارتو چه میگیری آکای خیلی چه کنه پارتو نه اوجه زبیبانگا سابچنش ما دمو اومد آکا جون ما اوجه گرفتیم پونت فونت آکای نظیر مو شیر اینا
همه قماردکو اونا شو یک نشین همینجا اکا اسلام های همینجا اونا شو میپارت هم کیم چند از اورا میخزم میره ده همه افیر نیسته من این مردک اکای مراد و اکای باید همه شویدم بچه برای 300 میشه 600 تا ای بنا میدونی میزد نمیگفتی که اکا این ما چک شپار صاحب دو ما میگفتن چک نه اومده بود یا وای میگفتی اکا این ما پارتایی رو روید میکردم میگرفتی پلا یک دو سه چهار پنج شش چهار پنج شش هفت چهار پنج شش هفت اکا اگه شش سه اخته اکا هفت شایسته داری اکا پنچه چور یک اخته شیرنه شش دسته داری اکا مرود دوی پنج و هفت اخته اکا جون یک نیم هزار داری اکا مرا محکم کرم دیدیش محکم کرم دیدیش دیدم اکا انستوه دیدم شیرنه رقم یک 23 رقم دو 20 رقم سه 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 برادران رقم 1 با 23 اوش شود شیرنا رقم 1 با 23 İçine gelin çek park olsun çıkayım megiri. وای گفتم میگیره وای را اهمیت نه تشریف کنی همه ها گفتن تمام میگه که ما چک نپارتت دا تو رقم ما را گرفتی آدم ها اینجا 1000 10,000 15,000 میمونن خدا شونه استن اکا برای 600 میشنی سر تا ویرون کدا دیو پنج اف اکا مراد 600 دوری اکا جون اکا پنچه چور یک اخته اکا جون 7,400 دوری شیرینار اکای اگه بر شو شش سه هفتور که اگه Hafta olmaysa gel. هفتور نیسته که نوشیگیت یا 7,000 دوری برادرها کسی میزنه اکای مراد دو پنج هفته اکای درواگی 600 دوری اکای پنجه چور یک اخته 7,400 دوری اکای اگوا 6 سه اخته اکای جون 7,000 دوری اکای ابراهیم سلام اکای صبر نمرش علیش کدی زبیر نمرو اکای ابراهیم جون زبیر نمرش علیش کم اکای جون 82 76 اکای جون بولو دا زکریپیت که اگه هوای دا زبیر بانک شهر نه Kampanya da parton avuca. o ziyam minu dama ki havay bolo zakripit ka gas berban kam da havay akajum whatsapp am da havay aka ibrahim jun vay mebine martin bolo ro ki va in hiç bir dayjozi in va girte mahkam kadim shaku paga ya alish mekniyata zakan ke to bigam biurim handi اکای ابراهیم پروست از زبیربان زبلاکری وقت کردن اکای جون زبیربانک نه اوی کردیم شیرنا زبیربانک با نام شیف اوی کردیم میبریم کارتر برو دارو یک دو سه چهار پنج دو سه چهار پنج شش هفت نه پنج شش هفت برادرها کسی میزنه 1800 و شاش رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 برادرو رقم 5 و 6 وره شیروی نه 100 روبلی وره رقم 5 و 6 شیروی نه برادرو رقم 5 و 6 وره شیروی نه رقم 5 و 6 وره Sevuşaş. سه و 6 برادرو رقم 3 و 6 وره کی پاس میگه؟ Hanşer yak past. چرا گریف وره Ne ayıktın oluyor Ayşe? Yakış past. Tamam. پانچه چور واره یک پاس نیسته یکو Bu
Ya bunu bilmiyorum. Kim oluyor? Haf var. Her şey. Şu çalışma önce abi tren takıl. Tamam işte. Bunların sibet olabilir. Haf kan var. Akay Muratcan rakam haftam var şerinar. Akay Muratcan çekme parti. Akay Muratcan salam. Akay sabun olur. Siberbank olur. Şöyle şikayet yok ki. Çoğu var. Hafta var. Varodaro rakam yak di panç kolya şerinar. Rakam yak di pan sadrobli var. Harakat mekinin barodaro. Rakam çoğu droge yak pas kare gaya. Şaşını mazur. Doğru rakam. Rakam var çekme parti. Akay var. Şaşı var. Doğru. Varodaro rakami yak duyu panç kolya şerinar varada. Varodaro خوشمانده باشم مرحمت می نیسیم شیرینار خوشمانده باشم می نیسیم اکای نظیر جون اکا پروست ما ایفیدم نه بدم نه فهمیدم تو گوره برد صدای گپ ندارم اکای نظیر گپ ندارم میفهمی یادگاری مونو گپ ندارم برادرها رقم 1 2 5 خولیا شیرین نه رقم 1 2 5 رقم 1 2 5 شیرین نه خولیا گاب نیست برا گاب نیست اکای پانچیر کاش همی چور کازدا گپ نیست اکای همی چور کازدا میکشم شیرین نه از با همارا میگم 2000 چه کنم 2700 همارا میگیرم 2000 نکسته به عقل با ما واره با کم میمون 5000 میمونم با من تا پاس میدونم زاریدم مصور مردمی یکایی مراد 2100 دفتکم کم ودی تا 2700 هفته بیفتر میکن 800 دیگه هم قسم سر بکش یاد نیست کم میکشم خاطر آوازی شیرین نه چور کاز داد بکش رقمی 34 67 34 67 34 67 मैं ब्रेन बारूदारो खाता रहा दो Se çor şaşma. şaşaf se çor şaşaf ya se çor şaşaf ne se kartay pas baरूदारो اکای مراد رقم 7 وارد روگی اکای 1800 دوری اکای 5 رقم 4 وارد روگی 6000 دوری اکبر 6 3 دوره 7000 دوری باردارو کسی میزنه 3300 اوشاشا رقم 1 رقم 3 11 رقم 4 20 رقم 6 10 رقم 7 20 برادران رقم 4 وارای 1600 روبلی خوشمانده وارا می نویسیم رقم 4 و 7 وارای شیرینار 1600 روبلی شیرینار 4 و 7 وارای شیرینار خوشمانده وارا می نویسیم برادران خوشمانده وارا می نویسیم هزار و 600 وارا شیرینار 1600 چند قرطه که بودی که دوایی از رو تمام برادرو 1600 وارا دکاش هیچ رنگی نه
اکبر بکش 36 یک شایستادی اکبر شو 36 اکبر دیگه وقتی میشه که نمیدونم 34 6 هاف همین واره 3 4 از دادم بروله چی برادر سلام اکا و علیکم بر سلام اکا عبدالستار نورو شما دی برادر مورا خط زده چی اکا نه اکا این همی واتساپ مون همی کانت علیش دگه اکا جون واتساپ بربند اینی 80 دگه اکا عبدالستار یک شایستادی وارم مدرو اکا عبدالستار یک شایستادی مدرو اکایو که دام چور کاسکاش مکا ستور هویا نه ایسا کجوم قارته بعد دیوار جوی هست میبینیم اکا جون اسپر نکنیم می نیسیم رق 3 4 6 7 3 یک شایستادی شد خیلی خیلی دو تا درو ما دو خیلی بچه همی کوری ستونه یک دو سه چور پنج شش نه برادر سه قارته که پس داد سه شایستاد سه دو سه یک شایستاد سه دو سه کدام میزنه 6000 سلام و علیکم و سلام آقای محمد جون دولت خوشم آلی شیرنا رقمی 3 10 رقمی 4 21 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 4 با 21 آش شود رقمی 4 اکای پانشیر جون 6000 آش شود شیر اینا برادرو می نیسن رقم رو اکای مراد ها می نیسن شیر اینا 5 اکای مراد 4 یک پفتور یک اکای پانشیر اکبر می نیسن اکبر اکبر وارد بوی دو نسته نوش پاری دیگه چلی کوش گپو نمیگرم بول بیمالی گیر آخیر اکانت ها آیستا بکش چی با؟ ها اکبر بریده بودم دیونا قرطه را بردم جمع کردم کشیدم اوجه بس نگنه بریده کشیدم اما افیره قفو که اکبر افیره قفو که نوشیگری ترم اکا اکبر پافتوری اکا اکبر اینا بابینو قارتا را ما شوردگی بدم پای کردم با قارتا را بریدم کشیدم شیرنا قارتا را بریدگی بدم خیلی تگاوز چخیل موندگی کنم خیلی بریدگی بدم شیرنا افیر قفوک شیرنا قارتا را بریدگی ما اکا اکبر شو اکا اکبر شو یا افیر قفوک تموشو که اکا
Akay Murad ha. Numara 5. Akay Pançero. برادرم مرامت می نویسیم رقمی 4 و 1 7 و 5 برادر رقم 2 و 3 و 6 خوله ها یگون خوشمان نیستم می نویسیم شیروی نو 4 و 1 برادرم می نویسیم شیروی نو 3 و 6 نیخی ها ایفیره دیدی اکبر شو اکبر شو این هم خیمه بریدگی شون تیار میکنم با هستنه اسم میکنم برادر رقم 2 خوله شیروی نو رقم 2 خوله بچه اوچا رقم 2 خوله خوشمندم می نویسیم رقم 2 را اوه رقم 2 را می نویسیم بچه اوچا رقم 2 خوله رقم 2 خوله 6000 akay ki گرفتم پانچر گرفتم Çok. یک دوی برادر رقم 2 خوله شیروی نه رقم 2 خوله شیر بچه رقم 2 خوله بچه کو رقم 2 خوله شیروی نه رقم 2 خوشمانده رقم 2 برادر رقم 2 خوله رقم 2 شیروی نه رقم 2 خوله می نویسیم رقم 2 خوشمانده مرحمت می نویسیم شیروی نه رقم 2 خوله دو خوله رقم خوشمندم می نویسیم رقم 2 خوله بچه کو چه رقم 2 رقم 2 خوله برادرو رقم 2 خوله رقم 2 akay سروجدین توش akay سروجدین جون خوش آمدی شیری نر چکا می پارتیم تو خود دومدن قرطه را اوج بردگی میکشیم چکا هداش میکنیم شیر نا کی مردم جداد نکنه کی قجداد کن رقم 2 اوکی روزی گرد نیست اکا akay مراد 5 7 اخته 1200 دوری akay پانچر 4 1 اخته 11 900 دوری akay اکبر 6 3 اخته 3200 دوری شیرنا از akay سروجدین akay سروجدین رقم 2 akay سروجدین دهنی 82 76 می پارتیم شیر نه 82 76 akay سروجدین حرکت بکن akay سروجدین
Akay siroji değil mi? Saat doğru yakın. Akay siroji din do akhtan sori. Barodaro kasi mezane 1804 rakam 1 set tavalid. Rakam 2 22. Rakam 3 20. Rakam 4 21. Rakam 5 10. Rakam 6 11. Rakam 7 20. Rakam 1 با 3 تولد او شوات شیرنا. رقم 1 با 3 تولد. باردارو می نیسین رقم رو پافتور پاستا پاس شیرنار می نیسین. رقم رو 5 7. باردارو می نیسین رقم رو. نه خندی اکبر میبریم برادرم کسی همش پافتوره آره شوخی اکبر چخلی کجلم اکای مراد 5 خیصد دوری اکای 5 4 یک اخته 13 و 100 دوری اکای اکبر 6 3 اخته 2 600 دوری اکای سروجدین 2 اخته 600 دوری کسی میزنه 1800 رقم 1 12 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 20 چند تا؟ 2 تا 20 تمام 12 برادر رقم 27 وره شیرنا اکا اکرام سلام 1 4 وره 5 شیر برادرم می نویسیم و علیکم السلام اکا اکرام جون خوش آمده اکا اکرام خوش آمده شیرنا اکا اسلام جون اکا اکرام جون 4 دا بازی دار شیرنا اکا مراد رقم 5 دمه دروی یا کی گیم اکا اکبر دا 3 و 6 اکبر اکا مراد رقم 5 دمه دروی اکا مراد دایفی راستی اکا مراد اکا اکرام جون واتساپ نمی 82 76 شیرنار زبربانک پول اکا جون وای شد زبلاکی رو کردن اکا جون نمی دای زبربانک هم وای واتساپ هم دمی 82 76 شیرنار اکای مراد هستی اکای مراد اکای مراد رقم 5 دمه دروری اکای اکرام رقم 5 دوار همه دروری اکای مراد وای اکرام اکای سلو اکای اکرام
budru. 50. نه صد پارت آکای کرون جون رق نمی وایدا پارت آکا 82 76 اکو نمی 82 76 دلیر رو چانس می برا نه صد روبله آکای دلیر جون جوی خوری نیست شرینار آکا سون پارت پفتون بارا بگذارا بوزی میکنی چه کبنی آکای شه نوات پارت شایسا دوری آکای نازیرو شرینار همین جای خولی شد میگیرم تو بچه و چه آکای کرون پانچ آکای کرون جون چک می پارتی بار 600 رو بارو آکای پانچ چه دوری دوری هفت دوره دیگه برادر تو چه که اکای کروم اومدن شیرون کارتر هم میشوری برادر با دیوار در و رقم می نیسیم پافتور نه رقموتون می نیسیم همه درومد اکای کی مراد هفت این ختون هفت دوار بده که جون رقم 5 دقیقه اعلام کردیم دختون که اویا نه نگفته دا اکای کرون دادیم 5 دقیقه کی اکای مراد گاب نیست گاب تر ندور مکن میبریم برادرم اکای کرون چک شما اکای کرون باز اکای کرون جون چک اکای کرون میاد اکای کرون میاد بسیار اکای کرون جون رقمی 5 گیرته گه اکای کرون 5 اختای اکا جون 300 دوری اکای مراد رقمی هفتش درمودگه ها اکای مراد رقم هفت درمودگه دواره بوده که جون 600 دوری اکای پانچر چور یک دواره درو اکای 11 و 300 دوری اکبر 6 دواره دوری 800 دوری اکای سروجدین واره دوش درمودگی بود دوی اکای سروجدین دواره بود اکای رفت از ارد سا اومد اکای سروجدین اکای کروم اومد دواره دو کدوم بود دو هفت بود خیلی اکای کروم و سروجدین رقمی دو دواره بود خودش اکای جون 600 دوری اکای کروم 5 دواره دواری 300 دوری باردار کارتا بردگی هم میکشیم یک دو سه چهار یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت باردارو کسی میزنه 5800 رقم یک 20 رقم دو 21 رقم سه 21 رقم 4 12 رقم 5 21 رقم 6
20 رقم 7 21 برادرها رقم 2 رقم 2 3 5 7 وارد شروینا برادرها رقم 2 3 5 7 وارد دوینیم هزاری وارد شروینا ها دوینیم هزاری میشه 4 تا دام 3 تا دوینیم هزاری میشه 2 تا دوینیم هزاری 4 تا دام دوینیم هزاری میشه 4 وارا اکای 5 4 وارا دوینیم هزاری اکای 5 برادرها رقم 1 و 6 در خویشمانده است 1 و 6 1 و 6 در شیروی نار 1 و 6 در خویشمانده وارا 1 و 6 نه اکبر وای 2 تا در دوینیم هزاری میشه اگر 3 تا 4 تا شاکا جون دوینیم هزاری میشه اکبر برادرها رقم 1 و 6 خوله شروع نه رقم 1 و 6 1 و 6 خوله شروع نه 1 و 6 خوله برادرها رقم 1 و 6 خوله شروع نه رقم 1 و 6 چول تا برش دیم رقم 1 و 6 خوله برادرها رقم 1 و 6 خویشمان نیست رقم 1 و 6 دار یکم خویشماندون نیست بنویسه یکم خویشمان رقم 1 و 6 خولیا چون که ارزش کی وارا نمیدروه Paşa bunu mu? رقم 4 o zaman tamam. Eksik bunu mu? Hı? میبریم برادرم 1 و 6 اکا اکبر سه دوسا داشتی دو رقم دادو و اکا جون دی 600 دادمون دی 600,800 اکبر جون میرس که 800 دادمون شیر نه 800 اکا اکبر سوکن یک دو چهار پنج شش دو قطعه پس قرطوش مکشون کدوم میزنه هفت نیمه رو میشه Çankırı tekrar tabanabilir. 4 تا 1 تا دوم یعنی مزورو 5 8 300 هفت نیم هزار برد برادرها کس میزنه 8 نیم هزار اوش و شرنر رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 7 20 رقم 2 با 22 اوش شوات شرینار
رقم 2 آقای سروجی 7,500 روز شد شهرینا برادرم این است این رقم روز شد معلم همه خبر گیست یکون تی روز یکون وارا نگیست آقای مراد 57 Anşer çoğuyak. پانچه چوریاک Şaşa bir gülten nazir ufak ya şaşısı ağırladı. 6 اکبر ها آقای کی نازیروف میگه Oğlum. Nazir ufak. Çin'i bir tek ya şaşa bir gülten ya çiğ bir tek ya. Pul pastı gibi. Var olsun. Şaşa bir gülten bir kişi. آقای اکبر جون 6 دیگه میگیریم تا شهرینار برام 3 دیگه میگیریم تا اکبر tak کجا در اومدی بازی 300 روبل اکا عزیز نومازو خوش اومدی شهرینار آقا اکبر 6 ایمه های آقا اکبر 2 میگیریم تا شهرینار 2 اکبر هستی در افیر اکبر شهرینار در افیر هستی اوکی Ben dedim oğlum hafazı o bana durmadı. او دا کجا حفظو دا کدام کجا ساید رو اومدی اکبر اوکی مراد 50 تا دور نو مکای 5 4 1 2 رگی اکا جون 8 200 دوری اکا اکبر 2 در اومدی 2 در اومدی اکا 200 دوری اکا سیروجیدین 2 دوار وای نستای اکای اکرام هم نستای اکای نازیر فیان نازیر چند تا درما شش نه Bana teciham ama. اکای سلوخ شومدی Bana tecihsi ya. Canlı gibi. Bana tecih. اوزی میبینیم تا اکای کی اسلام جون اوزی میبینیم شهرینا شش درما نازیروف O. نازیروف 3 درما دیگه کنی شاید چند پارتو 600 ها 300 دوری اکای اکرام 300 ش موندگی ها اکای اکرام 300 Evet, tu da bu dağma bir İdrisas bulmaya gücü olmadı. کی میگم İdrisas bulmaya gücü olmadı. 2600 داشتی اکبر اول 3200 داشتی 600 درو 2600 مون بود دو رقم تاور درو اکجون 800 مونده بود که اکبر وازی دو رقم گرفتی 200 رو بلد مون شیرینا 241 اکای سروجیدین بود سروجیدین 600 داشتیم سروجیدین سروج 7,800 دوران Söyle ne buluyorsa. ها؟ Sürücünün de buluyor. پانزده گذاشت بلد روزی اکا اسلام جون میبینیم شیرینا او نایدم میبینیم اکا کی اسلام جون چک شما واتساپ ده دانگلا کی مو کفتنش نمیشه باید مالا اکا جون بخشش ده روزی برادر وای میکنم Biraz meş akaya ki güzel savunma boşu bıraktım. O ziyakaya Murodjon neme şakaya 5000 umdum güzel. Akaya Murodjon ozi me benim şerinar ozi ne WhatsApp'dan farsa bir şey ozi me benim şerinar.
Oziraş da 0-0 nestim ozira. Mebinum boşa aka kayıtış mekim. Aka Murod'cum. Çok şaş haf yok. Şaş haf yok. Şaş haf. Aka Murod 5 hafta drovagi aka jon 0-0 oziraş da aka 5 çori aka drovagi 8 saat dori aka akbar 2 saat drovagi 2 saat dori aka Nazirov 6 drovagi aka 3 saat dori. Kas emezana 1800 oshava. Raqami 1 20 raqami 2 11 raqami 3 20 raqami 4 20 raqami 5 22 raqami 6 11 raqami 7 20 raqami 5 va 22 raqami 5 akay Murod. Akay Murodjon oshshava. Akay Murodjon 5000 اوموشه 1800 که 6800 گاب نیست چور یک پانشیر 75 اکای مراد هم 6200 دوری اکای مراد 6200 دوری شیر نه اکای پانشیر 7600 دوری چور یک درواری نازیر 6 پافتور 7 وارا ولی اکای مراد جون وارا نیست اکای مراد 22 اینجا نیست یکم تو رقم خودت گرفت اکای مراد 75 اخته اکای مراد جون اکای اکنون جو 75 اکای مراد اگر پاس کنه پانچه میتیم تو 75 اکای مراد اگر تیا پافتور اکای اکبر جون چک میپارتیم اکای اکبر جون 400 دیگه میپارتیم خوب برا چوریک اکای پانشیر جون گرفتگیم چوریک شیر نه برادرو بعد این قارته نه هوی میکنی که قارته کنترش لگه شیره نه بعد یه قارته هوی میکنی همون دوستا داریم اکا اکبر گوش بشیر نه 3200 دوشتی و خیر دا اکا جون دو رقم تدرواری اکا 2600 موند هم خیلی اکا اکبر 2600 موند ایسه 2600 اگه 200 میمونه 2600 دو تبار دروار 6 ستا اکا 1800 میشه 1800 و 2600 اگه 800 میمونه از دو تا تدرواری اکا جون 800 600 اگه 200 میمونه Yan dışarı gidiyorum. Fahmi Hakan. Dışarı gidiyorum. Hala var çorsa dediğim partiye bakacağım to kartara bridana kayak var. Yak ne. Çok şaş yak. Çok şaş yak. Turpan şaş ha. Mara çin nafahmidim. Aka akbar be matya avali droma git gavdan ma akbar ta akjo droma di. Uz be matra akbar gavdan. Aka akbar 1800 parti aka jum vara droma git rakam ta 5800 zadaka و 600 مینوس کن 600 تا 5200 مون یا تا 1800 زد یا کجون میخشه 6400 6400 600 7000 7000 600 تا رقم درو اگه اگه 3800 موند 3800 اکجون دو رقم تا درو وارد اگه اگبر 600 مینوس کن 3200 موند 3200 دو رقم مینوس کدی اگه 2600 موند 2600 دو توار 900 درواری 800 موند 800 رقم رو آری اکا اکبر 200 موند شیری نر اکبر یاد دیسی وات ساکتی اکا اکبر جون چک پارتو شیری نر یا اکا اکبر چک پارتو تمام اکای این اکای نظیروف 00 00
یا که اکبر چک میپرته تمام باید 600 میمون وقتی وارا یک 600 درآمد که اکبر دو تا وارا یک 600 7000 شو یک 600 سه 200 مینوس که 3800 نمونه 3800 که اکبر مینوس که چک کنید برادر در کدام چک میپرته در واتساپ نام شما ویسا اکا اسروفیل بانو که اکا ابراهیم باشه اکا ابراهیم 2000 گذارم یگان دو رقم بگی اکا ابراهیم جان این ها زمین میگیریم اکا خوی کن اکا اکبر جان چک اپارتیم میپرتم معلم جان که بس اکا جان این ها زویش میکنیم در اپارت اکا اکبر جان که ای اکای مراد 57 اخته اکا جون 6200 داری اکای پانشه چور یک اخته 7600 داری اکای اکبر 200 اخته مینوس 400 اکای نظیر 6 اخته 0 اکا جون برادر کسی بزنه از اون 800 اشتباه رقم 1 30 رقم 2 22 رقم 3 22 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 باسی خوش شوات شیرنا رقم 1 اکای پانشیر برادرم می نویسیم رقم رو 50 اکای مراد اکای مراد 50 برادرم می نویسیم رقم رو 6 پاس ابراهیم بیگی اکای ابراهیم بگیر اکای ابراهیم چورا گرفتگان شیرنا چورا اکای پانشیر اکای پانشیر هفتوری اکای پانشیر اکای پانشیر پافتور نوشی پاس نیست اکا جون مو رقمه وای کنیم اکا نترو گایتی چور یک نترو گایتی اوزی اکا جون میبریم چور یک اکای پانشیر 75 اکای مراد اکبر پاس که او اکبر پاس تای با فکرم 6 ابراهیم اکای اکرم جون رقم 2 گیرم اکای اکرم جون رقم 2 300 دیگه دوری اکای اکرم اکای اکرم اکبر نوشیگری 6 اما دو کدگی اکای اکرم 2 اکبر یا اکبر نایستم نمیبینی کنیشا اکای ابراهیم جون اگانی شیر نه صبر میکنی 6 اکای اکبر اگانی شیر نه همین خولی که شد یکم خود دمیگیرم حالا اکای ابراهیم جون اکای ابراهیم جون اکای اکبر جون چک دانگالا میکنم اکای اکبر اکای مراد 50 اخته اکای جون 5600 دوری اکای پانچه چور یک اخته اکای جون 8800 دوری اکای اکبر چی نیستی فریدی تیم رنگ هم ساشکم اکی ساشکم اکای فریدمی فریدم
Kani okuyup çek şada WhatsApp pardon no şigrin ma WhatsApp da bana nom tasaklanın kını WhatsApp binavda. Akbar. Akbar çek şada WhatsApp pardon şerine matra saklanın kını. Kan çanka Fridi. Akbar WhatsApp da hoya he nevis. Akbar kati khidad 00 شش سه اختا که اکبر شش سه اختیان دو آکا اکروم اگنی وزی به اکبر شش سه کنی اگنی آکا اکروم دو کتی آکا اکروم هم 00 شنگیم آکا اکروم کتی 00 آکا امرود 5 هفت اختای 5 600 دوری آکای 5 4 یک اختای 8 800 دوری اکبر 3 6 اختای 00 آکای اکروم 2 اختای 00 کس همیزنه از دور 800 و شاشا اکبر حفاظورات زد یا که باید دی رقم 1 21 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 برادرو رقم 1 و رقم 6 وره برادرو خوشمندو می نیستیم رقم 1 و 6 وره برادرو می نیستیم رقم 1 6 وره شیرون نر İkram dupas. هفت وره که مراد چکی به پاتون 4 وره پنجشیر برادرو می نیسیم خوشماندو وره می نیسیم دوی سه وره اکای سلوم خوش آمدی اکای سلوم اکای سلوم خوش آمدی اکای سلوم چنده براتون اکای دولت دیو اکای سلوم جون ساده شهرن ساده اولی شهرن ساده نوارن ساده اکای دولت دیو خوشبخت خوشی برای گپت ندارم اکای دولت دیو جون 5 اخته اکای جون چک میپارتیم اکای سلوم چند دویو سیون دو سه اکای دولت دیور نحصار میپارتیم یه دولت دیور 5 اکای کی دولت دیور میپارن چک میپارتن اکای دولت دیور شهر نار چک میپارتن نمی 82 76 دکای دولتی اون میپاتیم چک دواتساپ میپاتیم چک هم درست بید بانک هم دارم میاد اکای کی سرو چنده اکای سرو جان کنید 8 سرو 8 زود پاتیم که 100 رو تا نسخه رو میگم آلی زن سبود رو اکای دولتی نسخه
Akay davlatıyor panca drova akajon nol nol. Kesi rakipte. Kadın hiç bilmiyordum Raft. Ya Piliç Parto, Liçka Parto, ya Kaliçka Parto, Konçanca, Bunyod Abdullah Fıkşama de Akajon Sesad Rubul Akajon Yakun. Kadın bu ne buraya hava oynadı? Ne bu Parto bu? Ya Kaliçka'nın vaka ki. Yak var adabdan. Yak şaş var adabdan. Yakalıyoruz pardon. Hatta bunu yak. O yakalıyoruz. Mebre barudaro. Ya yak dü se çor pan şaş haf. Yak dü se çor şaş haf. Yak dü pan şaş haf. Akay Murat hafta doğru gibi. Akay Murat çanda doğru Akay Murat hafta doğru. Akay Murat hafta vara doğru akajon çoro hafsa doğru. Akay panşer yak doğru çoro vara doğru akajon hafta nıhsa doğru. Akay akbar şaş doğru. Akay akbar şaş doğru akajon nol nol. Akay İslam düğüse vara doğru. Yak dısa doğru akay doğru panca vara doğru akay nol nol. Ayol hoşuma gidiyor. Ayol mu? Tamam. Ayol salam şöyle. Akayım kuşuma de akayım. Kuşuma de şerina. Barodarım huy mekin rakami yak. Yozda. Rakami dü. Yozda. Rakami se. 22. Rakami ço. Da. Rakami 5. 20. Rakami 6. 20. Rakami 7. 20. Rakami 7 22 şavata şerina. Rakami 2. Rakami se akay slum. Barodarım men esin rakam ora şerina. Rakami canım ne iskinam. Akay slum yak duyu se. Slum. Yak du se. Akay Murat. Ye çor yak akay pançer ha. Du se akay slum. Akay Murat. Pancu haft. Akay pançer. Çor yak. Muknese gel akay. Akay Murat. Akay İbrahim aganın şaş kırıda.
هیچ نایسک نیستی ها آقا ابراهیم شش خود دو اینکی براد Eyvah İbrahim pul pastaya dö zoru. Pul pastaya şuna ne gitti. Bakayım Murat. Şurada saat doğru yakaladım. Şurada. ayı başa girmek ya. Panca ha. Oku var hocam mu Allah girifte. Ya var çıkıyor var mı? Karta ne dönüyor mu İki bol uzat kartayı panca hatta bir farak kişilim ayı. Zübir bancoya. Meşe akay iki Muratcan meşe. Akay pançı. Hafta. Saat 5'te hafta 8 saat etmem. Hafta 8 saat doğru. Akay salon. Yok düşsedi panca saat hafta. Hafta. Şesu. Saat doğru. Akay İbrahim 2000 partabno. Yako. Aka İbrahim 2000 partab diyan. Aka İslam 2 ساخته 6 400 دوری. Aka Murat 57 اخته 400 دوری. Aka Pançer 4 اخته 300 دوری. Aka İbrahim 6 اخته 1700 دوری. باید تبدیل کن. همین شد میگیریم تا Aka İbrahim جون از همین شکل بازی کاکا و همین شامنا میرسد. همین شاکا گیر بازی که باش میشه بود. ای برادر karta ra nav kınım karta kan ta kıhnaş dege şeroy na karta ra aliş kınım Aka İslam Aka Murad Aka İbrahim Aka Pançer nakın nav kın bugün nav kın gav ne sakın ay şunu yata Eski. یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 11 12 13 14 15 16 17 18 19 20 21 karta ra hem meşhurin barodaro Mebrin barodaro Aka İslam 2 اخته 6 400 دوری Aka Murad 57 اخته 400 دوری Aka Pançer 4 اخته 300 دوری Aka İbrahim 6 اخته 1700 دوری کسی میزنه 1800 دوری رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4
11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 11 21 yapta 21 ya 20 برادران رقم 3 با 21 اوش شوا شیرنه اکای سوم اوش شوا تا برادران می نایسین رقم را چور یک اکای پانشه پافتور پافتور اکای مراد پافتور مراد 50 اکای مراد سراسیماش دی چی ایتای 50 تاجیقی 50 تاجیقی دی اکای اسلام پافتور اکای اسلام نیست چی دای فی اکای اسلام دای فی نیستی چی اکای اسلام دای فی نیستی اکای اسلام اون جا پاس نیست نیست اکای اسلام اسلام گفت اسلام گفت گاب نیست اکای میبریم برادرم یک دو سه چهار پنج شش هفت یک دو شش هفت یک دو سه چهار پنج شش هفت برادر است نیست میکنیم بیلون میکنیم با خاطر اوی میکنیم اکای اسلام زدن اوزی رقم گیری هفت شش سه دوری اکای اسلام سینی زدوری اکای پنجشیر شش اکای اسلام 207 600 دوری اکای مراد 57 اخته سینی مزور دوری اکای پانچیر چور یک اخته 6 700 دوری اکای ابراهیم 6 اخته اکای جون یک 400 دوری کسی میزنه 1800 اوشا رقم 1 20 رقم 2 21 رقم 3 31 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 رقم 3 با 31 گوشا تاکا اسلام جون برادران می نایسیم پافتورو پافتور پاستا پاس می نایسیم شیرو اینو Sonra günleri çekelim. Yapman gerekiyormuş. پانچر پافتور اکای ابراهیم پافتور اکای مراد پافتور است پانچش چون پانچش پانچش هفت اکای اسلام زدن اوزی هشت دوری اکای مراد 2900 دوری اکای پانچیر 600 دوری اکای ابراهیم 100 دوری اکای اسلام 2 اخته اکای جون 800 دوری اکای مراد 57 اخته 2900 دوری اکای پانچیر چور یک اخته 600 دوری اکای ابراهیم 6 اخته 1100 دوری کسی میزنه 1800 دور شو رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 11 رقم 7 22 رقم 7 و 22 شاتا اکای مراد اوز شوا برادران می نایسیم اکای پانشیر پافتور اکای مراد پافتور اکای ابراهیم پافتور اکای اسلام پافتور
میبره برادرو. باز بگیرش اکر مراد بدم. یکی هفت نه سرداری اینه هفت نه هشت بسر رقمی هشت بسر اکر مراد سرداری اکر پانچیر سرداری ابراهیم 800 داری اکا اسلام 200 اخته اکا جون 800 داری اکا مراد 5 اف اخته 400 داری اکا 5 4 1 اخته اکا جون 5 500 داری اکا ابراهیم 6 اخته 800 داری برادر کسی میزنه 1800 باشه رقم 1 22 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 دوباره برادرو خوشمندای وارا می نویسین شیروی نار اکا اسلام 3 وارا برادرو می نویسین برادرو خوشمندو می نویسین شیروی نار می نویسین کدوم خوشمندی وارا برادرو می نویسین شیروی نار کدوم خوشمندی وارا می نویسین هفت وارا چهار وارا هفت اکای کی وارا اکای پانچر وارا برادرو 5 6 خولی های پافتور وارا اکای ابراهیم چنده؟ وارا چند بود اکای ابراهیم 6 بودم یافت نداری اکای ابراهیم 6 وارا برادرو با برادرو 5 خولی های 900 روبلی وارا اکای ابراهیم جان خود چک می پارتو شیرنا یا ابن ساکا جون اکا اکرم جون خود پول می پارته اکا اکرم جون همه وارا در اومدن فقط مراد هفت شد رو دیگه 5 واره ای 5 اکا اکرم جون اکا اکرم 5 دوارم اکا اسلام رقم 3 توارا درواری اکا جون 7300 دوری اکا مراد رقم 7 درواری اکا جون 3200 دوری اکا پانچه رقم 4 توارا دو یک دواره اکا جون 4600 دوری اکا ابراهیم 100 دیگه پارتیم 0 0 نفیم اکا اکرم جو چکم بپارتیم همون لسات نگرا کی میگه؟ اکرام باز یا اکا اکرم جو میبینیم هزار دو صد اومد اکا اکرم جون 300 دور اکرم اکا اسلام دو دواره بود 3 واره دوری 7 300 دوری اکا مراد 7 دواره دوری 3 200 دوری اکا پانچه یک دواره بود 4 دواره دوری 4 600 دوری اکا ابراهیم 6 دواره دوری 0 0 100 خیلی پرده اکا اکرم 5 دواره دوری اکا جون 300 دوری
1200 برادرو. میبریم برادرو. 1 2 3 4 5 6 7 5 6 7 1 2 5 6 7 برادرو کسی میزنه 5800 شوا. رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 برادرو رقم 3 و رقم 6 وره برادرو 2900 4 وره 2900 یکایی کی پانچر 2900 برادرو یکایی اسلامی درنام بفکن رقم شد دین سال و یکای دولتی کنه یکای کی چی میگه یکای مراد یکای مراد 2900 شرینا 2900 شرینا 2900 ما پاس یکای دولتیار نه 7 تا خود دکا جون 2900 میپارتیم یکای دولتیار فیروز جبران بوده جبران 600 بوده یکای دولتیار 2900 میپارتیم برادر 2900 وره شیروی نر 2900 یکای اسلام رقم دو تا وره دروار یکای جون مکس 5 اینا یکای 5 همه درون 2019 میپارتیم میستر ستا ایکس میستر ستا ایکس شرینار 2900 پارتو شرینار چکشان دا واتساپ می پارتیم برادرو اکای سیروج عبدالرسولو شرینار 2900 وره شرینار اکای دولت چک پارتی اکای دولت 2900 های یا رقم خوده نه ها اکای اسلام نیست اکای سون دیسه اکای پانچر رقم تا ندرو وری اکای پانچر برادرها دا واتساپ چک شمی پارتیم دا واتساپ شیروی نار یک همگیر یک دسته دیگه پاک تو اکای پانچر جون سوخانش کنده اکای دولت جون چک دا واتساپ هم پارت شیروی نار که ما فهمم اینومی کی اومدگه برادرو نام تانه ایست اکا که نمیوز چکا کی پارتو نام تانه ویست یوسوپو که یوسوپو اینجا فهمیدش که یوسوپو
обычный шака 100 рубль است. 100 рубль بگیریش 1800 рубль. باز وارش دیگه که چند کس درومه. همه دروم لکه جون. اکه مرا جون همه رقم گذاشته که کسی میزنه 19000. 19000 میشه اکه جون بگیریش. برادر نه واتساپ تون نه اسم بینه نام تون چیه شهرینده نه واتساپ دا کارتون نول نولیم اکای پانشیر جو چور یک دواره نول نولیم شهرینده چیه میگنم اکای سیرو احمد گابنیس و شوا اکای سیرو جون نام پارت ته چکای دا واتساپ هم روی کنه شیروی نه اکای دولتیور دانیورویچ امیت نموش دولتیور دانیورویچ دولتیور امینوف دین صد پارت افتی اکای رقمی چند گیرسیم شد دولتیور دا اکای دولتیور رقمی 7 رقمی 7 هفتن نول نولیم اکای کی سیروج چک پارتگه که دا واتساپ روی که چک تایز برادر اکای سیروج هست شهرینار اکای سیروج یک خود موندگی شهرینار کارتر هم میکشین چک دا واتساپ پارت اکای سیروج یک خودی شهرینار اکای سیروج دایفی راسته اکای سیروج هم اختاج دادر شهری نه اکای سیروج شنو چی باشه اکای سیروج اکای سیروج دایفیر هستی اکای سیروج سیروج اکای سیروج پانجا گرفتم اکای سیروج چونده گرفت همجا کی گرفت رقم اکای سیروج گرفت اکای وار میستر ایکس اکای میستر ایکس شهر اینا چک تا دا واتساپ پارتو میستر ایکس سیروج چون میکنی وار را تشکیل کنی مالی ما میستر ایکس گرفتگی ما سیروجا کوفته بای کردم اکا خدایور جون سلام علیکم برادر و علیکم السلام اکای خدایور جون خوش اومدی شهری نه برادرو کسی چک می پارته واتساپ دایم کنه نمی 82 76 به نام بختوار شهر نه واتساپ هم دامی از زبربانک هم داوی از زبران اکای میستر ایکس ما سیروج گفته گاشته این میستر ایکس بدهیم میستر ایکس شهر اینا من نومی تیا 5 تا گرفتگی نمیگی با ما میستر ایکس ها میستر ایکس اقام 5 گرفتگی میستر ایکس دایفی راستی پارت افتم آخه تو بار وقت نمیگی من باجای تو اکم سیروج نمو دو داشتم و سیروج هم بفکرم رنگی ما گوشوش باز بیم بود شهر نه هم نمیگه بوکه اکم هیچ نگرفتم یا وای کردم قربون علی عبداللهیچ برادرو کسی میزنه مالیم ایادش نمیبروره مالیم برادرو ما افیر کافویم افیر تا پیش کوخه اکای میستر ایکس که از با بازی خالی شبا نگوی که بازی خشید بازی او خشید گفته برادرو 2 تا برم یا 3 تا برادرو 2 تا برم یا 3 تا بازینگارو که دایم بازی کدام درمال اگر 2 تا برم یا 3 تا
Seta. Aka İbrahim Seta. Aka İbrahim de Bozi ne sen var fikrim? Duysa Aka Muroda. Aka İslam'a. Çorya ya. Aka İbrahim. Bakış. Şaşıt var da ya Aka İbrahim ayakta. Katis se Aka İslam. Barodaro kasi mezana malim ayo dışına bırakıp Platon kasi mezana da dasi malim aşeroyna. O ki Platon sok salmadır ama malim ayo tona mebrure. Mr. X na khan şerinar ayo dına brul malima. Yine barodaro bakın seta barobar şu da fikrim. Siyazıma bezi var. Akı beze bay soz aşerine akı bak kafo kadar bak guş mekini. Yak dı se çor panç şaş. Dı se çor panç şaş. Haft. Se çor panç şaş. Haft. Aka islon se davar abu dı tavar adrovar aka çor çor sa dori aka murat yagum rakam tavar ana da se dı sa dori. Akay panşe çorya kıdvara da şerna nol nolem. Akay İbrahim şaşıt vara da nol nolem. Akay davlat yor da. Akay davlat yor haftat vara da akay nol nolem. Akay Mr. XXX panç davara akacın nol nolem. Kaseme zana nızda hazır o şava. Barodaro tamoşo dore nikoh meknim. Ho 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 neyse bozingaro. Ama tamuşa doğru ho naviz. Mr. X akay davlat diyor akay İbrahim akay pançer naviz ho. Akay davlat diyor akay Mr. X ho naviz kima faham akay tamuşa doğru. Akay davlat diyor akay Mr. X. Efirotun kafa efirotun peşkine goy. Ha bacak kinoş ne? Gab ne sagane aka akip kin tamusho kan mekshum. Barodaro mekshum. Kadami de firut kafaya bu ham kafo kada bu tamusho mekini. Yalnız tamusho kada biyo. Mekşon rakami yak. Kasemezan nızda azor o şava malima ayo dışına me bırakıp pıl da rasi malima. Rakami yak. Sivu yak. Rakami dö. Bistiyak. Rakami se. Bistiyak. Rakami ço. Yozda. Rakami panç. Bist. Rakami şaş. Bistedı. Rakami haft. Da. Rakami yak. Basiviyak. Pançer. O şavata. Kapi malim a girifti rakami yak a girifti şerinar burbori ayxıdır. Nızda hazo. Rahma. Dı hazor nomi malim da. Saveti malim. Ma guftum havaya giraşa. Aka İslam ona ister. Hazor ayxıdır malim. Yapıd na dorum şerinar. Yapıd na dorum baçeo çaş. Ma cevap açtı Aka İslam. Ateşe bırakma. Aka xdoyor düyse Aka İslam giriftage düyse Aka İslam şerinar. Pasta kan kurduyum da parmaklam. Cevap ne şerinar? Kurduyum. Düyse Aka İslam'a. Çoryak pançeray. Haftı panç.
baya nuşi. Akay Murada. Akay Khidone sege. Akay İkram. Çora giriftagan Akay İkram John. Pançerako. Rakam 6. Akay Khidoyo. Akay İkram John ya damak yon boş mekine makacon. 300 dori. Çi Paska'daki İbrahim. Ne kadar? 300 kazdur sege. Ne olmuş o diye? Rakam adı değil. Kankile Akay Khidoyo tutudu. Akay Slum. Su. Aşağı dori. Kudrafi. Akay Murat 5 hafta trovali akadü şaysa dori. Şaysa dori. Akay Panşer 15 şaroy kınım. Se taşme munakacon. Se tadü. Dü çorsa dori. Akay İbrahim pas karage. Akay Khidoyo rayan rakam 6. Akay Khidoyo. Akay Khidoyo rakam 6 ayakta akacon. Akay Khidoyo rakam 6 ayakta. Akay Khidoyo çek apartu şerna. Akay Khidoyo rakam 6 avaka akacon çek apartu şerna. İnya elonka. Minus karagi mo Akay Khidoyo çek mi apartu ijanayis. Kaş. Ya elonka. Oğuz mu amca dün çek verdim bana. Akay Khidoyo şaysa dama 80 dolar buradayız. Rakam 6. Dise. Ben dise ha. Akay Slum dise. Akay Slum John rakam dise ayakta akacon. Sevaş saat dori. Akay Murat John 5 hafta ayakta. دو شای سات دوری اکای پنج چی پنجه اکاجون رقم 4 یک اخته 2 400 دوری اکای خودو رقم 6 اخته اکاجون 300 روبل دوری Akay pançer rozim çerna çek var. Kumda azota me patum çerna. اکای نظیرov çifte şaşa bigi Akay düz çek patum dışarı sti me parta akay. gab nes akajono ina nas kartara me kaşım elon kadon kon şansıma bırak akay dalerjon 300 rubl akajon bigiriş 1800 rubl akajon ama kasa ko şomadi merem ako rakami 1 11 rakami 2 11 rakami 3 20 rakami 4 11 rakami 5 12 rakami 6 20 rakami 7 20 ya var ise tagaş rako 12 11 11 akajunu var ya Aka naza Paşa çorha vara. akajon hodi şava akajon megirin ta çoriyak aki bud akay panşar şap akay panşar çe rakami 2 Ya binan 2 akay sloma medroya 5 akay rajon akay 5 drorum akay slomjon akhta drovardagim rakam 2 ta drovardım akajon nem rakam 5 akay murada akay murajon efir dasi akajon budur o. Kamera. Kamera جون 5 اخته سوکتو میکنیم میکشیم Ya en soğukma.
که خودیو شش برده این گو کمون ما توی سوپ توی پروش اکا خرطرم میکشم واره چنده واره اکا اسلام جون سه برش دیگه اکا جون 5000 میشه اکا اسلام جون و انا اکا دل جون اکا اسلام گفته که اکا دون واتساپ اون همیشه دیگه اکا جون Yakıyor bak şimdi. 5000 میشه اکا جون رقمی 2 سخته اکا اسلام جون روارگی این وارده 2000 دوره اکای مراد جون 57 خود دواره یک 700 دوره اکای 5 رقم 4 یک دواره 500 دوره اکای خدایور جون رقم 7 دواره 6 دواره ده اکای جون 300 روبل دوری کس میزم اکای جون 5000 اوشک جون شوا کارتر هم میبریم اکای نظر رو دیگه دو چند سر نیست دیگه شد اکجون ششته داره کارتر اکجون رو میبرم میکشم میریم اکو رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 اکجون رو رقم 1 با 21 گرفت رقم 1 اکای پنشیر او شوا تا اکا جون او شکی جون شوا 50 هم اکا جون آخه پلوس کنم کشم اکا جونو Beşe cevap. Panşer köryak. شش اکای که خدا او قبل نیست هم اکا جون آخه پلوس نوز کردم کارتر همه شروع میکشم اکای اسلام جون رقم 2 ساعت اکا جون 2 300 دوری اکای مراد جون 5 اخته اکا جون 1100 دوری اکای پنشه رقم 4 یک اخته اکا جون 5000 دوری اکای خدیو جون رقم 6 اخته اکا جون 0 نولین انا برادرها کسی میزنه 1800 اوشکی جون شوا اکا نظر جان از چک رو مده باشه از معلم بیا اکا جان میشه اگه رقم پاسش هم بگیرم من مسلمان یکی رقم 5 از اکا جان هم رقم ها زنی که اکا جان 15000 پرتویا گوبرد نه از یک بیرون رفته اگه اکا جان یا ترش کنه بیا می پرتویا تلفن کل در پیش میاد اکا پنشه جان این بعد می پرتویا کارته هم میبریم اکای نظیرو جون هاز یکم شاید دو شش بگیر گب نیست پل اکای پنشه را پرت مالیم جون 15000 شا پرت از وره با اکای پنشه گرید وره سده اکا اعلان کردم هوش میکنم اما اکا انگلیسی چه جواب ته رقم 1 21 رقم 2 31 رقم 3 21 رقم 4 21 Şun hepsi. رقم 5 12 رقم 6 Holi neyse. 10 رقم 7 10 رقم 2 بسیار اگر رقم 10 اکا اسلام جون او شواتا اکا جون می نویسیم پافتوره می نویسیم اکو Panşer köryak.
ها پافتور کسی هم کی مراد پنجا که پنجشیر هم چی دویور شش اکای خدا جان خود چک نداری چک پارت اکا جون اکای خورشید جان خوش اومدی اکا جون خوش اومدی میشه از جاکو ایران کنم bir check-up not yapacağız. اکای Maruzaro خورشید جان نوازی میشه اکا جون Maruzaro harakat eke çekora da rame parti nakum. شما دور اکا جون در این نمره واتساپ بنویس اکا جون شام سی هم پارتی نتیم تا اومد سون برات رحمت گاب نیست اکای پنجشیر جون گاب نیست اکای اسلام جون رقم ده سخته سیلی مزور دوری اکای مراد جون 50 فقطه 500 روبل دوری اکای پنجشیر چور یک اخته اکا جون چور 400 دوری اکای خدایور جون رقم 6 اخته چه روی که Şaysat parti. پارتو 300 دوری اگر اکا جون قرطرم میبریم رقم 1 میگیرم تا اکا جون اون اکن از جاز خودش خریده میگیرم 20 رقم 2 10 رقم 3 23 رقم 4 31 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 4 بس یک گرفت اکا جون رقم 4 اکای 5 شیره اکای پرشنجور او شاد اکا جون می نویسیم پافتوره اکا همی نوموی نوچو اختونه نه اکا جون ایمو وای نیست اکا جون اینجا ایمو میدونی Bakhtawar. ایمو کارتا بانم بختواره و با او کارتا بینم جلو 82 76 کی؟ اکا نظر بود نه akay Nazridin. و تاجیکی اکا جان اکا شما جان 45 82 76 nemce zakripit kage bari bula bir şernar akan Nazridin. همین تجاوب که او انگلیسی با موش همه دوم Şunu hepsi اکا شما امسی جان 45 میشه با سومونی اکا جان خارطه همه بریم رقم 1 20 رقم 2 20 رقم 3 32 رقم 4 20 رقم 5 11 رقم 6 31 رقم 7 20 رقم 6 بس یک رقم 6 اکی خدایور اکی خدایور جان او شوات اکی جان می نویسیم پافتوره می نویسیم اکو اکی مراد اکی 5 شیر اکی مراد 7 واره نیست اکو نه اکی 32 گرفته گت ما 33 اکی اسلام جون واره اخته اکی اسلام جون Vara. امی ویگرش اخته Akay khudar 32 girifte. Ma hayran. سه گرفت اکای کی جان سه گرفت 3 ba 32. سه و 32 گرفت پافتوره می نویسیم اکا جونو اکا اسلام جان او شوتا همو گاب نیست اکای مراد جو
باش اکای خدای جون شش اخته نول نول اکا جون اکای پنشیر جون چور یک اخته اکا جون 5000 دوری اکای اسلام جون دو سه اخته اکا جون 4100 دوری کی 600 مارتی کو اکای خدای جون 300 پول پارتیه اکای خدای جون 300 دیگه مسئله شبی اکای مراد جون اکای مراد پاس بده کو شبیه سیتی بگو در این واتساپ بنویس اکا جون این همین نمره در اکا واتساپ اینم در بنویس اکا جون گاب نیست 5 Tartıya bulacak kim اکای olacak ya? کی بود 5 نظیرو اکای نظیرو 5 خود در گرفتم 2 6 نویسه و 5 7 خلیار اکای نظیرو خود در 7 گرفتم اکای شهرام جون خود در 5 گرفتم اکای نظیر جون 7 گرفتم اکای در فیلم میشه اکای شهرام جون 5 داخل گرفتم اکای جون دیگراش پفتوره شهرام در 5 نظیر افت 7 Yaka ki girsek ya. چورا اکای پنشره کو اکای نظیرو اکا جون اکا شهرام جون چکرم پارتن چه ندارم اینو اکا جون چکرم پارتن سون پارت افتگیم اکا نظیرو میگه سون پارتگیم اکا شهرام جون خودم چک تا پارت اکا خدایور جون پارت افتم 600 300 درام اکا خدایور جون میگه 600 پارت 300 درام میگه چی میگه معلوم کنی بی Adino ki kadın sarı var mı şu? نمیدونم اینو دام باید Ki durum ki? اکای شهرام اکای نظیرو Aşağıda nazire bakın kadın ki. آن نظیرو میگه پارت افتم سون پارت اکای شهرام میگه پارت افتم اینو میگه اکا جونم چکاتون واتساپ دا پارت قرطه میبرین Şu neyse dışarı isti. نمیشه واتساپ شد اکا جون دیده سنم معلم دیده سنم شما ما میکشم تیار میکنم باز معلم بینا اعلانش میکنیم هویش میکنیم اکو Mehmet Fataloviç Roma'da gel. ها Mehmet. چه Mehmet buzda Roma gel. اومد نه شهرام و نظیرو من نمیدونم چی پای وایشون چه واتساپ ها میگم اومد Mehmet am böyle Mehmet boşuna gidiyor. اکای شهرام جون اکای نظیرو اومد مای مکا اکای شهرام ده چند نمره گرد Sesi. اکای شهرام جون اومد اخدود اکای خدایور جون خودتون پافتور کرده اگه بفکرم چی مسلمان سر رو پارتو Siroç merke. Mapsi sazı bul paftagiyum. Bu çek tada WhatsApp parto goya. اکای نظیر میگه 600 پارتون اومد اکای نظیر وقتا اومده 600 بود 300 دور اکای خدایور جون هست سفیر در اکای خدایور رقم 6 ها اکای جون چک تا پارتو اومد صد فوز اومد اکای جون همین اکای خدایور بیا تا اون هوش میکنیم قرطه کشدگی تا تیوره اکای اسلام جون 200 اخته اکای جون 400 دوره اکای شهرام جون رقم 5 اخته 00 اکای 5 رقم 4 1 اخته اکای جون 5000 دوری اکای خدایور جون رقم 6 اخته اکای جون چک شما Akar ki. خدایور 300 پرتون اکای نظم رقم 7 اخته اکای جون 300 روبل دوری
Hı? Kay kılıyoruz ne döndüm. Kay kılıyoruz. Şahitsat fazla geldi. سه ساعت دور اومد اگه خدا کنم خواهش اگه خدا کرد به فکر من نمیشه من جس خطا کردم که بگیر شدم و 3 ساعت داشت خویش میکنم اکو رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 12 رقم 5 21 رقم 6 7 اخته اکا جون 10 رقم 7 10 رقم 1 با 22 گرفت رقم 1 اکای پانشیرم اکای پانشیر جون او شوات اکا جون اکای شهرام جون اکای که پافتور باشه نویسه اکای شما پافتور ها فایمه اکای نظر جون ها فاخته پافتوره نویسه اکای جونو اکای نظر پافتور دور چک پارتو اکای شهرام جون چک پارتو Kay kılıyor şahitsat fazla. شایست پارتو اکای خدور جون اومده چک 300 دوری اکای شهرام جون اکای پانشیر جون چوریت تا پافتور گرفتم اکای جون چند ما Sesal. اکای شهرام Adino ki var ya. Şahı ya. Sesal ama. Kay kılıyor. Davasal çöp tabii ki ne? خطینا بچه اکای دوم میکنم اکای سینم جون دو سخته سینیم از زور دوری اکای شهرام جون 5 اخته 0 0 6 200 دوری اکای خدور 6 اخته 300 دوری Dü tabağı çekmiyorum. Göz. Cuna dori. Akay sorbon kuşum hadi akay sorbon. Joy navaz ya akacım meş akam akak sabır kır akam meş. Akay sorbon ya damak sabır kışer ne meş olmuş. Kiraşı çıkmış. Kiraşı çıkmış. میشه یک دفعه خوش پافتور کنم با میرم خیلی گذار Kiraşı çıkmış. Herkes ya bu. چه تو طوله بیا یه نمک سن خصوصا با اون چه از نمازم چون WhatsApp da part akay xdojun parti WhatsApp da. بیا زنجان برم بروش کارکو bakın şu kartku görüp ne olur her zaman insan okuna onu bakın şu kart hoca şey ne bu Oz ya kacunu ya daman mayam nam bekaçın qartara şurdagim oz mekin. Selam şuraya هم فرق آخره اونلو امانی بعد آخرش آیش نوای تا Korona bir an hani boşan.
شاید زاد خوبی میشه شگر یا نمیدونم میفیره کن تا خیرش سوده خیره یا کنی او یا کنی کنشه در آوی سوده جامعه برادر جامعه انشالله میشه برادر یکان گرساز شده گه وای قطر کشون نه اکای پانشه هم که پروستا کشدگی همین ساز شوام هوی میکنم اکا چی؟ سالون چانسون کارتا جو هست اکا ساتون نورو کارتا 300 روبل شهر نر و ویگریش 1800 و جون از شهر نر میشه انشالله بزه با افیر اکا امرون جون هازی ساز میشه اکا امرون جون اینا ساز شد گاب نیست اکا جون نشیراد اکا شهرم شد گاب نیست اگون چیزا نمیبینی اکا امرون جون ساز شد که سلمون چه گرافت بوزی من کای میگ درمی های مهوی میکنه کس وزن 1800 شد رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 23 رقم 7 کیا رقم 7 اکای نازیروف او شاعت شیرینا برادرو پافتورو پافتور پاستو پاس می نیسین شیرینا خونو آتی پا پانشیر پافتورو ها پنجشیر پافتوره ایکنون اوشان اکای اسلام پافتورو ها سیمین خدایور پافتوره دوری که با خدایور خدایور اکای خدایور پولورو پنجشیر روی براشی خدایور وازی ساز میشه شیرنا ساز میشه که خدایور 300 دوری 9 ما رقم 6 با کی پافتور که اگر که نظیر پافتور نظیر پافت 1800 همی زدن یکی 1000 دوری با کیه؟ شوق ben patı bu şey. 46 یک از گه مونده گه Çor. رقم 4 که Çor. Panşer çor yakar bu. 5 4 1 2 3 6 7 5 Enerji bu taki. خودت کارتا را کاش دست زورای کیه میگن؟ مایا میگن Ders bu yakar. اکای نازیروف کی را گفت شده اکای نازیروف شیر نه اکای افی چات بیتکو سردار شهر نرفی اکای نازیروف اکای پانشه شیرای نار افی را یک پرزاگوز که دادیم شیرای نار یک توزه شا گفتیم آنا نه سوز شده افیر توزه شدن بچو اکای کی سوربون چه کمی پاتن شیری نه چود که گپ ندارم اکای سوربون جون جو داری اکای سوربون 5 داخل نویسته کو ay bacım Şampı patı gibi. 300 ruble Ha sesazı bu. Xat ya şey kartlar ama xat sesazı bu diyeceğim. 20 minut peş baktı be Partı sen. Teşe kartlar ama xat şey. ozi metin şoki jodori ozi çeka parta akajon rakami 5 dakhil naysagi makay sorbon برادر تو چه که اکای سوربون اومدن کارتر هم میشوریم
نه اکا کی سیرو جورج اکا بعد یگون رقم خودش داخل میگیریم رقم باز میگیرم تا اوج اکا سوربون جون چک دا واتساپ این پارت نمی 82 76 دم پارت اکا اکا نظیر فا فاخته شیر نه فاخته شیر نه هفت اخته میبریم برادر کارت را تو چه که اکا سوربون اومده را کارت را یا کورتید میکنیم تو میتیم هفت کوای رقم ده اکا سوربون جون اکا سوربون جون چه که دا واتساپ بیا دانگلاش میکنیم پارتوفتم اکای سوربون جون اومد چک داکا جون 600 دوری شیرینا اکای پانچه چور یک اخته 5 600 دوری اکای اسلام 200 اخته 200 دوری اکای خدایور 6 اخته 0 اکا جون اکای نظیروف 7 اخته 1500 دوری اکای سوربون 5 اخته 600 دوری کسی میزنه 1800 اوش گپ ندارم براتم اخ شما ده اکای اسلام جون رقم 1 22 رقم 2 10 رقم 3 23 رقم 4 رقم 2 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 و رقم 3 ورای برادران 100 روبلی خوشمندو می نویسیم ورادرو خوشمندو می نویسیم یک گپ ندارم براتون 4 ورا اکای پانچیر دو اکای اسلام ها دو اکای اسلام ورا برادران می نویسین 100 روبلی ورا شیروینا اکای پانچیر 4 700 دوری ورا دوری اکای اسلام 2000 دوری اکای خود کی باور کرده برادرها خوشمندای وارا مدرومارگی هستن می نویسیم رقم 5 6 7 خوله شیروی نه بعدم وارا مدروی می نویسیم برادرها خوشمندای وارا مدرومارگی می نویسیم بچه کن کدام وارا مدروی می نویسیم شیروی نه 5 6 7 خوله نه 100 روبلی وارا وارا 7 اکای نظیرو اکای سوربون 6 ورا برادرو افیراتونا پیش کنه افیراتونا اکای سوربون اکای نظیرو افیراتونا پیش کنه افیراتون کام طرف قفویا اکای سوربون 5 هم برادر اکای خدایور نمیدروی ورا اکای خدایور سوال باشه تموم اکا اکای خدایور هستی برادر رقم 6 خولیه پنج اختی اختی 5 اگر استگیم اکای سوربون 300 دیگه می پرتویم برادرو رقم 6 خولیه برادرو رقم 6 خولیه شیروی نه
900 روبل. Akay Sorbonjon 300 me partoy khriçelna. برادرو رقم 6 خوله خویشمند هسته برادر. خویشمند دیوار هسته. 6 خوله. شون امسی باله 6 خوله شیرنا. برادرها رقم 6 خوله خویشمندم بنویسه 900 بول 900 اومد اکای سوربان اومد شرینا بشم به سیتیش موها اکای شون اسی دانم واتساپ 82 76 بنویسن شرینار واتساپ میبرد شام به بنویسید شام استروید میکنیم برادرو رقم 6 خولیان شیروی نر تدبلی وارا اوخیش هفتاد بله اکایشون ایسی بله اوخیش 77 فایمو شیرنا رقم 6 هم میگیری و خیان شون امسی ست نواد دار این سر رو بلشن کمیشن یک سر سی سمون یک سر سی سمش شون امسی یک سر سی سمون Ya dişanbe mi parça? یک سر سی پایمش یک سر سی پاتون ها Dişanbe siti mi parça? یک سر سی سمون شون امسی نه دو دیگر که برادرو رقم 6 خولیه شیروی نر رقم 6 خولیه خویشمندو می‌نویسیم اکای پانچیر 76 نیسته که 7 کی خدا کی اکای پانچیر رقم 6 انگیرون تا برادر تمام وگنی رقم 6 هم بپشونیم شوینا Manşer. Bak dışarı şöyle böyleymiş. نه 76 آخرش گفته ها فهمو نه باید دوشنبه سیتی 77 اکای پانچه دوشنبه سیتیمون 77 شیرنا میبریم برادرم رقم 6 خوله 1 2 3 4 5 7 1 4 5 7 1 4 5 7 1 2 3 رقم 1 تا خوش لگی اکای پانچه یک دوار بود 4 تا دور اکا 4700 دوری اکا اسلام 3 دوار بود دیا دور اکا جون 2000 دوری اکا خدای 6 ندرو اکا نظیر 7 وارا دور 600 دوری اکا صوبون 5 وارا دور 600 دوری کسی میزنه 5000 او شاشا رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 33 رقم 5 11
رقم 7 10 رقم 4 با 33 و شارت شرینا 2 اکای سلام 4 یک اکای پانچر 6 اکای سوربون Hafta şaşa büyük bir tay. کی هفت شبی میگه نظیرو شش اگه سگا نظیرو 7 و 5 اختار سرنا شش اکای سوربون 7 و 5 اکای نظیرو دیگرش پا سور دایم اکای سوربون شش دروگی 300 دوری اکا جون اکای نظیرو 7 و 5 اختار 0 اکای اسلام 200 دروگی اکا جون 1 و 400 دوری اکای پانچه 4 یک دروگی اکا جون 900 دوری شرنا برادرو کس میزنه 1800 او شیشوا اوکی رفت میبرم برادرو 1 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 اکایشون نمیسی نماتسın ya ne saka kadın ezanı azor 800 o رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 2 واره برادرو 2 واره خوشماندوی واره می نویسیم 2 واره شیرون نار 4 یک واره برادرو 5 6 7 خوشماندوی واره می نویسیم 6 واره 7 5 پاس Soruyan var o. نیست اکای سوربون جون پول می پارتیم Var o çalışmaya. 900 روبلی شون امسی 900 برادرو می نیسیم 5 و 7 خولیه برادر شروع نه 5 و 7 خولیه یا ابن ساکا از خولیشون میگیریم تا دو رقم برادرو رق سیروج اکا بوزیم کاری اکا سیروج جون هم جای خولیشون شیر نر و هم نشوه که دستی برادرو بی برادر سر کنم خطا درون شیر نر خیلی برادرو رقم 5 و 7 خولیه شیروی نر 5 و 7 خولیه Ben bu badi var ne işler. با دیواران نسبت کنه سکا جون میدروی برادرو رقم 5 و 7 خولیه شیروی نر 900 روبلی می نویسیم 900 روبلی واره
برادر خوشمندم می نویسین. برادر خوشمندم می نویسین. 100 روبلی واره 57 خوله شیرین نه 57 خوله. برادر اکا اسلام کشم هر 3 دقیقه قرطرم هم 5 کستا. تمام اکاوز میکشم قرطرم. برادر اگه خوشمند نموشم میکشیم قرطره اکای 5 4 یک توار درو یک جون 7 300 دوری اکای اسلام 200 وارد بود یک 400 دوری اکای سرمون 6 وارد درو ولی 300 دوری شیرنا کسی میزنه اکا جونو 4000 رو شو. پنجو هفت خوله شش یک دو سه چهار پنج شش دو قرطه پست کسی میزنه 4000 رو شو. رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 7 22 برادر رقم 1 و رقم 6 وره برادر 2000 خوشمندای وره می نویسیم 2000 2 3 اکای سلوم برادر 2 3 یک 6 وره برادر 2000 اکای 5 4 5 کیلو 5 محکم ده 5 سلام علیکم برادر و معلم سود خوبی برا میشه شگر اکای صبر برات شما دی شیرینا 57 دروماده نمیتونه نه 57 محکم دروماده نمیتونه اکای 5 شیر رقم 4 توار درواری یک بار بود 5 300 دوری اکای اسلام 200 توار درواری اکای سرمون 6 توار درواری 300 دوری برادرو 3 توار دوماده 4 برادرو کسی میزنه 9000 رو شواش گیرنه برادرو کسی میزنه 9000 رو شواشه رقم 5 هم پشتگی 6 کی داوره بود 1
4 6 1 4 6 1 4 6 1 2 3 5 6 di kartayı pas doğru. Rakam 1 22 rakam 2 22 rakam 3 10 rakam 4 20 rakam 6 10 rakam 1 rakam 2 vara barodara 4500 vara şeroy na 4500 vara Hoşmandoy vara marhamat menaysen 4500 şeroy na Barodaro 4500 vara şeroy na 4500 4500 vara şeroy na Pançer İslam bratın taksim şmekne Barodaro 4500 vara ya hiç kana mitruya Xeod ya dame sen vara kalona ya kajonu kasi mezana ku Xena sam dedi Akbar panç Barodaro xoişmando asta 4500 vara ya 4500 Omadım kış olmadı Omadım malim cun kış olmadı Çek adangala ki 4500 Barodaro 4500 vara şeroy nar 4500 vara şeroy nar Kas emezan kas hama rakamı duruyor agar 3000 vigriş meşa Hadi soli na Kore mekne malin da sol na po nikuni lejne garda da Ya kay slom kujoshi da kay slom nestay go fikrim beyaz zan hava kujoshi Barodaro 4500 vara şeroy na Menaysim xoişmando Aka İslam da efir nese çi Barodaro 4500 ve alo Nesi da efir akaçi ما گفتم نستی چی؟ برادر 4500 برای مرحمت می نیسیم 4500 Hoşmanda merhamet mi نیسیم 4500 vara Akbar 4500 Şonimsi pançe yavunite Kaç 60 Akbar ya kayık pançe da mı çina istasyona 60 Şiva Kondica 60 برادر چورنی چیک بکش مالیم جون نمی درویان گاب نیسته کجانم 3000 رقم 125 125 125 Numara başka ne düşük var el olmadı. Ha? Nasıl? Numara tam iyisi bu. Ne canlı taşıyor. O da tam iyi çalışıyor. Yak duyu panç oku yak akay pançere du akay slomay panç gobbara Tam düz de.
ها خب 4,500 و 9,300 9,000 12,000 بگیرش میشه میبریم برادرو رقم چند بود 3 مختم 4 مختم 6 و 7 مختم یک سه ها Yaklaşık 5 dolar. یک دو پنج یک دو پنج یک دو پنج یک دو سه چهار پنج شش 9 10 11 12 برادر چهار کارتای پس کارتوش برادرو کسی میزنه 12,000 شاشا مکشویم برادرو رقم 1 21 رقم 2 30 رقم 5 30 برادرو 6,000 ورا شیروی نر اکبر رفیقات بیار 6,000 ورا شیرنا 6,000 6,000 ورا اکبر ها انا ها اکا اسلام فایرات که برادر یا رقم چند بود 205 کی میگه کی میگه 5 بوزنه نیست اکا سیروی همین مردک رقم 7 اگه 5 ای دهقونی کانال اکا جون کسی کدامش هم بگیره اکا مرحمت بوزی کنا وای که کیف نمیتو یک اکبر فایرات کنه شو برای 5 تایگا اینا 12,000 6,000 ها 6,000 30,000 40 چند هزار میشه 6 ورا میگه 5 مانا وای وای گپ ندارم برا اینا فایرات که 4 کسی دیگه بیار تای 40,000 میشه یک ورا اینا یک 6 ورا مردک دروات اینا اکبر اینا 6 پس میگه اینا درو مانا خوش مادم مرحمت بیاین برادرو دروین کنی اینا 6 گرفت که ما گفتم دو تدرو که نه یا تدرو وارده اکای 5 جون 700 سمی دیگه می پارتیم شدنا برادرو 6,000 ورا شیروی نر همه ابوبکر اکای مراد اینا کجا شد که اکبر این هوایو باروی کلون دا میدروین هوایو بیار درو روناشون کسی میزنه اشیر مدارش حلو گاب نیست اکا گاب نیست ها اکبر بیار اونا شو کسی بوزینگره بیار خینه اینا وارای کلون دا ای بچه وارای کلون وارای نمیدرون اینا وارای کلون دا بیار فایرات کوخی بچه Bukaş. Bukaş bir tane. یا فایرات کنم شونا اکا اسلام یا علو قبرم یا گم تاشکتی Su çıkışına kadar daha فایرات که اعلام که اکبر برو یا وای یا اون میکروفون یا اعلام که گو برادرو 6,000 وارا گفتا که کنیش نه یه بکش بزنی
یه وقت خیلی کیف نته که بیا یگان کس بیا اکبر خیم ورای کلون شای زنی کیف کنی بخی وقت رفته سربارش کنی. یادم یه بکش بزنیم پلی خدمون ساغره گاوه تیدا بله اکبر گاو نه سواز اینم میکشم شاکه اینم میکشم یک مینوت جوی دومانوی سیاه. وارا چنده سیاه شما دی سیاه وارا 6000 سیاه سیاه ناسترینوش پاری سیاه ناسترینوش پرونده بچه ها برای چی که بردگی دارم یا توتشم. تمام اوکی یگان کس نه آمدن لغت که دونو کشونا سرتشون هم 300 رو رفتن. دیگه خود چی خود رقم 125 ها 125 125 شروع نه اکبر ای خلیل نبودی حال هم میکریزم خود سلام چی گپه تجکه خوش آمدی 6000 واره تجکه 6000 واره درو واره 6000 برادرو واره 6000 رقمی 3 و 4 و 6 و 7 خولیا دیگه از مودم دایی پیرا چیه دیگه که مدهی اکای مروجون خوش آمدی واره 6000 اکام بیو آنا ها واره شده کو او اکا واره شده واره برادرو واره 6000 خوشمندو می نیستیم بیو کشنو مایو بدرو یا نیست گام نه سینا اکبر جو میکشم اکا این اکبر نوازی همه یا آدراش کنون کی یا خوشو آدراش ها وای وای خدا تاو کنون کیورا اکبر دتا برم یا سیتا یک دسته 4 5 6 خولیا یا اکبر خودش بزدورا برادرها چند تا برم شروع نه چند تا برم کارتر نه کانکریت نه شوریدم یا گلا برش یا گلا چند کا خاکای اسلام دتا برم یا سه تا دتا اینا دتا برابر می برم شا مانا کن یا پروین کنی نه یا تبریک دتاش باس گاو نه ساینا برادرو دتا 3 خولیا 4 خولیا
6 خولای 7 خولای اوکی 1 2 5 1 2 5 1 2 5 1 2 3 4 5 6 7 10 11 12 4 رقمی پاستا کارتوش کسی میزنه 17,000 اوشا اکرام چور اکا اکرام واره 6,000 شیر اینار Çam kartı durma. Holy bey. Ha? Çam kartı durma. Yatın. Emanayım. Bırak gum şarpeşim. Ya tadım hadi bu dimut kucuma bi. Aka ekrom çok ne kaşım ol bemega badi vara brat. Tamam. İslam میرم 5,000 یا نه مسئلاتون بیو کشم اکبر بیو کشم که بخدم وینود ویساری باد را شیر نه معلم جان سوز خوبی میشه شگر بیو ما کارترم میکشم رقم 1 21 رقم 2 22 رقم 5 11 رقم 2 با 22 اوش شواتا رقم 2 اکا اسلام 17,000 اوش شواتا اکا اسلام اکا اسلام 17,000 اوش شواتا برادر من از این رقم رو شروع نار Sorbon şaş. 6 سوربون Akbar. Panşaş yazık. اکبر 5 میرا ساتا اکبر 2 2 3 2 3 اکا اسلام 4 1 5 شیر این همه پرش کو این هفته کیا اکبر 5 و 7 اکبر Dümüsü ilham. نه اکبر 5 6 نیست دیگه اکبر 5 و 7 اکبر 6 گرفتم 5 و 7 اکه مالی ایوا اکه اسلام مالی یا مافیا اکبر 5 و 7 اکه سوربون چنده؟ سوربون 6 ya. Ka sorgun şaş ya Turiyan anakın fi Akbar'a takça kuş kinim hafta panca Akbar'a dence kuş mekinim. Rumada gel mi bu? Ha? Rumada gel. Akbar. Aka Akbar Jun çek me parti Aka Akbar. Aka pançer Jun 700 ayvay munda geçerina. Sayram میگم بو های بوشو ایخته 2000 معلم 2000 ایخته ای گپت ندار مکان Panşer bir kartı gel. کی میگه اکای پانچر جون او زمه بینو شهرینار اکای پانچر جون پانچر 1900 این آز اکا جون میبینم شو اکا Yani siyocağı numarını yavaş. کی باش Bu uçku kızına versin. اکای پانچر جون چک واتساپ نپارتوفتی شهرینا Ya kartı kaçtı şey. 1200 600 دوری وخه نه نمیرسیم مردا که ما چه کنم واشی Sen bu uçku kabul arasında sen bir vakti varmışa. Böyle bir yaptım odan şah böyle bir karta girin. اکبر سوم پارتیم اکبر شهرینا سوم پارتیم اسلام بگی
اکا اسلام 57 تا دانو میخده نه اسمای اکبرا اکا اسلام اکا اسلام هستی ده افیر اکا اسلام اکا اسلام هستی اکا اسلام Hayat fitnalı da küçük. اکبر اکچه کمه پارتوین رقم هاشو اکبر چوکنم اکبر چک شمه پارتوی شیرنا 57 اکا پانجچون نمی اکا اکبر و چک شپارته تمام این قارتر شویدان میگیرم اکا اکبر شیر اینا و اکا اسلام دا چند و بزرگ هم می به خبر میگیره اکا میره با شیر اینا Katliam yapıyor. Bir de şey yapıyor. Kemal ki damla isku. که Kurgoyu kadar girmek havayla yapıyor. اکا چی میگه نه نکنه اکبر رقمات فروش دمونم اکبر Bak 2 tane giriyor. Bak tıktan da giriyor böyle şu. Tıktan taşla. Buna göre risk et. Bunu var mı? Arada kilo da gel. Ya suha şirkin gibi. نه اخی سوا عطفه نه دوسو ده اکا جون Ahlas desece onlarda. Ay suat ya suat yok şimdi ama. نه اکبر من میکشون خشیر نه وای بفکن عطفه نه دوسو اکا اسلام دیگه کانال ده 600 پارتو خشیر نه جون اینا من میکشم خاطر پارتو وی کنیم با اکبر شیر نه 600 می پارتی اکبر 600 می پارتی شیر نه شef gizalar to şef. Akas olmuş şey ya. Pul porta ve bir çura megake başıma ya suha şuma cumma da metiye tınarma boli do vah girip testi. Tap gir devam adım adım pravile mi vardı aslında şu kullanıyor. Hani tıkıl başı bağ kırıp joy kafa geç ne kurum yaştan hiç adı Allah koru. Ama kadar akamek ya çıkan usta da ona ya çalışacak ya. Arıyorum. O ziname parta aka akbar ju. Şer inar kan ya bir masala kışon kartara mardum der şirmega mardum. Aka akbar. Ne diyor panşer ne eski aşağı bulmuş. Oo. Tekrar kata medana bu konunu kormuyor anlaşıyor. Aka panşe çor ya gakta aka jun şaysa dore aka son du se akta aka jun 11 و 200 دمون اکبر 7 پنختن 00 مکا جون اکا اسلام نه دنیو با ایسود کا اکبر میکشن رقم 1 12 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 برادرو رقم 2
رقمی 5 رقمی 6 واره شیروینا خوب قبول 3 واره 3 اکا اسلام واره چور واره اکای پانشیر واره یک و هفت برادرو یک و هفت برادرو یک و هفت دواره هست یک و هفت نباشه میکشیم درو کارت رو شیرو نباشه یک و هفت میکشیم کارت رو اکای پانشیر جون خودت مورا خوار میگیری یکم اکای سلون برادرو رقمی 7 خولیا کاش کارت رو برادر رقمی 7 خولیا رقمی 7 باز این اکا جون پیلوس میلوس میکنه وای میکنه که پانشیر اکای کروم یا اکی اکبر اکای کروم و یکم نویس چیر نار هفت اکای کروم جون 900 میپارتن اکای کروم اکای کروم هفت بگو رقم 5 وارده باز یکای دوشنبه یکای شون امسی هازی کارتا رو وای میکنیم خولی میشم میتیم تا که جون اینا همه جده کن خولی میشه هازی باید دیم باره بفکیم اکای کروم جون 900 میپارتیم اکای کروم هفت داخل نیستم روست میگی اکای کروم میبریم برادر و کارت را ای بلای کارت پول بود کن یک دو سی چار هفت یک دو شش هفت یک دو پنج شش هفت سب راه نگاه کنیم نیم هفت افتاد گراب نیست که جون جون شخص پاک اکای پانچیر چور اخته اکا جون چور وارد رو واردی مینوس 300 اکا اکا اسلام یک و دوی سه اکا جون وارد اکا جون نو 400 دوری اکا اکرام هفت وارد رو واردی 0 اکا اکبر 5 دواره اکا 0 کسی میزنه 5800 اوشوا رقم 1 20 رقم 2 21 رقم 3 5000 سه توارش دیگه 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 7 اکای اکروم 5000 اوش شات اکا جون سه تواره بود مو خطا کردیم خود دو تا کردیم 5000 اوش شات اکای اکروم جون
برادران می نویسیم. اسلام چور Düzse, اوکی کی منشر چور یکه çok yakay. Yani şaş. Çok. Şaş. چور یک اوکی اکبر 5 6 Sorma milyon asıl olur. Sorma. اوکی سوربون 0 0 Davulcağız. 6 اوکی اکرام 5000 برکر هفته ها باز برادرو یا سر نایسیم اکا اسلام دو سه اخته اکا جون 8800 دوری اکای پانشیر چور یک اخته اکا جون چک میپارتن اکای پانشیر اکای اگبر اکای اکرون چورو 700 دوری چرا اینا چک میپارتیم از سون دورون Asıl doğru mu da? اکای سوربون دیا رقم تا درو ولی اکا وفتون رقم شاش درو ولی یازده و بسات باره مینوز کدیم اون 300 نول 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 که اگه نول نول 300 بله 300 روبل دوری 300 روبل WhatsApp'a panşer mega harfoftan. باز یکم نمیبین اکا اکبر شختم چک میپارته اکا گبر یک نیم هزار پارتی 300 یک 200 یک 200 600 دوری برادرها اعلام میکنم اکا اسلام 2 تدرواری 8 تا 800 دوری اکا پانشه چور 1 تدرواری 600 دوری اکا اکبر 5 6 تدرواری 1 و 200 دوری اکا اکرام 7 تدرواری 4 و 700 دوری کسی میزنه 1800 و شاشه ها Baydak canım. Müşteri alttan tuzakta. کنی پشتی دستم کارتو دیگه میکنم میبریم برادرو کسی میزنه 1804 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 با 22 شاتا شیرینا برادرو پافتورو پاستو پاس می نویسین شیرینا دو سه یک و چور هفت اکای کرون اکبر پافتوری اکبر اکبر پافتوری اکبر اکبر در افیر هستی اکبر معلم بودی چی؟ معلم بودی شما تشا بودی داریم
یک سکیز 18 درون. او پافتو آخه اکای سیروجون چیکار کنیم شعر نروخی وقتی در کاری دا نیستی وقتی در کار میسوز پره اکا جون می دایی می بی یک دو سه شش هفت یک چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت اکا اکرون هفت اخته اکا جون چور سات دوری اکای اکبر 5 6 اخته 600 دوری شیرنر اکای پنشیر چور یک اخته اکا جون 1800 دوری اکای اسلام 2 اخته اکا جون 8200 دوری کسی میزنه برادر 1800 اوش شو رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 Akbar hazır tutasın doğru diyor. اکبر 600 دوری شیر نار پلا پارت افت یک کپات خود باز کردی از اینا با گرفتم تا شیر نار اکبر ویدیو قفا که Yardüse ne panşer çoya اکا اسنوجان یک گرفت تا گیز یا سیف تای siroç چور یک واره اکا ایکی اکرم هفت واره panşaş xole mege ki siror همه پانشا sevara من پارت افت گیره پانشا سه واره درو واره اکا اکرم هفت واره اکا اکرم هفت واره اکا اکرم akikro mege sevara ko اوخ سه شیخ چه اوخی اکا اکرم هفت واره اکا اسلام جان اکا اکرم هفتش ده دروما شش و 5 و 6 اکبر واره ده شیروینا اکبر 600 دوری شیر نه دیم پات خودای باز دوری شیر نه yani nav siroca ki akbar bakına badi vara sırada ne bileyim mi gibi چانقه پارتگه باکا دا واتساپ نایس پول تابرا نروی کنم اکای سیرو جون اخای ناشتو دا چیکو کنم شیر نروخی ما بچه اوچه هم میگم صبر که شیر نه همیشه شد من خودم بود وای میکنم همینجا تماشا کدام گی شیر نه که اکای سلون سه شواره درو بدم هفت 300 دوری اکای پانشیر چور یک درو بدم نول نولین اکای اکبر 5 6 واره دا 600 دوری اکا اکرام هفت واره درواری اکا جون 3500 دوری اکا اسلام 3 واره درواری 2 واره بود اکا جون 7300 دوری اکا 5 4 یک واره درواری 0 0 اکا اکبر 5 6 واره بود اکا جون 600 دوری اکا اکرام 7 واره درواری 3500 دوری کسی میزنه 5000 و 3 واره بود چروینا دو تا میشید 5800 میشید بخشیدم تا میبریم برادرم رقم 1 کسی میزنه 5000 و شا 23 رقم 2 10 رقم 3 30 رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 رقم 3 باسی اوش شوا تا کای سلو
5000 دیگه اوش شوات شرینا او بخشیدنی تماریدو لاگمات Çor yak hafta. برادرم منسین چور یک پافتور اکبر 5-6 پافتور اکا اسلام 3-2 پافتور اکا اکرام 7 پافتور گاب نیسته هفته اکبر این ای کنات بای کرگی پافتور که اکا 0-0 میشیم شرینا میبریم برادرم Git polisi hoca parto. Yine neme partum. Ya da mak besta gove. Na iz da WhatsApp buraya nomur. Akay panşet haftor ka gyo. Akay panşet jon pul me partim akay akbar 0-0 akay krum jon sevud sad duri. Navis akay siro nez dabar bolo bro vai WhatsApp. Kudüs'ten şahsat duri. Hanşere mi veya mobil WhatsApp'ta. Kimi gel? Şey durum dedim. Durum dedim makam. Ki hem Müslüman ki hem Sirucur. Sissa duru bulan. Ne zaman çok iyi abi tamam. Ne yok yine mi baktım şu sissa duru bu. Nasıl bir şey var? Bak artık çok yaşıyor. Akay İslam düğüse dakay ahtay 12-7 dori akay pançer rakam 4 ahtay 600 dori akbar rakam 5-6 ahtay 0-0 akay ikram 7 ahtay 300 dori kas emezana barodaro 1800 osha rakam 1 22 rakam 2 10 rakam 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 3 تولد اکای اکرام جون او شاد 1800 تولد برادرم من اسم پافتور پاستور پاس شیرینو Çor yak hafta. شوریا پافتور نولیم اکا اسم پافتور کا Ne oluyor? Pastor selamı. İkram. Salamlar başını bırakın. Ne bir şey. Pastor okey. haftaş. اکا اکرام شور هفتصد اکبر پافتوری اکبر پاسی پافتوری کنی مردکی بینم چی؟ 500 روبل مالیم ما بودم چطور نمید سهره aytan ma tu çutalti bu ma da tu çutalti akbar akbar 5-6 paftore akbar İkram hafta. Yani
Aka Akbar. Sagre var ya hafazora da durma diza diga. Jo na dori pul. Sagre var ya bojo ta jam ekni. Aga saat tega paget taji karo. گام نه سانتنا دوشه باشیم من 500 روز همین شف گفت مال گفتم من تو را میتونم پروید میکنم نه کی همین آگاه تو نداشته باشی تقریبا نیمی راستی تو خورده گشتن برادرو رقم 5 6 خوله شروع نه یا اکی اکبرمون باز که رقم 5 6 خوله برادرو رقم 5 6 کاید رو اومدیم کجا کاید رو اومدی کجا میگه دو سی چون نوشیگی دبوله جونماز برو نماز کن تیا بینم که باور نمیکنم با باور که میگم تا که نماز کنم من باور نمیکنم نماز کنم دبوله جونماز با بعد چشمم بینم برادر رقم 5 6 خولش مرامت می نایسین رقم 5 6 اینجا دشم بسیتم bakayım çek duşunu روتا صفحه نگذاری راجو 15000 بود همجا چند برو مار باز کمی چورنیم هزاره بودو این هزار ایستاده هفت شش چنده من 10 تا boy نداری چی با دروغ میگی برادر رقم 5 6 خوله شروع نه شون امسی نشم شونسی شون امسی دار شون امسی 600 پارسال نه شون امسی همجا ده شون امسی پی بخشو چونم چی شون امسی 600 داری مترو رقم 5 6 ده شون امسی فیت کنی رفتی همین شون امسی فیت کنی رفتی شون امسی نمجایی شون امسی دمجای شهر شون امسی فتوایla bir şoku kadın bu okuyor kıvırta kafası çişi باید بلاغت بزن باید خفه نمیشه بگو pansasın böyle akıllı khani çıkışı teşe okudular o şey çıkardı شون امسی دمجای شون امسی یا همین ازان شیف ازان شیف کامون اکه پانشه رو پول میپاکنم اکه پانشه جون از خود چک میپاته چه نه 00 شدگیم که خود
و نونوش رگه ما بازی میکنه چک شد برادر رقم 56 خوله رقم 56 Allah. Allah bak. Allah bak. Çok adam. Ne parkında panzar mı parkında? Ya neyse. Ya neyse. Ya bu kadar pan şarj خوشمان است نه است برادر رقم 56 خوله شیر نه پانچیر چی گپ شد رقم 56 خوله اکای پانچیر جون این برادر مردم جمع بشه دیگه هم نیست جمع برادر رقم 56 خوله برادر رقم 56 خوله شیر نه خوشماندو هسته خوشماندو رقم 56 خوله شروع نه رقم 56 خوله برادرو رقم 56 خوله شروع نه که سربون 5 گیر یک گپ ندارم اکای سربون جون اکای سربون 300 نوشن شاشم گیر کی میگه خود رو خیلی برادرها شش خوله شش برادرها رقم 6 خوله خوشماندا می نویسین رقم 6 خوله چرا نه چی؟ 6 اگر چه کپارت افتون مالی گاب نیست رقم مال چی کراساف چی شری نه رقم 6 اخته اوز میبینیم چکتا شری نه اکای سوربون 00 شگیم اکای سوربون کتی اکای سوربون 5 اخته 00 اکای اسلام دو سه اخته اکای جان 12 و 100 دوری اکای پانشیر چور یک اخته 00 اکای کیا یا بو اکای سوربون 5 اخته 00 اکای مال چی کراساف چی 6 اخته 00 مردا کسی میزنه 1800 اوش شوا میکشیم رقم 1 11 رقم 2 12 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 3 با 22 اوش شواتا شرنا برادرو می نویسیم پافتورو پافتور پاستو پاس می نویسیم شروع نه اکای سوربون 5 اکای سوربون جون چک می پارتیم شد نه اکای کروم 7 گیر اکای کروم دکیو بوده همجا بودی دوستان اکای کروم خوشت شاش
خورشید اومد. آز اکا جون اکای پانچه راستی اکای پانچه اکای خورشید ادا فروش بته اکا اکلون دویسه یا دوری دوسه اکای که رقم 6 خورشید اکای سرگون 5 نه سرگون 5 برادر رقم 4 یک خوله شیرین نر 4 یک خوله اکای پانشیر 4 یک اکای پانشیر جو چک می پارتیم شیرین نر شاروخ چانسونی هستم اکای شروخ چانسمی اکای شروخ جون 300 روبل یک کارت بگیریش 1800 اکای خورشید از فرم تلفن چی اکای خورشید رقم چند گیرسته گیا 6 شش پانشه چوریا پانشه چوریا که نویس سربون 5 ها سوربون پانج اکای سربون اکای خورشید چه میپاتم حقیقت اکای کی پانشه رو نویسته چوریا که اوزیم ببینم کی فکرم چه گناده گیا کی پرته یا اکای خورشید چه کروید کن گاب نیست اکام از میبینم شیرین نر اکای خورشید شفته 300 دوری اکای سربون اکای پانشیرین اکای پانشیر اکای هزار دوری اکای اکای سربون چک پارتگیه اکای سربون میبینیم 900 600 دوری برادر اعلان میکنم میکشم باید خاطر میکشم اکای اسلام جان 200 اخته 13 و 300 دوری اکای پانشیر 4 یک اخته 1500 دوری اکای اکرام 7 اخته اکای جان 400 دوری شیرنر اکای خورشید 6 اخته 300 دوری اکای سربون 5 اخته 600 دوری کسی میزنه برادر 1800 او شاشه شیرنر او اکای خورشید جون چه گم 600 روبل پارتیس رقم تمنش کن 300 دوری اکای میبریم برادر خاطر کسی میزنه 1800 و شو رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 2 و رقم 4 واره برادرو 900 روبلی خوشمانده واره می نیسیم
Vara برادرو شیروی نر وارا خوشماندوی وارا می نیسیش اکای خوشی شش پاس اکای کرم هفت وارا اکای پانشیر یک وارا پاس وارا می کنم گام نیست اکا برادرم می نیسیم وارا این 100 روبلی یک و سه یک گیرتگن اکای کی راست سه اختا اکای سلو اکای سربون وارا می درو اکای سربون 5 جنای سیوارت می دروی اکای سربون اوه اگانی 300 دیگه می پارتیم اکای سربون برادر رقم 6 خولیه برادر رقم 6 رقم 6 خولیه شیروی نر رقم 6 اکای اسلام 6 وارا 3 هم وارم دروارگی یا کنه اکا اکای اسلام 3 هم دروارگی اکا سه وارا شش وارا به 3 udalít کرده بودو اکا اسلام جون 3 هم دروارگی udalít کردی نه نشده 3 استراگیا اکنی ده تبارت رو بعضی سربون همی اسلام bu sorgun bırak adam sorun çiğ ka sorgun bırak adam ek zorun mega ka sorgun şaysa şansı mı? şaysa dora sesa didiga Nerede şu tabii ki falan. hakay insan da tavara tavara hazır Ne var ses attı mı? Ben sakacak. Üzerinin hazır duri hakay panşir ya kavara drovadan şaysa duri çoruş varada hakay ikram haf tavara drovadi seynin hazır duri hı Bunu poşet. Якая خورشید واره پس که якای سوگون اکای اسلام دو دواره سه شش واره دوره اکای یوزنی مازور دوری اکای پانشیر چور دواره یک واره دوره شایسته دوری اکای اکرام هفت واره دوره سینی مازور دوری اکای سوربون 5 واره دوره مینوس 300 کسی برادران میزند 5800 اوشاش میبریم برادر خاطر برادر کسی میزنه 5804 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 برادر رقم 4 و رقم 7 واره 2900 رقم 4 و رقم 7 2900 واره شیروی رقم 4 و رقم 7 کی واتساپ نیست
برادرها رقمی دو سه وارا اکای سوم دو سه وارا برادران می نویسیم خوشمانده و می نویسیم بچه و چه می نویسیم شیروی نر 156 خولیای 2900 برادران می نویسیم واره چی؟ چند سمک با اینجا 2900 اکای مانچه سایدو 2900 واره شیرنر اگر سه خارطه دیگه گذاره 2900 19000 ویگریش میشه همین سه رقم دیگه اگر گذاره شیرنر نسته اگه خوشماندو شیرنر خوشماندو نسته وارده چی دی؟ شش بگیر اینا اکا جون شش گرفتم اکا کیه؟ اکا من چه؟ رقم شش گرفتم شیرنر 900 می پارتیم با چه و چه اینا می پارتیم گاب نیست اکا جون Alo. O biraz canda dambuzi. Ben canda dambuzi gustam. Bunlar gelmedi daha. Bunlar hopla. Canda medan. Hadi bunu ne? برادرو رقم 15 خوله برادرو وارد 2900 ویگریش اگه هردش گذاره 19000 برادرو رقم 15 خوله شیروی نر 15 خوله دو رقم دیگه اگر گذاره 19000 ویگریش میشه شیروی نر Manşe Said mega güzel. او مدکم برادرو خوشمانده نیست دیگه رقم دو رقم دیگه دار رقم 15 بکش اکا گاب نیست شیرنر 15 خوله یکی کدوم خوله 15 خوله شیرنر 2900 15 2900 مدرای تجه که یک کشم 5 کسته हाँ जहांगीर में आखा है मान छे
2900 دیگه میپارتین شیرنا اکای منوچه برادر رقم یک خولی 2900 میپارتین اینا پارت آکاجون اما شوریدم نگیرم کارتر برادر رقم یک خولی 2900 شیره نه کمی یک گذارد 19000 ویگریش میشه برادر رقم یک خولی 2900 همین یک هم گذاره برادر 19000 ویگریش یک هم گذاره 19000 یک اخده داگیرم اکا اسلام ما اکا چرجون پارتوش داد میکنیم شیرینار پارتو دیسکا یک دیسه جواب نیست اکا اسلام نه یک شانگی استم اکا جون کسی میزنه 19000 ایوز نه اکا یکی منچه و روی میکنه از مین وای میکنه نفهمیدم اکا منچه خوب چیه اکا او رقم 5-6 گیرستگی هم 5-6 آت شده پنجم میگیرم زشت باز میبینم اکا او گذاشت اکا جون اکا منچه 5-6 وارد رو اگه اکا جون 0 اکا جون اکا اسلام یک رقم چندش وارد بود 200 رو یک 200 وارد رو اگه اکا جون 2800 دوری شیرنا اکا 5 رقم 4 وارد شیرنا 600 دوری اکا اکرم 7 وارد سینیم ازور دوری اکا خوشید رقم دواره نیست 300 دوری دو اول واره بدین چنده دو تا 19000 نه دو چور واره واره دو چور یک سه وای اکا اسلام دو چه دو چور واره اینا ویا اکا اسلام من خیلی نویش باشه ریسک های گفته یک دوشه ریسک های گفته نویش بگه بستنی هفت اکای کروم دو خیلی وارد دروما موز بستنی چی نیست کردی چور و هفت دواره درسته؟ او چور و هفت دواره یک دی سه اکا اسلام دروا هفت چور وارد دو میدم اکا اسلام دو اکای کروم برادرو کسی میزنه 19000 ویگریشای معلم آیاتون نمیبروری بیا برگه ها ایسا شروع کنی شود خواهی شود واره واره یا برگه نه برادر بود از این میشرون که بوی اکای منوچه درمگه بو نگوه کی برای دیل هم مادک بو نگوه کی میستو خاطره یا اون کرکده یا اون چی شیر گفته های نکنیم مادک ازدواج کنیم هوا ازدواج دارم شده سر کشم
Tekin var. Ne tulta. Didi. Akay. Vay mekin. Bari taksim mekin. Akay mamadu mega. Bari mega taksim mekin. Boy dadi nim pul taksim. Akay slow. Yine katil olmadan. Kuş başını yiyeceğim bıraktan. Mebrem barodaru. Orada açıyoruz. Yak. Rozimin hocu. Du, se, çor, şaş, haf. Yak, du, çor, pan, şaş, haf. Du, se, çor, pan, şaş, haf. Maşallah. Maşallah. Ne akaka sezana hoş inşallah. Okey. Barodaro, kasi mezanın nızda hador bigirişe pul dada simaya bine da. Hemi va çtal ki na dode pul mul nes. Barodaro efiro tonsoza ham akasan igodore okey neyse. Okey neyse. Sekas varade ha? Çor kas varade okey neyse. Kas tamoşa dora efiro soza. Kşo okey. Malum çiston. Kşo akay mançer asti akay manuçer. Okey akay manuçer. Dur akam drovade akay manuçer hasti. Ya akay manuçer neyse. Okey. Barodarum ve kşon rakam yak. Bistiyak. Rakam dı. Bistedı. Rakam ise yozda. Rakam ço. Yozda. Rakam panç. Da. Rakam şaş. Yozda. Rakam haf. Da. Rakam dı babistudu. Oşavata şerina. Oşavata. Akay slomcu. Nızda hazor şerina. Ya bir şey. Malim çoriyaka. Duse akay sloma. Haft akay kroma. Şaş akay khurşeda. Panç ki boşo. Çor giriftagi am malim da ayxtar. Malim da ayxtar akay slom. Gapıd nadorum akay slomcu. Hem panç ki ha? Panç tecin olse mega. Akay sorbun oxi. Anakım aradarım aya hastane esmekinin. İçerine belki kodan ne var ya? Varak lodakın. Aradaro ya damak ma hastane esmekim şeroyna. Baba yakın diyor haşta gibi diyorsun. Akay İslam. O ya damak aradaro. Tugu se. Abda İslam. Barodaro kas çek na dora çek mi parti? Akay panşerin mada guftan şey. Panşer çor yaka. Panşer çor yak. Bu kya? Akay Panşir, Huşet, Şaş, Akay Hurşet İkram, Hurşet İkrama batı ceke ha.
خورشید چنده؟ شش ها؟ هفت خوشت. شش اکرام هفت ها؟ برادر از نومتون ای ورق بای ورق زارون سودم کم طبق میده تجکه پول میپر تجکه تجکه پنج سه تا چور هفته دو سات اکای پول دوشن در شایسته نول نولیم اکای خورشید شش خود بود نول نولیم اکای خورشید هم نول نولیم اکای تجکه پول میپرتیم اکای تجکه اکای اکروم سینیم داشتیم اکای جون سیو دسات دوری اکای تجکه چک میپرتیم و چک دور اکای ذات الله السلام و علیکم برسان از یکا هداش میکنی شیر ند میشه برات سلامتی باشه میشه برات سلامتی باشه کیا صورت برات مولی میشه برادر تو چکی یکای کی تجکی اومدن کارتر یا ازدیوات هم میکنیم در زمین Akay Muhammed John ha den var raqamı pırş dege şehrine çansmaya ka akay zatlı aslın o şehrine ya karta 300 ruble bir giriş hazır ağaçta da yakadın. Akay Muhammed John amca meysen kholi şida kacım tamam. Me brem kartar bardo. Hem çeki akay teceki ani godun akay teceki şehrine hadaş mekini. Akay teceki adaş میگیریم هستی فیر akay teceki akay teceki dayıfı rasti Perivod arsı teceki arslın kötü parçası yakında Akay teceke sesa dom açıyor. Akay slon du se ekte akajon 19 dori. Akay pançer çor yak ekte 00. Akay khurshid shash ekte 00. Akay krom haft ekte 3 dori. Akay teceke 5 ekte akajon 00. Kase mezana 1800 o şaşırına. Saçını oynadı Vection rakam yak 22 rakam 2 10 rakam 3 22 rakam 4 20 rakam 5 21 rakam 6 10 rakam 7 20 rakam 1 با 32 شوات شیرنا rakam 1 akay pançer برادرم بنویسین رقمتونو بود akaconu pas kına lobo çabuk rakam pas kişi lobo karta ra bugir şerna hem muamele konu ki bozum peş raftan biraz akay tece akay pançer anakice akay khurshid mundage akay teceke pul me parti haş vana hafto gab ne saz megrim haş vana paga ihtirog meknunca peş da plakata haş ne da khırda megrim akay mafya o şabratın akay khurshid ase akay khurshid
باز میبینم اکای خورشید بافتون میسته چی؟ هردارو رقم 6 خولی اشیروینا اکای تجیکن دارو اکای خورشید بافتون نیسته رقم 6 خولی رقم 6 اکای خورشید خولی اشیروینا اکای خورشید نیست یا اکای کرم برادر رقم 6 خولی بگی 6 قرض قبل از اسلام رفت برادر رقم 6 خولی شیرو نه رقم 6 خولی شش هم بگی گاب نیست شش هم پارت واکای کی تو چه که اکای تجیکی آمدن خاطر یا میکشنده شوری دمو جیبای کنیم Ay çıtav ve geçişim. Bira giriftim. Bakı uca giriftan o kuzper nakadın mafya. Hami gapotum gandan afurin ki. Bu malim John ne bay şaş hafta ve girim ta bozi ki yakın xıdı. Akım egi uçta da kistima medrum adam boşa. Hamit tecrübe olsa saçma boş. Vay Saşa beçure her şeyi te akay mı? Digan ne medro ya. Nasıl? Sarıtom şöyle kapıda mali. Pançere sarıtom şöyle kapıda mali. Şerina salomati boşay salomati meşamış. Sesadi diga akay sesadi diga nol. Marodaro kasi mezana azor 800 şava. Akay Londusya ekte 1800 dori akay pançer çor yak ekte yak 200 dori akay ikrom hafta ekte din 100 dori akay teceke panç şaş ekte akacon nol. Mero hamil ya juya partada. Varod mekşuyum rakam yak. Bisti yak. Rakam 2. Bist. Rakam 3. Bist. Rakam 4. 22. Rakam 5. Bist. Rakam 6. 11. Rakam 7. Da. Rakam 4 با 22 hoş şavata şerina. Men aysen baro daro. İslam jom rakamaya sepan. Boydu dinasti. Çorya, pastor, birisi pastor, haf pastor, Şaşupan. çoru panca pastor. Panç şaşan pastor da. Akay teceke çor akay ke pançeray. Ya panç şaş kola şerna.
شش خولی داریم بود. کی اکای زاتلو اکای تجکه 5-6 تا میگیری شیرنا یو که اکای زاتلو دا بتیم 5-6 تا میگیری اکای زاتلو دا بتیم شیرنا زاتلو بود اکای تجکه گیری شونه اکای تجکه 5-6 میگیری یو که اکای زاتلو دا بتیم اکای زاتلو ختم چه که پارستانگی اکای تجکه روی که نکنه دا خودت می نیسیم چی هم شش نه؟ 5-6 هم 5-6 میگیره که نگیره دا اکای زاتلو تیم اکای زاتلو چه که پارتو یا اکای تجکه وفکرون نا پارتو اکای زاتلو چی؟ بوجیز نخته بزن بوجیز نخته اکای کی زاتلو شیرنا چه که پارتو گرفتنی باش 5-6 اکای زاتلو هستی اکای زاتلو برادر رقم 5-6 خوله اشیروی نه اکای زاتلو وفکیم برو مدگی ایفی برادر رقم 5-6 خوله او بوزی پی پلاک رقم برادر رقم 5-6 خوله شیروی نر 5-6 برادر رقم 5-6 خوله شیروی نر 5-6 اکای زاتلو پارتو 5-6 اکای زاتلو 5-6 اکای زاتلو اکای اسلام دو سه اختای 18,000 دوری اکای پانشیر چور یک اختای 2,400 دوری اکای اکرام 7 اختای 2,600 دوری اکای زاتلو 5-6 اختای اکای جان 0-0 اکای زاتلو 5-6 اختای شیری نه در فیراسی قهرتر را میکشون چی تیزش کنی برو قامت چیپس اکای زاتلو امجده 5-6 اختای شیر نه هوی میکنیم کسی میزنه 1800 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 31
رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 4 با 31 اوشا برادر رقم 4 با 31 شیرینر اوشا شیرینر اکای پانشیر اکای پانشیر اوشا Kilo hafta. اکای اکرام رحمت براتون هم دوستی var neyse kesin. Çoğu ya. اکای زاتلو او زمجه پنج شش اخیر دکر رقم 4 زاد شیرینر ما فهمیدم ای خودت بو مو همین خودت نویسیم چک تا دیدم نویسیم اکان فیر قفا که میفهمی اکا نوم تگیر میلون کدیم در نوم خطا پو اونی توی کار نکتی اون وای پیشواز گرفتن که رقم 5 6 دخته حافظاش مافیا بود اکای زاتلو رقم 5 6 هفتوره یا پاس اکام bir tane güzel رقم جامعه که پول تو جیبس رقم جامعه پانچ رمون و پورا کای زاتله تبا استاموشو نکده بوزی جا اکای پانچه تن شایسته دیوه تبا بوزی تاموشو نکده بوزی کنه دقیقا دارم Tanrı kuştu. اکای اسلام گینا این پاکی چی بود بوزی بافتار بود پاس بود دو سه بافتار اکرام بافتار پانچه بود اکای اسلام دو سه بافتار هم Anlamayacak bu iş. Bak şey hafta gelip bu da bir anlasın. Doğru. Hı? چه خلیصه؟ Ne? Evet olur. سوداشه؟ Zaten ona göre kendi koruyor. Çaz bir. Cepsi. اکای زاتلو 5 6 خله شری نار گیریم تا 5 6 تاکسوی کرد کاگه مافیا زدی نیستان میا چه کپریدون سرش که شیرین معلومه بخواه ساگر o klient agre zonde na akay zatlo na megire diga Ne pastor falan ya. akay zatlo şahisa da vardı şimdi
Akay zaten. Akay İslam'a که معلمه gidiyor. Akay İslam گوش دارم شعرنا تماشا دارم گازم. والله دید. والله دید. Ne ben patlıyorum. Ne ne? Ya ne sakar zatlo şaysat parto şerna. Pançya şarkıda akar zatlo şaysat parto şerna. Akar İslam'a bir kana kalıyor. Nece kalsam adım söylüyor ki ciddim ne içiyor. Mafya akar zatlo şaysat yapar da gu. Akay zatlo şaysat apar to şer ne vay bozi kızaş bache uça. Pan şa şaysat paftona isagim ta şer ne. جواباتي أحمد İçre bozi akay Ahmetcan ya karta sesa rubla vigriş 1800 yakacım. Akay Fadincan akay zatlo gistagay panç şaşa şerna. Vaz şaysat me parte bache uça. Ha? Ne? Akay zatlo hasyam jada kan. Pan şaşa kılı da gistagay şerna. Vaz ina akay zatlo şaysa didga furid barodaro nol şilema geldi. Akay zatlo biyo ba hazır kılı tamışa ki ba mekaşım kartara. Tova. Başa ayaklarında da grip şimdi. Ona şov var kayfa şu ben. Çok pan şaşaf. Canım zaten şaşmamda. Çok belki de. soğuk şu. Aynen soğuk şu. Yapancı karnıdan. Soğuk şu. Soğuk kahvenin aklına şey duruyor.
کدیم معلوم نسیم سات خویز دای میخندی اکم روجو نهجا اکای و ایزاتلو چک پارتا کانتا ایزاد جون افیر تا پیش کردی اگه ندارم برا برادرم مکشون کدام 1884 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 4 با 22 اکای زاتلو دو بول پدریا شایسادی تی نمی پانشیر گیری شیر نا عیب من استاد Dürse. Haf. اکای دون دیوسه هفت اکای کروم اوشا برات زادو چون Çok yavaş. ها تو دیگه اکای پانچی ده و اکای زاتلو دیم برا کشتنم اکای اکم برا چه باید دادی نه دیم برا چه نه هوی کم شیر نه برادران اکای مراد نه سالون از کجا شد اکای مراد نه اونجا شما دی هستی ده فی رقم 5 6 قوله شیر نه زاجون دیم برا من رقم شیر بوده دیست خدا بگیر رقم شیر دیم برا جونت خلاص شد زاجون دیم برا من رقم شیر فوتا جیبس کرد بگیر رقم شیر خدا بگیر رقم پانسون پارتافتون کارتای خولی شواد بگی کارتای هاشت نه بگی میشه اکای مروجون رقمی 5 6 قوله بگیرم شیر نه اکای زاتلو هستی اکای زاتلو رقم 5 6 قوله اکا این اکای مروجون چه کمی میشه اکای مراد 5000 اکا جون پارتوفتی اکا چورو 400 دور اکا گرفتم اکا گرفتم فاتو دنیا سینه استعمالی نه با اکای مراد he با پلا پارتا بودا اکا جون من ناو دیدم وای کی میکای وای کرابه افیل دایا وای کدو اکای فاطمی جون خولی مشم میگیریم تا اکای فاطمی جون یعنی اکای زاتلو کجاش چه نه ما فی اکای زاتلو کنی گال نیست اکا کانت فاطمی نه دیگه موزیک کانت فاطمی vay zat vay دیگه کانالی من نمیتونم اوش نه بیا تو یک اوشو بگم چی را تشویق کردی اکای فادنی هم چه تخونوخی
برای چی میخندگی ما بین شعر نه یک خالی هم نه نه پیش بود Isso é como Isso tá lá kadar değil. Malum yine olma. باردار اکا اسلام دوی سخته اکا عبده و چورسه داری چیگه اهلی و خانده را سرون کردن اکا اسلام که اهلی و خانده را میگه اکا سرون کردن اکا دبار بیو توبه یا کیف اطلاعه گفت Akay zadla mı yapıyor tabii güçlerine. Akay zadla oldu güçlerine. Daha git rahat bakak oldu. تو Akay سلام دو سخت akay abda و چورسا داری akay پانچه چور یک اخته سه شایسته داری akay کروم هفت اخته akay جان دو سه ساعت داری akay زتلو نیستم akay مولان چش اخته چور ساعت داری کسی میزنه از رایستان کانترک دیگه از مونده زدیم سه شایسته باید دو چور ساعت بود کی دو چور ساعت بود کی پانچه دو چور ساعت میشه نما چانقا دارم وار پلو تا دانم اکای زتلون ایسی مافیا یک شرکت میزنه از اون 800 شهر رقم یک 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 برادر رقم 3 و رقم 7 واره بچه و چا چی؟ پیزتلا 8300 دوری کامیرا تکیش کشکرانه این بوزیده خسرا و خوجه دو سه واره اکایس دو واره ده اکایس لون سه واره ده دو تواره مدروریم آره جونشی شش کرون ده فقط چیگه شش کرون کای شش کرول ده جمعه ده گسیم 22 گفتم شش کرول ده میگم شش کرول ده فقط اکای اسلام جان دو توار دو اکای فاطمین 4 و 5 روز اکای یحیی سلام علیکم معلم و علیکم با سلام اکای یحیی جان خوش اومدی اکای مراد شش وار درور میگه اکای پانچه تک جمون استگی اینا اکای پانچه رقم چند تا درورون اکای پانچه ریاکشن همه درور میگه اکای اسلام جو پانچه راستی پانچه این کتی همین چوری پانچ سایمون اوز بست اوخکن نگیرم با میگیریم اکای آیو جون خوش اومده اکای آیو جو بود ده شش واره اکای مراد درور رقم 6 بود برواره دنه بود یکم اکای آیو جون رقم خلیاس پول پارفتن باشه اکای چلیک عبده ده نپارتو اکای آیو این ای وای دا 82 76 دا اکا پارتو
Aka Yahya Famsodi Malim Chor. Na Chor aka iz Panşer. Yok ya kayakina bin. Nol bidi ya boryak disa zadi na diyum bora ya kuchudu chorsa zadi akajon na sev şay sada vay karagi akajon. Yine dubo pli akay zatula zadagi akajon diyu chorsa da sev şay sad ya bor yakımdan nol bidi ya disa bidi vakt akay zatula duruma diyu chorsa da vay zadiyu sev şay zadi. Akay pançer ya video kafa ki çam burdum badum zagi me fahmi akam. Sırav. Yok sos konsam akay pançer. Yine akajon omadem a çoryak nol jde makava. Zadi yak dısat, dıra kamıt minusu yak haşta zadi yak dısat. Zadi akajon düğün vara, seta vara dumbadun zagi med seta hami vaya bozya. Neden yaka? Se bozya dumbadun gibi sodi. Hazır dısat doştum, hazır haşsat zadım. Şiştim. Badi ilk dubu hazır haşsat. Hazır dısat na doştu akay panşer şerina nol bidi baçevça. Nol bidi odrina mu amcad vay karagi nestim şerina nol dim baçevça panşer. Ama efir ta kafa kime bini. Kuba çansı mı şay sokun. Yine sok akacım. Sev şahisa doz dori dura kanta bu çor dısarmışı dura kanta dro vara gi aka sev şahisa doz dori. Agar vara da dro yakacım hem bu minusmışı. Xıdır video takip kuma medon daftarın tuğri rafsa tuğri yok sıra. Hayşa neyse geldi. Soy kati yak dinamo şay soy dikkat yakam. Hazır dısat doştum. Hazır dısat doşti. Hazır nol bidi aval. Hazır dısat kadi dubol vara girifti. Ay sari bozin oz akamatra pol ne akajoni sokto mekirim ya daftar ina. Delav dakme şerina mana. Ham maç delav dakme kate şerina. Mana. Tamoşa kı. Mana. Şer çor vara da o çor ne vara da yakadın. Neymiş ya? Hani varadan ne büyüyor hani kartta. Ya iso kaka xsra ya video ta qava ki aka panşeri yo aka xsra gustodan aka xsra vi chi akajom no da ki name don chayo panşer gum ta aka xsra gum iso ukşa akip kun o video ra akip tamusho ka akajom. Ya bu peşa rakami vay zadi du bone dumba du rakami ya zadi akajom ya ki dısana dus nol dişerna. Çünkü ki var adruma dia ki do var Amiye git çoğunu ki mağazaya git işte amiye git çoğunu. ki Okey. ki Buradaki çoğun fasulye tabi var ama işte işte. Güzel iş ya. Kisi o kitabı başvet doğru kisi o şunu. ne çok doğru Ama da bir samimi varsa ne kadar getirecek friye kadar derler. ne çifre de Panşer. var da rakami 5 kolye var da rakam ya kaka slonjon khide da giriftim malim çor bolvara giriftim
به ما ویدیو همه یادم آگ به ما برای ویدیو تو که پنج اکای فاتدین جو چه کروی که ما از برای تا اکا ویدیو پول نه اکای پانشه وای میکن دکازات و کدام تیم تاک ما تو نه ویدیو وای میکن مکان Fatih'in de pancaları değil mi? اکای فاتدین جو چه کمی پارتن اکای فاتدین چه کمی پارتن شیرنا گام نیست اکای سلونجون گام نیست Ya kayda bu bozu tamam kaç ya? اکای محمد جان ما قفای بدون نیدم تا اکا جان همه اکای سرمون بخشی جو تا کی میخونی و گفتیم شعر چی گفت؟ جو تا کی میخونی جو تا کی میخونی باز یاد دماغ اکا یاد دماغ بستو موز ویدیو تا گیرم اکی بلکه رفتر کشد بعدم aynı arkaya zatılar girişti ha. Oldu. Çok oluyor Ankara. آخی مافیا جون شعر نگه پدروس اوجد آخی نول بود شعری نروخی یا بروش دار نول بود بچه اوچا این میگه ما یک دسات بودم میگه این نول بود یک مخی یکم زایکشه سه تایگه نزاد اکا جون وای که سه و شای سات چیه چور برده اگه گپ درست نول بود اول شعر نه زد یک دسات چید اینا باز زد اکا جون میسو سه و شای سات رقمش دواش دیگه ما دفعه یکی یگون که دوای نمیکنه اینا مال چیزش دیگه بخدا خواستم سه بر زده یه چور برده اگه یا برده نول بود اکا چند میشه؟ چور 800 میشه؟ بخی نهاری دفتری من همه شکر افسوده و خشیر نه Xanlı yaptılar şimdi. Ya bunu şuraya نه خیلی همینجا وای توغری نیستگی بدیم خی یگم چی نبودم جا نه نخده یک دیگه درو یک اسلام جون از بیست Burada bana ne olur çor. Çor varmış ne gibi.
600 panjsher chora droga İyi. okay panjsher 700 okay Bu güzel. Şurama bak. okay ekran hafta dvara da ya okay ekran 200 200 okay Murat rakam 6 droga da seyni mazur duri akım xidmonda çek me parta okay ekip çek part of numuşçu bu Fathdin okay Fathdin John 00 rakam 5 ekta aka din Aka İslam سه دوارا دا بود یک دوارا درواری 15 و 600 دوری اکا جون اکای پانشه چور آوز دوارا درواری اکا 300 دوری اکای اکرم هفت دوارا اکا 200 دوری اکای مراد 6 دوارا درواری اکا جون سینی مازور دوری اکای فاتحین 5 دوارا درواری 00 کسی میزنه 5800 اوش شیرنا Hakay zatlo jon karta o zigzag tamam şu çerina. Mebrem barudaro. Yak du se çorpan şeş haf yak çorpan şeş haf yak du çorpan şeş haf. Barudaro kas mezana 5800 oşo. Rakami yak 11 rakami 2 21 rakami 3 20 rakami 4 10 rakami 5 12 rakami 6 10 rakami 7 11 rakami 2 ba 21 oşşava taşerna raka islam oşşava men aysen barudaro Aka İslam yak duyuse Aka İslam yak duyuse Aka Murat 56 Aka İkram asya Aka İkram Tamam. Şura vay ne durum kartuşunda Senden ne istiyorsun? Çili ne istiyorsun? Pançer usper na kadişerina Aka Komron John çek parto Aka pançer usper na kadi Tamam. Aka ekran tram usper na kadi ba divara boya navisi barudaro Selam aleyküm. Salam aleyküm bahamak. Ve aleyküm barsam akay komrum jun. Akay pançer jun ba divara men aysen şeroy na. Ba divara men aysen koyde khununa ayo tunna brode. O var bu. O vara bu. O vara bu ku şerna çorta drovari. Akay komrum jun çek aparto şerna. Yakıdaki girişe giy. Hı? Yakıda izan bu da giy. Ne? Anşendo. Akay var da İslam'da. Akay İslam'da istedim.
Dakika neyse ki hemi. Akay panşer. Çoriyat. Akay Kençay. Akay panşer. He bari bola ya kamen tabolo kişerine. Bar nevis okuyun ha panşeri bar nevis bar di çoğu haf nevis. Mamica bir kapı var sarışmıyor. Hadi vara. سلام علیکم ای وای نه سما کامنت خدمت میخونم مخیشی سیونه صد اکای کیو درن قاوز دایی مولدوری اکای کمرون اکرام درن قاوز دایی اکای مراد 5-6 ayağın دون صد دوری اکا Abi İslam nevisteki ne nevisteki. oxuyuna bolo ya bina go havaya bolo ya bir akay pançer İyi bir bu izzat bu tege böyle hava izzat bu ki zahiri tamam büyüklerin borcu doğru. Ne nevisteki izzat diyor çünkü nevisteki. akay pançer bari bolo ya bir şey ne WhatsApp sos kedi asma akay cavlun salam aleyküm ve aleyküm var salam akay cavlun xuşoma dişeri ne pançer yak düsse ne istagi avaça bari bolo rakon joy kholi asta ne akay cavlun jon o fora çek tapar da akay jon joy kholi shid megirim ta akay komron çek apartof ta akay komron akay komron hasi de filna boş akay çor haf tametem şuna şerna akay komron de firasi şerna akay komron de firasi çorma akay komron ya bu shit yok raf ne olmadı akay jonozi gözüme benim bu komron malum şaysa rubl parste akay komron komron pan çor hafta ya çor hafta kan no akay komron çor hafta no akay mrod 5-6 hafta din saat dori akay İslam yak dise hafta akajon 28 saat dori پس همه زنه 1800 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 23 رقم 7 10 رقم 6 با 23 او شوات اکای مراد من ایسیم برادر پافتو پاس مانیم پولی مارو پاتو گاب نه صدا واتساپ نویس اکای پانشر پول تمه پاتو شد Hangisi? یک دوسته اکای اسلام Cağılın çoğuna gireyim. وای چورای وای اوخی Ay paspor. اکای کمرو وای نکنم چورا میتین شد Kiran paspor nevisteki. Bu değil mi? کنشا میکروم نه چوراف کمرون که کمرون رفت کمرون پارتوفتم اکای کمرون رفت میزم چی رفت Ama ne kadar aşağıya paspor bozuk güzel mi? اکای کمرون تیم رنگ اما اکای زتلو اخی در قفا موندی چی Pancı şaş. Havay kartıya cam pol buraya da kımı girse gel makam ya bu. Yanım ihtiyacı da aktar tamam bu mu sen yoksun? اکای کمرون بازی گذاشت رقم 6 گرفت برادر اکای اوکی فاکتوریو پاس اکای یاهیو هفت اکای اولون چور اکای جاولون اکای یاهیو سوما می پارتیم برادرو چور اخته هفت اکای یاهیو میبریم Pasaport rakam puşidan. او İkram ne var bu hafta işte. اکای اسلام اکای کروم جون رقم نرسید اکای اسلام جون یا دماغ میشینیم اکای عصبه آروم میکنیم اکای مراد مراد 5-6 ها 5-6 پولی مراد پاس
Şiva bak ya ne kanun kuma sayra ya khelum. Aka yahyo. Aka yahyo. Panşera Pulca Partu neyse. Ozi. Aka yahyo hav aka cavlunu ço. Aka cavlun jon çe kadar ame parti aka cavlu. Ozi name parti aka. Okey akay konulun badi vara neysan dar kokulu ye baço bozduran fakat paftor mera vara kişit badi vara sırazdan o merme neysi. Vay kavna dura. Kadomi boş hami yakım duyum teyim çorun. Muali havay me girem akacım. Vara kişit sırazda badi vara neysi akacım. O diyor ki paftor mera vaka. Çok kademe gel. Aka xonde smoki var, şimo naviste paftor ay bratan var. Ay şimo joy ki vay mardum paftor kadagen bu ay var navisan şimo naviste aka. Badi vara navisan la bu vara o kongudaşta gibi. Aka zatlo rakamı pırışla aka zatlo. Şerine rakamı pırışla gel. Okey kajon namiye ma dami peşin vakti ki vara elom nekin ama me kapım sağmetim ay havay me girum aka. Vara vakti vara şimo naviste okey aka badi vara ya konu ya gıday na naviste uje. O manama diyeceksin tüm na otin naviste uje vay diyum kuje ne konsarmış aka. Naviste moj ne metonomi koro paftor ay oli. Vara kişi yakın oçlata diyum oçlata navist navistan gi nomri xolemo prilagar nekinim taka sıra me girin tuna. O zaman nigo ki hem bozen yok hem vara kişi sıra da akı badi vara rakam navisi. Xod vay bozingaroy ki bozi doysan da vara farna dur aka badi vara rakam navisi. Kase ki rakam navis rakam ya o emeşava. Bari abi xutuna xeri qamat ya ka bay xeri de xutuna anlar. Barton olmadı aka cavluncan olmadı şerina olmadı. Mera sakay krum jon zigna şanem numero ina. Gabne sakay pançe rozina şerinar me partum to. Çekora kabul kılın baçe uça. Kavlon paftor bula. Ki Na o navisi paftor. ha komron ifiriş kafoya. Hami du borse borilon kimna olmad. Fam ki misop nefiriş kafoya dara vay kan bozirak zavundan ko. Raftun malim. Olmad aka yahyo jon şerinar olmad azor ay sad ay khıdıt olmad baçe uça. Olmad şerina. Akay konu ama evde tamaşa ki muayda uçum. Pişmali laf o pişmuna o ne böyle açıydı da efi tam kafa efi ateş mi? Kardeş mu çünkü gibi. Çenga. Paftor ne isim de var ne böyle var. Sevunu saduran ki. Kumru na o şey var. Ne o navisi paftor. Aka komron jon çek tavız ham pli perfect da cumene esme mune makajon hami yo xolişet xırda megrim. Sev şaysa da komru. Aka komron şaysa da na olmadı aka hami xolişet megrim ta. Ha o din çek aka ki partum. Vardar nam çek aka va pançer ame partner şero na tamam kartara huy mekni. Akay pançer. Akay pançer raf. Akay İslam yak disa axta şerna 20 disa dori akay murod 5 axta 4 saat dori akay yayo 7 axta yakni mazor dori akay jawlon 4 axta yakajon 3 saat dori. Kas emezana azor 8 saat o şo malin partoftam. Akay komron jon oma çekir şerna da jo qayt kagim xolishid megirim takajon. Rakami 1 20 rakami 2 21 rakami 3 21 rakami 4 21 rakami 5 20 rakami 6 10 rakami 7 11 برادرو وارا رقمی 234 من ایسه خوشمندو وارا 900 روبلی امالین پافتور اکای کمرون جون افیر تا پیش که افیر قفو بتراکم افیر تا پیش که شرینا هفت وارا اکای اکرم وزی اکای احیو اگر ندرا خرد میگریم هفت وارا اکای احیو جون هفت دوارا مدروی
Akay Murad yagam rakamı da medro rakamı şaşıştı Akay Murad. Akay İslam yak vara. Akay Yahyo haftet vara. Akay Murad panç da vara nadroy panç da akay ikram vara da dururim şameşa akam. Akay Murad hasti. Akay İslam yak vara duruya kadın dahu sesat duri. Akay Murad şaşa vara duruya kasiyut sat duri. Akay Yahyo hafta vara duruya kadın şaysat duri. Akay Cavlon Çoruş da var ya. Sesat Gabnes panç pas. Akay ikram panç da medroy vara. Akay kro efiriş kafaya var çi. Panç vara. Tamam akay ikram panç vara çan kapıl doş düğü sesadan. Akay ikram panç vara kacun yakı çorsa dori. Akay İslam düğü se davara yak havara drovar nizda u sesat dori. Akay Murad şaş havara drovar se u dusat dori aka. Akay Yahyo hafta vara drovar şaysat dori. Akay Cavlon çoru davara sesat dori. Akay ikram panç havara drovari hazoru çorsat dori. Baradaro kasime zana hazoru panç hazoru haşsat o şişava. Panç hazoran se tavara bu çeroynar panç hazor o şava. Sarı bak khande. Bu je kabul bu da kha kime gitmeyin kılındı. Bak bu zambi aşık var mı? Bu kanama bak. Hafta pek yok İslam İslam soji bırakma. Akay zatlı kalkan esbiga. Akay zatlı John meş akay zatlı John. Akay zatlı ne yapmış o şey. Mebrem barodaro kartara. Hani komutanım ve çonam ya durumun diğer kanı. Efil bu efil beş Çok şaş. Çok şaş. badi ki elon ki bacho badi vara kadra kan dünyanı. Barodaror vaqt badi vara barodaror raqam minavисим raqam sheroy nar kha bozingaroy kuna meduni bozingaroy nav kadon dromaga badi va vara miso raqamoton ayse raqami 1 11 raqami 2 10 raqami 3 20 raqami 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 برادر رقم 4 و رقم 6 وارا 2009 صدی شروینا 2009 سری Yakıdıysa vara. کمرون چورا نسی Akay slon din sadi arse rakam tadrorum şerna. Akay slon. Akay slon hasti. Akay slon. Bale. Yak dilse. Akay yahyo. Akay ikrum. Din sadi rakamotuna vara medrore. Panch past. Akay Yahyo pas. Marodara خوشمندی رقم 57 2000 vara. Komuna peyda. Akay Komron din sadi vara medroy 57 خولیا. Akay Komro din sadi vara medroy 57 خولیا. Akay Komron هستی فیرداکای کمرون برادر خوشمند دین صدی وارم نباشه میکشم کارت را برادرو
کدام خویشمند باشه رقم 57 خولت 2900 وارا خویشمندی رقم 27 به 57 برادرو 57 اگر دوره چی خبی آکای کمرون کدام 57 در دوره اگر 57 تا گذارونیم 19000 ویگریش میشه اگر 57 گذاره شیروینا برادرو کدام 57 اگر گذارم 19000 ویگریش شیروینا 57 اگر گذارم نگیرم چی؟ اکا یا نه چی خبی کمرون هفت اکا یا مدرولی هفته برادر خویشمنده رقم 57 2900 اگر هر دش گذاره 7 واره اکای کی یحیی 7 واره اکا یحیی جون ما فکرم پول میپارتیم ده اکا برادر رقم 5 خوله شیروینا رقم 5 اکای کمرون جون هولی ننویس چری نه هولی ننویس همی رقم که همی وارا اعلان کنم که کی میبره نمیخواه که آدم برید با نویستن سر میکنیم برادر رقم 5 خوله بگر 5 هم گذاره 5 اگیر محمد جون 2900 ایکی اکای محمد جون اکای محمد جون 2900 شری نه 5 وارا گیر 5 اکای اکرام اینه کی اکای اکرام گیرم 5 اکای اکرام 5 گیرم اکای اکرام 5 وارده 2000 گیرش گام نیست اکا جون چه کمی پارتین اکای اکرام و اکای یحیی پول میپارته اکای اکرام 1500 میپارته اکای یحیی 2300 اکای یالون از 300 روبله وارد آمده بینیم اکای یالون ها؟ یک بار خوله یک توسی اکای اکرام گیرسه ده 600 ده چورش شاش وزرارش توسی ای وای بروم ای سه وارد آدم مستدی وارد یکی 19000 5 چی خوله هست وارده اکای اسلام جون 5 گیری اکای اکرام برادرو سخن کنه 2 تا برمیو 3 تا سه تا بود گاب نیست اکا 3 تاش میبری اکای یحیی اکای یحیی 5000 پرداخت پنج 600 باشه دین سانتی دی 700 نه دیو 700 دیگه دوری که جانو 300 دوری اکای اکرام 200 پرداخت چیم پرداخت فهمجم کی اکای اکرام 200 پرداخت 600 دوری 600 دوری که یک شش وارد 3200 دوری اکای اسلام یک 200 رو بردم اکای اسلام اکای اسلام 3 تا برگفتانه اکرام کتیس یا بود دیگه یک شن چایی با سه تا بود آماری یا بود دیگه زمین خیلی چو خیلی بوش
Акай Ислом як ду се вара дроварди 10,600 дори. Акай Мурад 6 вара дай 3,200 дори. Акай Яҳиё 7 вара дроварди 2,700 дори. Акай Ҷавлон 4 вара дай 300 дори. Акай Икрам 5 вара дроварди акай 600 дори. Бародаро каси мезана 19,000. Не ки маълима фаромӯш намекунем бародаро. Маълимам инҷа ба умед ай. Ки пулотон да дасти ман то муаллим розӣ набоша ку медонам пул намера. Бародаро баъди вара рақамотон нависе бехафагӣ шава байният гиртум. 1 3 4 5 6 1 2 3 5 6 7 1 2 3 4 6 7 икрам чӯкади. Бародаром мекушем каси мезана 19,000 ошава. Бародаро ҳама нигоҳ доре. Ҳо нависе ман меҳуй мекунам. Ҳама ҳо нависа чанд кас ай? 1 кас, 2 кас, 3 кас, 4 кас, 5 кас ҳа? 5 та ҳо шава. Менависем шерои на маълим даст ҳазор. İkram kabul ay. Қабул ай ҳо Ho. Я тайга ки буд? Акай Ҷавлон. Ҳо навис ки мо фаҳмем дар ҳамҷаи? Акай Ҷавлон. Ме акай Ҷавлон неста чӣ? Генерал. Акай Ҷавлон ҳо навис шер на. Акай Ҷавлон. Бародаря зангиш занем чӣ? Ӯ мардак тамошо накарда мо вая мекушем. Zandaşa soğuk. Акай ки акай Ҷавлон занг зане ки хуб шавая да шерои нар. Яке ҳози мекунӣ ки меяки ман набидим. Cavlon. Çiğe paygavla veska kakta. Акай Ҷавлонҷон 4 двара дай эфира тамошо дорӣ? Эфира тамошо дорӣ акай Ҷавлон? Ҳо гу тамом. 19,000 вигриша шерна. Тамом. Бародаро мекушем каси зан 19,000 маълима фаромӯш намекунем. Рақами 1 10. Рақами 2 21. Рақами 3 21. Рақами 4 21. Рақами 5 12. Рақами 6 20. Рақами 7 21. 4 та. Бародаро рақами 2, 3, 4, 7 варая. Каси медроя 8,500. Хоҳишмандо марҳамат менависем 8,500 шерои на вара. Ака Абубакр ва қизиқиев ҳамин қартакшои уҷа бар ҳамин кадоми қарта дорам ман мисол оҳиста мекушам ки ваён кайф када уҷа дар дил дар ташвиш аст. ҳамон хе мегӯям билан нигоҳ кунем ини ки мезана гуфта 4 кас ҳамон хе 4-5 кас кайфиятш дар ҳавае да. 4 казакашон бародаро. байнда акаҷон ҳамин 8,500 мешавад. хали ягон чӯя намешавад. 8,500 хоҳишмандо медурем. 8,500. окаш тамом 4 казда мекашем. Рақами 7. Рақами 2, 3, 4. Окей. Акли стол не светни. Надумаю, не. Чакан мисин.
19 hazır. Barodaro kasi mezana 18 hazır şeroy nar. Hakkı stol. Kaç levon kasına metruya. Kendimize kaç. Akın bir sürü sultan. Kaçamı çok fazla uçlar. O yüzden kalpim Ha? 100 set çor ha. Çang ta burun barodaro dutayo seta. Bu ya president da var ay kalma da peki. Akay mali Muhammed kurs çişi neymiş da hast bu. Muhammed vay WhatsApp da neyse WhatsApp da kına namedum çıkali bud ki akay jongi. Ne ki gap tuğra neymiş da bu şakacım. Kati ikram vasılar kati neymiş da mere papalam arkadaşlar neymiş da vay mekan gufku musun? Musa ayakini mazar çan kamis bu. Barodaro çanta burun barodaro. Akay İslam, akay Cavlon var adı ya. Akay Cavlon haft, akay Yahyo. Çanta burun hasta fizra şeroyna. Kaç. Ne çanta burun aka. Megum çanta burun ako. Kartara çanta burun. Kaç bırakın. De tame burun kaya gani barodaro. Na de ta barobar. Yak khule panch. Shash. Ham khe. Yak de se chor haf. De se chor haf. De se chor haf. Yak de se chor shash haf hash nu. Çanta biri. Ne barodaro se ta karta ki past. رقموی پاد میزانی برون مکشی براتون رقم 1 رقم 2 30 رقم 3 22 رقم 4 21 رقمی 7 11 رقمی 2 باسی او شواتا اکای اسلو مالین فراموش نشود کنی اکای کمرون 4 و 7 اکای اسلام 1 2 3 5 6 کن اکای مراده اکای مراد Ya hafta gene ne durayım abi. Tamam şu kadar yok. او Yok kadın. اکای یا چور هفته گرفت برادرو اکای یحیی جون برادر اکیا پادخود دام میگیره کدام رقمای نیستگه هوایی می نیستیم که باز بعدی با رقماتون رو وای میکنیم Ama kartoşa girsen ama ondan mı? معلم یکنیم حضور اخته براد گپ ندارم اکای یحیی Daftarı da ne tamam ha. Haberim yok ne diyor. یکنیم حضور کنیم Neyse öyle şey. Saat soyla. Baktım hoşuma şaka yani tiyame benim ankara'da şey. اکای سلام یک دوست یک گرفتگی اکا جون 28 700 میشن 28 700 bu yakını az olmuş ki ne 27 dese Şimdi sana önce da. no okşidu Hayır soğuk akıyor. Şimdi oldu. Oldu. Soğuk. 27 dese anca bir peki yakın ki neyse gel yakın ki neyse gel hafta Çoğu hafta kinaysa ya konron. Bari bolu. Aka yahiyo jon yakın hafta çor hafta komray neme aka jon nim çor hafta hoz pul dora şaysan met megrim mekaşen nazar aka jon xta aka yahiyo josh neme durum şerna du şaysa dori aka yahiyo jon ya minu da aka jon nem tame aka kiya bozikna aka canlı anladım aka ikramım
durmadan. Akay Komron. Şahisa doğru akajon amya pro savak ne ami şahisa dış mondagiya. Şu haf. Akay Komron. Akay Komron çora faxta akan 0-0 Akay Murad. 5 şaşa Akay Murad. Akay Murad 5 şaşa axta akajon. دو شایسته داری اکا اسلام 1-2 اخته اکا جان 27,200 داری باردارو کس میزنه 1800 اوشه باشه کنفرانس 300 روبل شیرنا 300 روبل ای بچه ها لبا اکا جالون جون لبا گوش دارم شیرنا تو چطور ایسته؟ مالین بوم پارتون برا چوکرم اکا جالون جون چوکرم سخان که اکا جون ما چور نیستم یکم اکا جالون جون نمی اکای کمرون جون همی شایسته داری شیرنا همی کنتمه درارم 4 دقیقه بیا جاولون شو 4 خچم درورم 7 دقیقه یحیی شیروینا خفه نشوه دیگه کی مردکا مثال اوج یگم تاتا اومده غم دودگی نبودن یا همینیس پیشا بازی میکنن کم کمرون چون خفه نشوه 6 7 اکای جاولون جون یعنی کمون استم کو گامس اکای جاولون جون هوزی همین کنش اکای کمرون پروس شایسته دما موندگی اینا اکای شون انسیا کی اکای شون انسیا خورا اگه اجدار کن نک اکای جون پول شروع میکنم کس میزنه 1800 روش رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 31 رقم 7 20 برادرها رقم 6 و 31 اوش شوات اکا امروز جون اکا جاولون رقم 4 اختای اکا یحیی رقم 7 اختای اکا یحیی جون 7 اختای شیرینا اکا جاولون 4 اختای اکا مراد 5 6 اختای اکا اسلام 1-2 اختای برادرها تموم اکا اکرم شایسته دوری اکا اکرم جون اینجا قاوس تون میگیریم اکا جاولون اکای مراد 800 دوری اکای اسلام 26 دوری اکای یحیی 2 400 اکای جاولون 9 اکای اسلام 1-2 اختای اکا جون 26 300 دوری اکای مراد 5-6 اختای 3800 دوری اکای یحیی 7 اختای 2 400 دوری اکای جاولون 4 اختای 0 اکا جون برادرو کسی میزنه 1800 اوش شو اکای اسلام خب چه بیتو رقم گیر همه بودیک نه و اکای اسلام 2 رقم کدی دستش کشون نمیچاس و اکا میبریم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 برادر کسی میزنه 1800 اوش رقم 1 12 رقم 20 رقم 3 10 رقم 4 10
رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 5 با 22 اوش شوا شیرینا رقم 5 با 22 برادرو پا هفتوراتونو می نیسین اکا جاولون جون پول نداری پس اکا اکروم رقم 4 دخته اکا جون پول داری توی جا اکا جاولون باس اکا اکروم هستی اکا اکروم 4 اخته اکا اکروم جون اکا شون امسی اکا کی نامش چی بود اکا شون امسی بودو با کسی دیگه بود شهری نه اکا کامرون اوچرا دمیسیم اکا جون اوزی خولی میشه خولیش دام میگره اکا جون مردم کیف شاید تا دو تا بوزکت میگره خولیش دام میگره یادم وقت میسیم صبر میکنیم آبا تا میگوی دا نشون بخون یاد تا بگیریم اکا شون امسی میشه اکا جون 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 4 5 6 7 اکا اسلام 25 400 دوری اکا مراد 5000 دوری اکا یحیی 200 دوری اکا اکرام 300 دوری بردا کس میزنه 1800 شو اکای اسلام 1 2 3 اخته اکا 25 400 دوری اکای مراد 5 6 اخته 5000 دوری اکا جون اکای یحیی 7 اخته 200 دوری اکای اکرام 4 اخته 300 دوری کس میزنه 1800 شو رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 30 رقم 6 10 رقم 7 12 رقم 5 با 30 او شوات شیرنا رقم 5 با 32 شیرنر او شواتا آبا چه یا تبگی 4 پافتور اکا اسلام پافتور اکا مرود پافتور اکا بارت یا خوش استرسی مارو دارو یا دماغ توقع بکنی جا نوم نویس کنیم تو نشیرنا اکا اسلام اکا اسلام 1 2 3 اخته اکا مراد اکا مراد 5 6 اخته اکا یحیی 7 اخته اکا اکرام 4 اخته 200 دوری اکا یحیی 7 اخته اکا جون 1800 دوری اکا اکرام 4 اخته اکا جون 9 دوری کی؟ اکای پانشیر جون اوزی جون نیست شیرینار اوزی جو شیرینار نیست دای میبریم برادرو
Акай Ислом як диса яхта 24 و 500 داری. Акай Мурод 56 яхта 6200 дори. Акай Яҳё 7 яхта 1800 дори. Акай Икром 4 яхта якаҷон 00 шуд бегу. гап нест. Акай Паншер ҳоюд мегун сиё силкар мепартон занг мезанам. рақами 1 10, рақами 2 12, рақами 3 10, рақами 4 11, рақами 5 10, рақами 6 11, рақами 7 22. рақами 7 ва 22 Акай Яҳё. ошшавата шерина менасем бародар пафторо пафтор пасто пас менасем. Акай Ислом Акай Затло хоб афаро нигоҳ чира мераса. Акай Затлоҷон мераса. Акай Затлоҷон мераса шерина. Yok ya birisi var atacı panşay Murat çok ikram. Акай ки Паншер рози бародаро поли ҷваш таган паой варашидаги неста ки то акай рақам неси. Акай Яҳё ҳа. Акай Икромҷон худу чек рӯй мека. Акай Икром. Акай Икромҷон. Акай Паншерҷон ҳами холӣ шуд ки ман хита якум рақам мегирам хита занг мезанам шерна. 1 2 3 4 5 6 7 4 5 6 7 ҳоз Акай Икром чек мепарте. Акай Ислом 23 و 600 дори. Акай Мурод дута дурогем 5 و 600 дори. Акай Яҳё 3 و 400 яъне 3 و 300 дори. Акай Икром. Акай Икром чек мепарте. хай бигим адам чора. Акай Шонин Сиҷон бачао ча охай мардако бозӣ доранд. Акай Икромҷон 600 дори шерна. бародаро каси мезана 1800 ош шава. рақами 1 22, рақами 2 20, рақами 3 21, рақами 4 20, рақами 5 22, рақами 6 20, рақами 7 10. бародаро рақами 1 و рақами 5 варая шероина 900 рубли. бародаро кадоми да карта да ҳамин рақамо боз дорад менависем. 23 Акай Ислом чеграф 900 омад. Акай ки Акай Икромҷон омад 600 дори. Акаҷон 900 омад дар рақам гирифти 600 дори. Акай Яҳё пафтори ё ягон каза рақам тин. Акай Яҳёҷон. Акай Яҳё вара пас чора вара гир чора. Акай Икром метрои варада ё не шерна. Акай Яҳёҷон ба успет ки ненависе акаҷоно. баъд ям вара фридум ака. вой бо фриди Акай Икромҷон. Акай Икромҷон 900 омадаги да 00 биди 600 дори бо 900 дига фриди ака ози бади вай. ин 900 тадидум акаҷон. ин 900 дига бо фриди. Акай Яҳё 7 вара. Акай Икромҷон ин 900 акаҷон ину бозӣ кади кози рақами 4 гирифтӣ 600 дори акаҷон. 600 900 буд партофти акаҷон я рақам гирифтин 300 600 дори 4 пас. Акай Паншер 14 метрорум та акаҷон парту сум парту. Акай Икромҷон ба ҳози ҳами вара мегзаранд навис ки бо рақам та нагиранд шерна. Bu nevisi sıraza. Sıraza бародарон нависе ки рақамотона нагиранд. Bazı ki evlen mekaniku kipa bitir ama sırada telefonu açayım ve bu. 200 седаки 200 седа дромада Акай ки 160 800
21 و 800 اکای اسلام اکای مراد 6 دوار درواری اکا جون چورو Ya ama haftında var ya, hafta var ya. هفت دوار دور چورو 700 دوری اکای یحیو دو 400 دوری وارد درواری کی چگومد Ben panşeye baş tutturum ama panşeye. Şu akay ikram da akay ikram vurdu pas. Pançer. Rakam içi orada duvar şernar. No no ne. Aradaru kasi mezana 5800 oşşo. 5800 oşşo. Mebre barıdır kartara. Kine? Kartara çok oldu. Şimdi gelmesin. Ya ne saka ki Murad yine çok bol metrun şaka. Yak bu. Du bu. Sebor yine çok bu. Ne akayım racon? چهار بار سخن در زمین نمونه شیر نه یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت چهار پنج شش هفت جواب نیست کسی میزنه 5800 اوشا اکا اسلام رقم یک دوار بود 200 درو اکا 21 800 درو اکا مراد رقم 5 ورا 6 درو اکا 4 700 دوری اکا یا 7 ورا درو واری 2 400 دوری 5 رقم 4 درو اگی 0 0 این کسی میزنه 5800 اوشا رقم 1 22 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 با 22 شود اکا اسلام 5800 می نیسیم یک دسته اکا اسلام 4 اکای اکرام هم خیلی 1 2 3 5 6 اکای مراد اکا یحیو 7 Tamam şimdi ha. Oh, vara tici. Yate kati çu. Vara tici yak te kati çu. Akay pançer jo rakam 4 ta giriftan yak han ta gava me kadi. Akay sesal dore kanto. Akay yo tu santuri. Akay yo tu santuri. Akay solom. 5800 zana. 26 اکای اسلام یک دو ست و اختای باکجون 26 700 دوری اکای مراد 56 اختای 400 دوری اکای یحیو 7 اختای 200 دوری اکای اکرام 4 اختای اکجون 300 دوری Mebrem barudaru.
باردار کسی میزنه 1800 اوشا. رقم 1 20. رقم 2 10. رقم 3 20. رقم 4 21. رقم 5 11. رقم 6 21. رقم 7 12. رقم 6 و رقم 4 واره برادرو. رقم 6 و رقم 4 واره. رقم 6 و رقم 4 واره. 1 2 3. اکا اسلام واره. اکا یحیو واره. اکا مراد رقم 5 تمید رو یا اون کازتیم اکا. اکا مراد رقم 5 تمید یا اون کازتیم. Hadi var. 5 اکا مراد واره گفتم 24 دوی دوی اکا مراد 32 دوی اکا یحیو 1200 دوی اکا اکرم. اکا اکرم واره ده 300 دوی. اکا اسلام یک دیسه واره دو 24000 دوری. اکا مراد 5 6 5 6 دواره بود 5 تا درو واری 3200 دوری. اکا یحیو 7 واره درو 1200 دوری. اکا اکرم 4 دواره ده 300 دوری اکا. کسی میزنه 5800 اوش شوا. اکا ازتلا اینجا ده هست بوزی ساکا جون. اکا ازتلا جو بوز میشه اکا جو یاد آمد اکا دا ساقایا مینو. جو میشه تا اکا ازتلا جون زیغ نشا میبریم برادرو. همینجا ده هست نگه خطوش کچه. برادرو کسی میزنه 5800 یا کسی. اکا شوننسی جون میشه اکا جون یاد داماد. رقم 1 12. رقم 2 10. رقم 3 10. رقم 4 20. رقم 5 22. رقم 6 20. رقم 7 31. اکا یحیو وش شود اکا جون. Yok. Yardımcı yapan şaş çok hafta. Ben ikram bulmak orada bu. امی اکرام اخویم Yani ikram tamam oturuyor bir daha yani. Yardımcı çok yapan şaş. 7 اکا یحیو 4 اکا اکرام. اکا یحیو وش شود اکا یحیو جون. وش شود شهری نار 5800 وش شود کم. اکا اکرام 300 دلار. میبریم خاطر برادر. کی سلام 23 و 100 دوری. اکای مرا 5 6 7 2 600 دوری. اکای یحیو 7 7 6 و 700 دوری.
Aka ekran çora ehtiyar kacon nol. Aka İslam akdise ehtiyar kacon 23 saat dori. Aka Murad 5 ehtiyar kacon 22 saat dori. Aka Yahya 7 ehtiyar kacon 6 saat dori. Aka ekran çora ehtiyar kacon 00. Kase mezana 1800 oşşo. Rakam 1 20. Rakam 2 23. Rakam 3 10. Rakam 4 20. Rakam 5 22. Rakam 6 20. Rakam 7 20. Rakam 2 با 23 او شات شیرینه می نویسیم برادر پافتورو پاستو پاس می نویسیم شیرینه پافتورو پاستو پاس می نویسیم اکای کروم جو پاست پافتوریو پاس اکام اکای کروم جون پافتوریو پاس نیا کجوما و رقمو پره شیرنا اکا اکرونگه چورا شوتی مالی بیا خیلی کن میگریم تا گپ نیست اکا اکرون جون گپ نیست اکام 1 2 3 6 7 1 2 5 6 7 5 6 7 Okay, slow. 1 2 3 Okay, Murad 5 6 اکای زتلو این حال خیلی زمشه انولی Okay. اکای زتلو Aka şonim şodim بدون aka çek şaysat mı mage ve navat mı kartay tujiki de mage ku aka ikram اکای شونی زنی کی نه اکای ما و کتا سهر ما مختصر انا آباد aka İslam az aka İslam zadan اکی کنم اگه توی ایمان Tuğra aka ikram jun Tuğra şerinar Akay krom John Akay krom 4 اخته اکا جون 0 شیرینار اکای ایو 7 اخته 6 400 دوری اکای مراد 5 6 اخته 2000 دوری اکای اسلام 1 2 3 اخته اکا جون 24000 دوری کس میزنه برادرو 1800 اوشا رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 ها iki uzatma şöyleydi taşın رقم 7 şundaki 21 رقم 2 با 20 رقم 1 با 22 اوش شواتاکای سلو برادران می نویسیم پافتورو پاستو پاست گاب نه ساکای کروم جون چور پاس زنده باشی چور شون امسی چور ایختا شون امسی موزی ده هستی آواز تبرو چور بگی یک گفت ندارم اکای شون امسی چور ایختا اکا جون اکای کروم جون در پناه خدا اکا جون خدا نگهباند در همه جایم اکا جون همه جای داریم بچه اوچه چور ای شون امسی بعد شون امسی اکای زتلو اکای زتلو هستی اکای زتلو چک پانتوفتا تیار شو چی میگم؟ اکای زتلو بعد اکای شون امسی ایستو اوچی را دا همین نوبات درست رکا جون
Hoyut bugün akacağım merhamet bozi da dur aka. Şun emsiyon. Şun MC. Çora ikhta akacağım. Sesat dori. Okey. Şahsat dur. Aka Yahyo 600 dori akacağım haft ikhta. Aka Murad 1400 dori şerna. Aka İslam 24 dori. Aka İslam yak dise ikhta 24 dori. Aka Murad 5 ikhta 400 dori. Aka Yahyo haft ikhta 600 dori. Aka Shon MC چهار اخته اکجون 300 دوری کسی میزنه 1800 دور شد رقم 1 21 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 رقم 1 و 21 همخی رقم 1 و 21 و شوا شیروینا پافتورو پافتور پاستو پاست می نیسن شیروینا Yardesi Yahyo pas. Akay Yahyo pas Akay Yahyo جون چو کدی İzzetli ölüm bu çocuğu. Akay zatlo 5 pas şaşa bagi Akay zatlo haftu 5 خلی Akay zatlo اوست برو Akay zatlo Akay zatlo hasi da efir Akay zatlo yo yagam kazgatiyem rava Akay zatlo ha cevap gab nesta pla partaka mebrim barodar khatara yak kısı Yok panç pas mı? Bir şey dedim. Oradan panç pas mı? Murat panç pas neyse. Yok. 5 pas yok Kaya Yunus kaya yakı Bara çya kaya yujun Saat foyda akaya ayo bozi amış helak. Kaya yujun khazig nashal sherina Khay hamu khelak yujun Yaki amış meşe, yaki yine yaki vaya amış helak. Vadim hama yahi nesta batina. Saat foyda akayşon. Akay zatlo jun sherina me partim Akay zatlo 600 omad Akay zatlo Akay zatlo 5 hafta ha Akay zatlo 5 hafta no dem Akay shon Akay zatlı roy kadına gel. o kan tabuzan aka Akay murad 5 şaşa 5 şaşa akay ke yakız Ora Akay İslam nereden bu biz Akay İslam zaten Bozi akay sınırda. o 25 800 evet Akay İslam yakdisa ikhta akajun 25 800 dori Akay murad şaşa ikhta yaksa dori Akay zatullah haftu 5 ikhta 00 em Akay shon emsi 4 ikhta 00 em Şöyle Ne kadar ka Gav nesa Akay zatlo jun Rakam 5 af ikhta Mekşun rakam 1 11 rakam 2 10 rakam 3 10 rakam 4 11 rakam 5 set takarol kan tabzan rakam 6 22 rakam 7 22 rakam 5 Akay izzatullah Akay izzatullah kan tabzan rakam 5 set takarol Şaş paftun yani tek paftun şaş paftun. Şurada.
Akay Murat Çaş Pastora. Kaç saat? Şunun hepsi çok past. Pas. Çor pas. Akay şunun si John. Dil takhını kadi akam. Kışıma diyor. Şoma di akay John. Tamam ka. Allah. La baka. Oo la baka. Eş aşkına ya Allah geçtim. Çok kınıma kaçı hizmet kınıma kasıkhank. Aha. این اوجی وای که گیت شاکر بود رقم چور خوله بیو کی باز کرد یا کی بگشته کای فگرفتی میگه لبا کجون Akay şunun hepsi zihna şahar karma mega hamyanati. Buraya yamaşam. evet tava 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 marka kacun gavnis tay gavnis vay gorum şarkı vay Akay ayo akami kan ami gapo bede bratamu. Nak ne Ami gapo bede. yapalım? Ami darkor ne ami gapo. Ami alkolik ki ha vakti kış buraya buraya amca şam. شروع نار بیا قرات نشو بچه او چا شروع نار Şon bratan akıs bakoy da gurtiyordu. Biyo niner vinci. Bacayı takraya aşıkı kine bu xandı kayf kadar bulduk kine bağları. Ki gapi ziyoti darkor ne ister. Akaya yucun Rum akaya hiyo şerina Rum meşinu kasa Akaya zatlo John paftorio pasti şerina Akay ayo Rum şerina Oğlum şey başı ak darkor ne sen ami gapi çapi ziyoti namede basma bu. Baba dikkat baçakçak buldu ki ya şi kayf kine. Akaya zatlo Hasti akaya zatlo Kuçuş lan akaya zatlo nizde guncu Kartal akiz. Saat kozi akaya zatlo kartar Akizatlo gücoşi akizatlo. Akaya hiyo Rum şat şerina Rum Yine şat xeyli nağma mekili ama mahkumla meşamardım. Halk tıra icradı var kıcana. İna Halida bayna Halid gapo tombe greza şerina ne o kayıt bozam me para Kardanayıp durup bu Hem ardako- mekili bir çantam da var. Kime şava kayıt güzel ama mardıma kantar buca kantar bu. Akaya zatlo adı raştat bir girişe giri fufu Haba gücüm ve şokum mardım ve yani golora. Ha jo kağıt mekre bardar rakami Mon eron prava. چند 5 4 5 7 baya Sağdım bu dikiyor ama iyi. Yaklı da ki xoğ boşa. Bazı kadar çoğu ve o kadar meşine xal. Ne paydoşi. Yaklı kan tarak taxtay talardum. Şavlu Efir'de peş mardum gibi. kutani godora. Efira peş gibi bratan. Katori mardum tez edomadan git. Yine akay vara tecabi yakın me devam edemisa. Orada kıtyan bratan diyorum. Akaya Bak me gireyim mardum ba mor hakolat kadesin kapıça biz yotim. Akaya murar ne ki bu girişe pul doşta boşa girişten gi
نه بیچاره قریب نه 1200 بویدو دا برای خدمت همه جا کلین همه یادم اکای کرون قلندر و اکای کرون جون شماری رقم 4 اخته اکای کرون جون برادرو هم یک کار کنی بخرسانی هم مکسا بخرسانی یا ساعت وایرون که ده یک پیچه پی مایدا چایدا همین نتی خریده جلو بودی اکو جوی رو همش میگذارم میرا و بریا میگذارم نه بریا میگذارم میرا پیچه پی زیوتی هم پا گپ خرج میمونه دی اکای کرون جون چه کمی پارتیم اکای کرون یعنی اکید خویا که هفت پنج ایخه تای براتن بو اکای راتلو 5 آب اخته چه کدیم راتو اکای دیمو شما دیشید نه بخشیش اکا جونو موقع گپه سیده نوشتم اکای ایو جون ورون شاشری نه ها کمون که اگم پاتن یوچ باشه رنگ مو خیلی رکبو کلونتر اکا جون ورون شو نمیده بر پیچه پی زیوتی اکای کرون جون هستی اکای کرون جون کنم bu çora neyse bu. Çoma İraklı panca. Neyse. Ne mi puşa? اکای کرون پارت Ne İraklı? İraklı pul da. نه خیلی اکای Vazat mı İraklı? اکای راتلو زدی Yani akay İraklı peş kamı fita peş ki buratan xırıt bridagi xitani godorin. Pula linçe kadagin xitani godagi tiyem ta peş ki fita وای نه اوری وای دارم میگم ها اومد اکای کی دارو میکشیم همه پول دارو حاضر اعلام میکنم yani neymiş? نه بوجه میکنم دا که کنده شکنده هذا جوان جديم ما هاسون زاكا افير تابش كاكا زاتلو افير تابش كه افير تا شرينا افير تابش كه محمد اونو کی آتا هاسا افير تابش كاكا زاتلو میبریم برادر قاطرم هو akaydatlı aytay pancuha. Hol ne ho mukun kayıp elon kalema ka kata kajdem ul na khawasin. Efira peş kaka tamam. İnomadan git. hatta işte burası diyor. Vamos şaka İslam. Hakay İslam یک دو سه اخته اکد 24 ساعت دوری اکجون اکای مراد 6 اخته 8 ساعت دوری اکای زتلو 7 5 اخته 1 2 ساعت دوری اکای کرون 4 اخته 6 ساعت دوری برادر کسی میزنه 1800 باشه رقم 1 10 رقم 2 31 رقم 3 21 رقم 4 20 Akaydatlı ne bu ya? رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم 7 20 رقم 2 بسیار آقای زتلو افیر تفش کشه نه Neredeyse Murat. اگه نه دیگه ناموزی رو سر کردیم Pulu tamam oldu. 1800 minus آقای زتلو İkram. Hafto. آقای اسلام گوشه که 1800 خرداش دیگو
باز بفهمم والله بگیرید اگر جون تکام نویس اکاونت Pastor akayla های مادر پیش واسه شما میخنده در چی میگه Главное akayla خیر Aka ve düğün konu kajiyet yani mazlum. Şuma ama efira peş ki tam fikrim ona bile. Boya baba aruk konuşma etmiyor. bir zor kaldı şimdi Huy koyar. ben o öpüyor tamaşa نداشته باشه های های Akşam bu efira oraya peşini patlatır başlıyor. Acá estão já que diz agadiam istiyorlar. Acá Murat şaşa ihtay agadiam pansadori. Acá zatlaf du panja ihtay şaysa dori. Acá ekran çora ihtay agadiam sesa dori. Kas emezana azura işte do şaba. Rakam yak. 24 rakam 2 12 rakam 3 20 rakam 4 20 rakam 5 10 rakam 6 11 rakam 7 21 rakam 1 با 22 oş şavatar. Bu da Akay kize de bu. Akay slonza da burada. Rakam da basıyor ya. Ya Akay slonza temples keminis. Hazır aşısa dediğin insanlar. Ne vay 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 katoş yol 25 aşısa doğru aşısa kuş. Akay slonjo vigri şakır hoş manzadım blok kını. Akay zato na iyi bodi tamam şu pahalı oldu. Akay zatlo hast ya honavi. Ya honavi sakam. Me brem barodaro. O akayzatlı hamiye akayzatlı ağaçı peş olmalı. Uya konga di ya kondu kombo boydu di akay ya kam peşden bir kamuş o kadar bir kayıf kokan. Au kafoş ba kamuş mümkün. Akay İslam yak disa ikhta akay 25 800 dori u daf 900 da kuş nakarim ta akay bakhşiş. Akay murod şaş ikhta 200 dori. Akay zatlaf 5 ikhta 0 0 akay ikron 4 ikhta 0 0 Kas emezana azur 800 o şo. Ha. Me brem barodar kartara. Yakız. Akay İslam yak disa ikhta 25 800 dori akay Murat şaş ikhta 200 dori akacım akay zatlaf 5 ikhta 0 0 akay ekran 4 ikhta 0 0 mina diyim bor khondum bu barodar. Rakam 1 10 rakam 2 22 rakam 3 10 rakam 4 20 rakam 5 12 rakam 6 20 rakam 7 11 rakam 2 با 22 oş şavata şerina. Barodarım minaysen paftor. Akay Murat paftor.
برادرها رقم 4 خوله شیرینا. اکا عزتلو پولو تموم شده کن. میبریم برادرم. این اکا عزتلو هم نیست، اکا اکرام پست. اکا عزتلو چه میپرده. Nerede ki mesela kendisi? Bu fikrim kılıç kafama. نه چی پرده را چی. برادرها رقمی برادر رقمی 4 خوله 5 اکا عزتلو هستی اکا عزتلو. Çoğu hafta gir. Kuday orada. Kuday hocam. 4 hafta. Savcı aleyhi. و علیکم السلام اکا خدا جون خوش اومدی شیرینا. 4 هفته اختار. Ve kişi bakayım. Kibrit mi bakalım kardeşim? هیچ که مخمون 4 هفته کش بود. Ne? وای به تمام وای خوش برو مدرک باید 5 باید باید خیلی بود تمام میشه. Yapan mı lan? Hı? Hı. Look at it. Zoom grizzly. Allah baka. Marika mesela. Marika. Hoca. Hoca ya öylesi. Ya şaş saat düştüm. Panca kaya ya şunu diyor kan. Piu panca. Na kaya hücum panca işte şerin nar. Kaya yo. Şaş saat düştü. Panca.
Akay Xudoyor Jun çeka میپرتیم شعر نار Akay Xudoyor هستی Oluyor part of the dağlarına. نوز میبینیم Akay Jun Oz Akay Xudoyor Jun میبینیم çeka şعر نار Akay Xudoyor Şahista Porto Akay Xudoyor Baft çoruk istedim Noni Tamam. İstanbul'da. Mezana 1800 Akay İslam یک دوسته کجون 26 و 700 دوری Akay مراد 6 اخته کجون 00 Akay زتلافت 4 اخته 00 Akay یحیی 5 اخته کجون 5 و 800 دوری کدام مزانه 1800 رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 7 Akay Xudoyor o şavata şerine Akay Xudoyor o şav parda paftoro pasto pas menesin şerine Bunlara yardısı. Geçtim. Oluyor pafto. Şaş pes. Şunu da burayı. Topaluha. Gabne sakay murujun dar panoy Xudo akastan رقم 6 تگیرم یا کناکا جون Akay مرود یا برشاش تگیرم اکا Akay Xudo رفت چوب جون Akay یحیی یا برکای مرود تگیرم مقارتشا مال اخرون دست اکا جون یک 800 یک 200 دور همه اخرون دست Akay مرود یا زن Akay چیکار میشه Akay مرود یا دماغ بیستو Gavne sakam dafme girmişe bad iyi bakıl daka. İyi bakım joya Akay Murod. Uje suat bakım yagon suat şaş haf lege da. Da yakuti. Kita ay masla şaş suat ya. Şaş suat ya boşa haf lege. Şaş suat ya kam haf ma kamato. ما da هم dedim. Ay pozisyon 4 saat ay Rusya ama Moskva 6 saat ay Aspir 8 saat ne saat bir. Bakıyla basamalı. Ma basamalı taraftaki bakıydı. Kadın şaş mı? Ne 6 saat peş kafaya saat. Ne kadar? Haber verdim. Her konuyu aldım. مردا کس میزنه 1800 Akay İslam یک 200 اخته اکجون 25 و 800 دوری Akay یحیی 5 اخته 5 نیم تا دوری Akay Xudoyor 4 اخته 1 200 دوری Akay مراد 6 اخته اکجون 00 رقم 1 21 کی
Aka boboy gafur jo hasta brat. Aka ansor brat kum chansın va aleyküm aka ansor akay boboy gafur خوش اومده شروع یک کارت 1300 روبل ویگریش 1800 رقم 2 22 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 2 با 22 او شات شیرین آره Aka ya yo şaş ama giri şaş aka emruda yagum kazamuni. Aka ya yo. Pançer çor şaş. Pançer fakat şaş kolaşena şaş. Pançer fakat rakam şaş kolaşena. Davnes, check apart o pançer, brat. Salomat boshi akajon, salomat boshi. Akay pançer çekişti. Emrudavnes barodaro dar pane khida khtan dar pane khida akay emrudjon. Ehtiyot kırkta akam. Pançer medya. Çok hadi şerina. Ne kadar saat. Pançer medya saat dori. Aka اسم وقتی سه اخته اکا 26 700 دوری اکا یحیی 5 اخته 5 200 دوری اکا خدایر 7 4 اخته 600 دوری اکا 5 6 اخته 900 دوری کس میزنه 1800 او شهر کم اومد اکا جون رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 7 اکای خدایور hoş şavata şerina ne neyse barodaro paftor pasta pas şerinar mı neyse Ya düzce şaş bak. Yakdı seçer. Tank pastor. Tam kapıda. Hafta çoğun pastor. Çoğun kapıda. Mebrim var orada ama paftor şu. Aka İslam Akdüs'e ekhte akacım 25 800 dori aka Yahyo 5 ekhte 4 900 dori aka Khdoyar 7 4 ekhte aka ya 800 dori aka 5 6 ekhte 600 dori kas mezan azor 800 dor şo رقم 1 20 رقم 2 20 رقم 3
11 رقم 4 22 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 4 با 22 او شات شیرنا دارم می نسیم Salon bagajı yap. Salon peki. Bagajı. Akay Urazali Amiro Salam Alek ve Aleyküm Bar Salam Şerinler İslam Ya düzse. Şaş. Bin şan kadın paftırı çorkasın. Ya çıkar bir tane kemal. Ki Akay Zatlı'nın Ya düzse. Çinga Bagajı yap. Çorka Moskva Gavnesa Şerinler Bir dakika değil mi kondisyosu? Mebrin barodoro katara. Severim abi. En bir ruş yedim. Akay sluncu yak duse akhta akay 24 nihsador akay yahiyo 5 akhta 4 shahsador akay khidor 7 4 akhta 3000 dori akay 5 shir 6 akhta 300 dori kas emezana 1800 sha raqami 1 20 raqami 2 10 raqami 3 20 raqami 4 22 raqami 5 31 رقم 6 21 رقم 7 11 رقم 5 با 31 گوشاتا که یهیو گوشا باشید می نایسیم پافتورو پافتور پاستا پاس می نایسیم شیروی نه Şaş. Şaş. Altayski gol. Bir de altas bana oldu. Altayski gol. Banu Krasnodar. Bunun tarafı hiç tanesi yok yani. Krasnodar. Bu düz suat ilgili çita ucap peşemi dönüyor. Ak bu ay krasni var. Çita bu ay grense mangolu var ay düz suat peşe bu. Ama peşe. Ha peşe. Ne paftora? Ne ya ama paftora iyisin. Şarkısı şaş. Hafço pan paftora. Akay panşer paftora. No. Akay slonjo yak 2 akhta akay 400 dori akay yahiyo 5 akhta sherna 600 dori akay khidorjon 7 4 akhta 400 dori akay panşer 6 akhta 0 kas emezana 1800 doşo رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 30 رقم 7 22 رقم 6 با 30 oshawata رقم 6 5 boy oshawata şerina daro menaysin paftoro paftor pasta pas şerina ha 6 با 30
Akay panşer. Panşer. Haftor. Çorap haftor. Mebren katır var. Tamam pantolon. Şaşaf. Şaşaf. Çok güzel. Haftor ayağımı. Akay kullanmalıysa iyi misin? Okey, geliyor. Mısır. Akay İslam yak düse akay Xitay şehirler bistise u saat dori akay Yahyo panca Xitay panca 800 dori akay Xidor haft çora Xitay yak 800 dori akay pançer şaş Xitay yak nim hazor dori kase mezana hazor 800 oluşa rakami yak 20 rakami 2 20 rakami 3 11 rakami 4 21 rakami 5 10 rakami 6 22 rakami 7 21 rakami 6 va 22 oşağı taşırına Orada paftoro pasta pas mı neyse şirine मैं बने बार उधर हूँ Şaş hafço. Akay Yahyo yak düse akay Xitay şerine 22 saat dori akay Yahyo panca Xitay pancini hazor dori akay Xidayyor haft çora Xitay yak 2 saat dori akay pançer şaş Xitay 3000 dori kas mezana hazor 800 oluşa rakami yak 20 rakami 2 33 rakami 4 30 rakami 4 20 rakami 5 21 rakami 6 21 rakami 7 20 rakami 2 ba 33 oşağı taşırına من اسم برادر پافتور پاستا پاس من اسم شیرنا Anlatıcı haftor hafço haftor. Şaş pan haftor da bulursa çok. Şaş haftor. Ama haftor.
بله بو اما پوزیسیون قاطع بو کردم Sen bile dayanası. Aynı sarı düşünüyor. Zakaj ja zadam? Zakaj slov? Kalkarak mum kazandı. Zakaj slov, ha? Böyle kalsa gidiyor şimdi de bunu. Namuru kartı bunu koydu. Nasıl namuru kartı? Bu kalsa olmuyor. Çok var. یادم اگر دروز نمره کارترم میویم شیرین نه نمره کارترم میمونیم نمره کارتا Ay canım da kızartı canım da kızartı. O şey. İşte bu akıllı şaşırma. برو اکای اسلام جون اکای اسلام یک دوست اخته شیرنا 23 ساعت دوری اکای یحیی 5 اخته 5 200 دوری اکای خدا رفت 4 اخته 600 دوری اکای پنچیر 6 اخته 2700 دوری ادا کسی میزنه 1800 شد رقم 1 22 İslam'ın kendi yapmadığı mı? رقم 2 10 چه kadar? İslam'da او اکای اسلام جون کم 22 200 داشتی یا 900 پیلوز کردیم اکای 900 کارتا گرفتیم 23 ساعت شد اکای جون رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 و رقم 4 واره برادر فوشمانده واره می نویسیم Gıvısı var. دو سه اکا اسلام واره Şaş var. یحیو اکا یحیو باز شش واره اکا خدایور پاست اکا خدای هفت پان برادر خوشمانده 75 واره هسته خوشمانده 75 واره چرا نه خوشمانده هسته 75 واره خوشمانده واره نیستن شروع نه Ovaları yurtta çansın mı? نه صدقه جون خوشماندم می نیستی برادرم می نیستی Muhakkak farklı.
O akay Fatmi var ya rakam 57 خولیا شری نه ما با دیگه سوال میام گاب نیست akay یا گاب نیست شری نه Darşan Hunki. شانسم نه سادی o akay Fatmi نه سادی چانده شون akay دوکی جون هزین نه سادی بار رفته خیلی بیشنی بوزی 300 روبل akay Pancagil Hozi. neyse Fatih. گاو نه akay Fatmi o çek kami pardon akay Fatih اینجا من شری نه رقم 7 خوله برادران ساتسمی و رشیرو نه ساتسمی و ره Can Hunki. 7 برادر رقم 7 خوله شیرو نه رقم 7 برادر خوله akay Fatih اینجا چکن در واتساپ میپاتیم شیری نه چکن در واتساپ میپاتیم akay شیرینی هوشمنده رقم 7 نه سروبلی و شیرو نه akay Simon Mino akay olmadı boşa çıkıyor Estağfurullah baka. Raqam avda qo'yishmani o'sham bekashim sherini qartara. O که همه روز باید ده که اتفاقی دیم میبریم برادرم میکشم خطا 1 2 3 4 5 6 1 2 5 6 1 2 5 6 1 2 3 خطا که هفت پاسته
سه صدی نیست اکای زوکیر نه صدی واره اکای اسلام رقمی سه واره و یک دیگه درو وردی یکش واره بود سه چخلیش واره ده بود اکای اسلام دیسه رقمی یک دواره ده بود اکا جان دیسه درو وردی 21 300 داری پنجا اکای وای درو ورده فاتح دین اکای فاتح دین رقمی 5 درو ورگی اکا جان 00 ام اکای خدایور رقمی 4 دواره ده شیرنات 600 دوری اکای پانشیر رقمی 6 درو ورد یک 800 دوری اکای یور یکم رقم نداره اینه که 5200 دوری برده کسی میزنه دو تا ورش ده 5000 اوش شوه رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 برادران رقم 2 رقم 5 وره بود 2500 برادران رقم 2 و 5 وره 2500 خوشماندا می نیستین 2500 وره شروع نه یک سه وره درون اگه گرم نیست اکا اسلام برادران 2500 وره شروع نه اکای پانچیر 6 اکای خود به اکای کیا چورده اکای خدایور رقم 4 تا وره نمیدروری اکای خدایور اکای خدایور رقم 4 تا وره نمیدروری شیری نه پاس وارده رقم 4 اکای پانشیر جون چک میپارتیم شیرینا رقمی 6 دا خویشمان دسته رقمی 6 رقمی 6 دا دینی مازوری برای خویشمان دسته رقمی 6 دا همون که از دوره رقمی 1 3 دا میدرورم رقمی 7 بازی دا نیسته پوشیده یک جونو 700 دیگه اکای پانچی برادران رقم 6 ده خویشمند است رقم 6 ده اکای اسلام یک سه تدرار می رقم رو مدیو کنی نه باید میگه اگر اون کس دور اکای اسلام یک سه تبار مترولی اکای اسلام دای فراستی سه درو باس رقمی سه اینا که جون برادران رقم 1 و 6 ده خوشمانده هستن رقم 1 و 6 ده برادران رقم 1 و 6 ده خوشمان نباشه 4 کازدن میکشیم تمام اکای نواز میکشیم اکای اسلام رقم 2 دواره در رقم 3 درو وردی 18 و 800 دوری
Akash Burat. Gavne Sakajum. Akai Pancher. Chora vara drova şerna nol nolem. Akai Fathidin. Panjit vara den nol nolem. Kas emezana nı hazır o şaşa şirina. Rakami düse çoruk pan. Akajon dı tadroma geçerler. Akay Fatih'in con. Baskın uca moyan kuluk nesen kuca şine şerler. Yakı şaş. Yakı se çorpan şaş hoş ne. Se rakam 2 kartaş past. Vardro kasmezanın hazır o şo rakamı yak. Bist. Rakami dı bist. Rakami se. Yozda. Rakami çor. Bistiyak. Rakami panç. Da. Rakami çorba bistiyak o şavata şernar. Akai panşir. Barodaro men aysen rakam ora şirina. Hafta çoğun yapıldı. Hafta Türkiye. Akar xildoyo. Hafta ço. Yak du. Se. Şaş maşı. Şaş. Barodaro rakami panç xoliya. Paftor çiye ki akay fa. Akay fadin ba divara paftor nameşa şerna rakam tamen aysi ba paftor. Nikay ya yozi da dini kaos girim ha. Olnes tabuzi. Panşera. Şaş panşer panç. Zokil şaş gidiyor. Zokil. Şaş akay ki da. Badi Fatih'in kine istagya. Badi Fatih'in Panşer ha. panşer ne istagya. Tam şaşına gelen panca. Panç şaş akay. Vay. Panşer. Marudaro ba divara paftor na istan nameşa şerna. Şaş. Tamam. O. Nolim. Akay Slovak disa axta abdav sa dori akay pançe şaş panç axta haşt çor sa dori akay xdur jun haft çor axta nol nolim. Kas emezana azor haşt sa dor şoşerna. Akay Xurşed Jon narasid akay Xurşed peş axid panç akay panşer vay kada gel. Akay Fatih'in neyiz paftor ki badi vara paftor nameşa bardo rakam neysin. Okey brat. Khoy ki kantaj data akay on kas pas kat megilim ta. Akay Slovak disa axta akay abdav sa dori akay xdur jun haft çor axta nol nolim akay pançer panç şaş axta haşt çor sa dori. Na diyim bor bo elon kadın rakami yak.
12. رقم 2 20. رقم 3 20. رقم 4 21. رقم 5 21. رقم 6 3 تکرار. رقم 7 آشاتا 22. رقم 6 با 3 تکرار آشاتا شیرینار. برادرم می نسیم پافتورو پافتور پاستو پاس می نسیم شیرینار. Hafta çok oluyor. Akar Yani اسکن پافتورو. Akar خدا هفت چرا akar خدا جان پول می پارتیم شیرینار. fakat panşehir. Şaşırtman hafta. Akaz doki badi vara akar mene ki oli marda ko da bodi rakte temje badi vara durumada gen önce bana tot topu. Akar خدا چک می پارتیم شیرینار. Akar خدا پافتورو میز. Anlıyor musun? Oluyor hafta çok ne diyor. Akar خدا چک شده واتساپ پارتو شیرینار. Akar خدایور نول نولیم شیرینار. اومد akar خدایور جون اومد 600 پارت دکم. میبریم قطر. الان کدوم؟ Akar اسلام یک دوست اخته akar 17000 دوری. Akar خدایور جان هفت 4 اخته 00م. Akar 5665 اخته akar جان 9600 دوری. کسی زن 1800 دوش. رقم 1 10. رقم 2 22. رقم 3 21. رقم 4 12. رقم 5 11. رقم 6 10. رقم 7 20. رقم 2 با 22 شد تا شیرنا. دارو می نسیم پافتورو پافتور پاستو پاست. Akar Yahyo جون پول می پارتیم. Akar Yahyo پافتور باشی پول می پارتیم. Çok hafta. Şaşkınmış. Akar İslam bunlar ne seçilir? Akar خورشید جان خالی نیست و akar یحیی پافتور شیرم خیمه میبریم برادرو. چه که akar خدا بیا هوی میکنیم.
Акай ислом як ду сехта акаҷон 17 дорӣ. Акай Худоёрҷон рақами 74 ахтаи 600 дорӣ. Акай 5465 ахтаи акаҷон 9000 дорӣ. Акай 13800 доша. Рақами 1 20. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 22. Рақами 5 21. Рақами 6 21. Рақами 7 11. Рақами 4 ба 22 шод. Акай Худоёр. Бародару менесем павторо павтор пасто пас менесем ширина. قاید کردیم اکای خدایور 1200 600 دوری گفتم تا که اکای اعلام کنم که میبریم برادرو. Яка я yok şumadı, yaka ya hiu. Abda zor doğru yakam. نیاز میشه اکایی کی یا یو یکم رقم بگیریم تا که جون 9800 دوری 1400 دوری اکای سلام یک دو سه اخته اکجون 17000 دوری اکای خدور جون 74 اخته 1800 دوری اکای 5665 اخته چرنا 8400 دوری باز اکای یحیی جون نیست شیرنا کس 1800 دوشه سازی برات میشه شگر شیرنا رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 12 رقم 2 رقم 4 وارای برادرم دو تا واره که فاتیدیم دو تا اکای 5 واره سالی کنیش گرفتم اکای یحیی واره دا نمیدروی خودو اکای خدایور واره نمیدروی رقم 7 اکای خدایور 5 6 تا واره نمیدروی 6 تا واره دا تیم 5 6 تا واره نمیدروی تیم 6 تا 5 راستی 5 6 تا تیم اگانی واره شدم برادرو اکای اسلامی درو موشه تو رقمش نه رقم 7 خوله شیرینار وارن 100 روبلی رقم 7 100 روبل رقم 7 هسته خوش ماده رقم 7 شیرینار درو اکا جون رقیش که ندارم اصلا رقم 7 درو اکا یحیی اسلام یک 800 درو Khudayyor hafta durma. کنی Khudayyor hafta durma. اکای خدایور 7 درو مد اکای یحیی جون اکای خدایور 100 دوری گنی این برادر بود تخم
Yak sevara. Nestagim taka Islom Jun. Ama durmadan. Oo. Ama durmadan. Ama ne yapayım? Yakısı haft. Yakısı Bakımı var bakın. Nonna ismetini. Pançer şaş pança droge tamam. Fatih Pırtın sadığını aldı ya. O ziyakay fatidi. Hakay fatidin John Hozi şerina rakay fatidin. Sadan. Hozi me bine şerinler. Saymumi ne ya? Ne? Sad. Nol. Panca ikhtar. Hakay slom. Rakami dud varada yak set adrovarin 15 و 200 داری. Hakay خدور جون 4 varada haft adrovarin 7 داری. Hakay pançer rakami 5 adrovadi haftini azor داری. Hakay fatidin 5 var adrovadi 0 Kase barodaro mezana 5 و 800 oşşa şirin nar. Bazı vara baroda fakat rakam enerjisi uspet kunavi şunu mu gireyim rakam. Bazı vara fakat Ne ya? bazı vara rakam gireyim rakam. Bozi şabona. Mo şabona hem cem ruzona hem cem akay ki kurşe çerina. Mo şav ruz dan dırni internetin bache uça. Mo ba modar mundami internet var kage tayor kage. Mebre barodaro kartarım. Yakıtı seçe şiş hafta yakıtı şiş hafta yakıtı şiş hafta Gabnes brad boş işer nar hemi şukhir hemi bardori şukh mekan rakami ya 12 rakami 2 20 rakami 3 22 rakami 4 11 rakami 5 سی رقم 6 10 رقم 7 20 رقم 5 باسی او شواتا شرینا برادرو می نویسین Aşkı bu. çorap doyuyor 5 6 12 Hakay slom yakdıse. Kayfamış. Da rapor kujay Tojikistan olsa diyor Rusya var. Tojikistan olsa değil. Yakdıse Hakay slom. Hakay slom. Çorda ho. Sisa duri. Hakay doyuyor. Sesa druguri Yalan ki o demiş lifçikine boşan. Ayrıca o puskuma desteği znaç. Vatan raftıysa madam ekmek. Çimiga Ayrıca o pusmega mu desteği vatan akım merhaba. Mazakni. Hakay slom John yakdıse ikhta ka John 14 و 300 داری Hakay خدور John hafta 4 ikhta 300 داری Hakay 5 6 5 ikhta ka 12 و 700 داری برادرو کس میزنه 1800 oşşa Rusya opus. Ekabnes terken.
باردارو کس میزن 1808 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 رقم 7 12 برادر رقم 1 دوباره شروع 1 دوباره خوشمانده واره می نویسین شروع 5 واره اکای خود یو واره میدونی رقم دام اکای خود یو واره میدونی برادر خوشمانده واره رقم 3 4 6 7 خولیا من پس ای گپ ندارم اکای یحیی هستی اکای یحیی اکای یحیی 6 و 7 واره اکا اکای خوشید سه اکای اسلام میدروی ها اکای کی یا فقط 4 موندگه اکای خورشید جو فقط رقم 4 موندگه شیرنا اکای خورشید جون 4 فقط موندگه بچه و چه Çok fanşir. یا اکای خورشید تو می نیست شیرنا که خفا موندی Abuzin abla. شش هفت اکای دوردم شش هفت اکای پنج چهار و پنج یو پنج چهار اکای اسلام رقم 1 2 دوره بود 3 درور 13 و 400 دوری اکای یحیی 6 و 7 دوره درور 3 و 400 دوری اکای 5 6 4 و 5 درور اکای جون 10 و 900 دوری کسی میزنه 5800 اوشا رقمی 3 تا اکا دک دو دوره بود 3 تا دروریم اکای اسلام 1 و 2 تا درورم شیرنا میبریم برادر برادر کسی میزنه 5800 او شاشرنا رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22
رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 برادران رقم 7 4 وره شروینار 2900 اکا اسلام پافتارس وره 2900 بازی مالیم پوست کنه بازی کدام مالیم که اکا اباکه یک دواره یک دواره کن نه 68 11 چی گپ شده اکا؟ Valla çantı dik ama kolu. برای 3 5 6 خولی های برادرها رقم 3 5 6 خولی 2900 شروع نار 2900 Böyle kaşımış ki de Afganistan. Onun çantası kazaymış ama mahkum kumanda güzel kaçtı şimdi. برادرها رقم 1 3 9 شروع نار 1 3 5 6 İlga bu değil ki. 3 5 6 3 5 6 شروع نار سه پنج شش بودم اوکی آردا سه کارتا کی سه رقم کی پاس سه کارتا برادر کسی میزنه دهنی مزور و شوا رقم 1 11 رقم 2 20 رقم 4 10 رقم 7 12 رقم 2 با 20 او شوا تا اکا اسلام او شوا شیر نر او شوا تا دهینیم هزار شیر چرا فکر خدایو Yardımcısı. Ben yardımcısı panşet çalışıyorum. شش و 5 اکا کی رقم 1 2 3 اکا اسلو اکا یهودا بو نرسید رقم Ne istiyorsun başım? وزیدم بابا یزم نکنم که بودم دو رقم درما تمام چه؟ Ha, دو رقم درما تمام ha. تمام Çalar. دو تباره بود و درما اکا اسلام دو تا درما Tamam. Hangi kaç çok kazanmış o?
Бестоя дома. Бародару я минут не истим. Aka Yahya durmayı mali maaş da mümkün. Gavne Saka Yahya Jun. Gavne Şernar Mefami Gavne Saka. Pansada Aka Yahya Zadan Eva Aka İslam. Aka Pançı. Hazır tozlu dolu. Aka Xdıyor durmadı o sin. Çok rahat oluyor neyse. Aka Xdıyor çek hame partner Aka Xdıyor. Elon kuvaraya gufta kuvaraya mümkün şey prastoyu nafamida boşa. Aka Xdıyor prastoya. Oy prastoya. Toli nami ki Ali Pir falan da var ya bunlar bunlar var. Uzine durun. Aka Xdıyor da çok pul duru. Sesat duru. Aka Xdıyor sesat duru yok şerinar. Sesat duru şerinar. Minus bu sesat meşi. Aka Xdıyor minus sesat meşi şerinar. Minus sesat meşi bache uçan. Çeka parto bache uçan çeka. Mebrem fatara var durun. Aka isno yak dise ekta aka 17 dori aka 5 4 5 ekta 10,000 dori aka Xdyorjon haftu 4 5 girta 6 hafta ha. Aka Xdyor 6 hafta 6 5 ay. Şaşıp bana 2 ay. Ay çok rahat yakılıyor. 4 hafta ekta aka. Panşe şaşıp panca. Tamam. 6 5 ekta 10,000 dori aka Xdyor 4 hafta ekta minus 300 yakacım. Mekşun rakam yak. 12 rakam 2 20 rakam 3 11 rakam 4 21 rakam 5 21 rakam 6 10 rakam 7 10 rakam çan 21 rakam 4 5 Bardarı rakam 4 5 var है şerina. Rakam 4 5 var है şerina. Ne 7 rubli var. Yak dise var ka İslam. Xdyor Mustafa rahat var orada. Yardı sevar. Okay, Xdıyor konuşma. Şahısat doğru yakın. Şir şaş var. Şaşar bağırı. Şaş var. Şaşar. Bardarı rakam hafт खोलिया rakam hafт var Xdıyor. Akay Xdyorjon sesa dibiga parto şerinar. Sesa daima. Sesa dediga o sesa da arkada duruyor mekneka. Akay pançı. Akay pançı ya rakam duruyor. Oo. Şaş var duruyor. Pancış var da bu.
900 دلار. Hadi çok var arada. Aka xudoyor 300 بود پارتن چورش وارد بود 70 دلار. این دو 300. Aka اسلام یک دو سه اکا وارد واردی 14 و 500 دوری اکای پانچر اکای 5 وارد 6 وارد واردی 900 دوری اکای خداییور جون 4 وارد 7 وارد واردی مینوس 300 اکا جون 300 مینوس شرنه میبریم برادر و خاطر هردا کس میزنه 5804 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 2 با 22 اوش شود تاکای سلو می نویسیم برادر رقم های 1 2 3 اکای اسلام 6 5 اکای خانچه اکای خدور جون پافتوری و پادشر اینا Yaptısı şaşmış. اکای خورشید چور اکای خورشید یادم اکای خدایو کنی من پس برادر 300 ایمان گاب نستا چور اکای Hoşça çok. فهمیدیم اکای یحیو رقمی 7 دروار اکا جون 300 دوری اکای 8000 دوری اکای پنجی اسم اکای کیوز درآمد جان اکای کی درآمد Hoşça durum. اکای خورشید جون چه کمی پارتن اکای خورشید اکای خورشید رقمی 4 واردات تو چه که اکای خورشید اومدن کارتر هم میشوریم شلونا Zivas'ta bir şey çıkar. یا ازدواج سکنیم کارتر Bakı. میبریم برادر و کارتر که خورشید چورا گیره که خورشید جون چه کنه میپارتیم که خورشید که خورشید 00 اکا اسلام یک دو سه اخته اکا جون 19 و 400 دوری اکا یحیی و 7 اخته 300 دوری
Akay pançer, panç şaş ayakta haştni azor dori. Akay khurşed rakam 4 ayakta kajon nolim. Kase mezana azor 800 rakami 1 10 rakami 2 20 rakami 3 22 rakami 4 20 rakami 5 10 rakami 6 20 rakami 7 21 rakami 3 22 şavata şerini paftoro paftor pasto pas menesin şerini Karudaru menesin paftoro paftor pasto pas menesin Akay khurşed paftor akay pançer şaşnu Akay khurşed jon pul me pardexi şerini Panşer ama şaşırtmam kalktı. Paftor Me bre barudaru ka Ya yok hafta. Ya bir Akay khurşed jon Çekami pardon şerini Ne oldu tamam lan? Akay khurşed nolim akay Akay khurşed nolim Akay pançer şaş pançer haftane saturi Akay dori dori haşta dori Eslam dori Akay İslam yak 2 drovagi 23 dori akay yahi hafta drovagi 28 dori akay pançer şaş panç drovagi haftane sat dori akay khurşed 4 drovagi akay jon 00 kas mezana azor 800 rakami 1 set takarol rakami 2 22 rakami 3 20 rakami 4 20 rakami 5 11 rakami 6 21 rakami 7 10 rakami 1 ba se takarol şavata şerina Karudaru menesin paftoro paftor pasto pas şerini Karudaru menesin paftoro paftor 4 5 Şaş. Akay xudoyor rakami 7 xolimond akay xudoyor 7 şaş akay yayo akay xudoyor roz xudara akay umedro xudara rakam narasi Me brem barudaru Yak birisi Yak birisi Şaş yak şaş Yo şaşı hafta gittige şaşı hafta gittige doğru sad ve pançer çoru pança gittige hafta sesi doğru Akay İslam yak 2 ayakta akay 21 2 dori akay yayo şaş haf ayakta 2 dori akay pançer çoru panç ayakta hafta sesi dori Kas mezana azor 800 rakami 1 11 rakami 2 22 rakami 3 20 rakami 4 10 rakami 5 20 rakami 6
ده رقمی 7 12 رقمی 2 با 22 اش شهات شیرنا یعنی اسم پافتورو پافتور پاستو پاس شیرین نارمه نسی Ali pide neyse ben olmadı zaten. Akay alıyorum şiirna rasa kumal okuyup Maş bakıyor. Yok. Yok. Акай снов як диса ахта 22 сад дори акай яҳё шашаф ахта як 600 дори акай 56 45 ахта 6700 дори касе мезана 1800 ошо рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 рақами 4 21 рақами 5 10 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 6 و رقمی 3 واره برادرم خوشماندونی واره می نیسیم 4 واره Vakti vardır o. Yak dud vardı hakan. Rakami 6 var abla. Rakam kaç var abla? 7 var akaya hiyo. 4 var. 5 tane metrol var ki. 5 رقم 5 تا نمه دروری برادر رقم 5 خوله خوشمانده هستن 100 روبلی پنج بارا اکای علی پیرو شیر اینار نه 100 روبل می پارتیم
که الکس نولیم اکا اسناک دو سه اخته 2300 دوری اکا یحیی 6 و 7 اخته کجون 700 دوری اکای 5 4 و 5 4 اخته کجون برای دروگی 5 800 دوری اکا علی 5 اخته 00 کسی میزنه 5800 اوشو معلوم کجا شدی دمجه هم که اکا یحیی شیر نه دمجه یون میبریم برادرو برادرو کسی میزنه 5800 اوشا رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 5 و 22 رقم 5 اکا علی اوش شوات شیری نه اکا علی اوش شوات شیری نه 7 6 اکا یحیی 4 و 5 اکا نه 5 اکا 2 اکا اسلام Gavnes akali gavnes şerinar. Sorsa da minus mekan şerinar. Mebrim barulho. اکای اسم یک دو سه اخته 19 و 400 دوری اکای یحیی 6 7 اخته 100 روبل دوری اکای 5 4 5 اخته 5 200 دوری اکای علی رقم نداری 5 400 دوری شیرینه یکم رقم اکای رستگی نیست کسی میزنه 1800 شو رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 11 رقم 2 رقم 4 وارای برادرم رقم 2 رقم 4 وارای کرینا آواز این رقم اگزارم کنتا اکای علی پیرو همین واتساپ نو روی که اگه اکا پارتم اکا علی یک سه وارم 5 وارم که یحیی 7 وارم
Alex. Nadroyan kaş. Ne name kaş makajo nami çek yaka Alex nami partum. Aka Ali Butku. Af sumoz mebno aka ya yojami sum aka me partum tamam şerina. Aka ya yojun ozi mebinem şerina. Ozi mebinem çek aka Ali partum şa. Alex. Aka Alex raftak çek aka Alex. Aka Yahyo se hazır. Aka Yahyo olmak çek dakika. Ne kadar var adro aka aka. Aka İslam yak dı davara yak se dro aka jon habda hu şaysa dori şerna aka Yahyo şaş hafta dro şerna yak se saat dori bache uça aka pançer rakam çor davara rakam panç ta dro aka jon çor se saat dori şerna kase mezana barodaro hazoru 5800 oşşa şerinler Mekleşim tamam. Gavnes saka gavnes. Mebrem barodaro kartara. Barodaro mekşin. Kasi zat 5800 rakam yak. Yozda. Yozda. Rakami du. Da. Rakami se. Yozda. Rakami ço. Bistiyak. Rakami panç. Da. Rakami şaş. Bistiyak. Rakami haft. Dozda. Rakami şaşı çor varaya barodaru. Rakami şaşı ço. 2000 sadi şerunna vara. 2000 sadi vara şerunna. Da azor sadi şerunna vara başı uça. Ne kadar vara? Rakam haf vara. 2000 साल में पाते हैं क्या अली 2000 साल में पाते हैं शेरना क्या यार रकम hafta में तो रकम hafta girsen haf 5 pas kadam
این آکارون چه کمی آکار به تموم شدینا. Akay Islam yak diawara dori yakadun yozda vaşsa dori akay yahiyo şaşı davara yak sesa dori akay panşe rakam çor davara ya çor sesa dori akay ali rakam haft davara doragi nol nol se panç kule var doro Oma rakama mebre var doro du çor şaş haf yak çor şaş haf yak çor şaş haf yak du se çor pan şaş du rakam par şaş karta kase mezan var doro senza haror oşova rakami yak da rakami du بیست رقم چهار بیست رقم شش بیست رقم هفت بیست یک رقم هفت با بیست یک اکای علی او شاتا شرنا اکای علی 13000 او شوا چطال مالی مایو داد نبرو چطال مالی مایو داد نبرو اکای علی 5 4 1 2 3 Okay, ya hiyo rakamu tamedro yo pasta yakajum. मैं ब्रेम बारूदर खाता हूँ Aka İslam ya kudüs ya ihta kacun daun sadori aka ya yosha şaf ihta hafsat dori aka panşir rakam çor panç ihta sev hafsat dori ka semezana azor 800 oşo rakami yak da rakami 2 11 rakami 3 da rakami 4
20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 7 با 22 شد که یو مارودارو می نویسیم پافتورو پافتور پاستو پاس میبریم مارودارو 1 2 3 4 5 6 7 6 7 1 2 6 7 Aka İslam yakdesi ahtar şerina 10,000 dori. Aka İslam aka Yahyo 6 ahtar yakın sadori aka 5 4 5 ahtar sev sadori kas mezana 1800 شان رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 4 با 21 o şaşırına. Menesi pastoro pastor pastor pas menesi şirinler. Oraya daha çek yakayken perivot kine. Okay yani ucun akay loncun rafti şerina. İslam'da hazır. Okay ya yo şaş do haft. Okay. Panç. Çor pasa akay pançı. Çoğu. Ben kristal çekişi. Çor yak. Pancan giriftagi yakan.
دویسه اکای پیرو چوران گرسگی شیرنا دوسه او çekiyorum. Hadi kısım. طرف این هم چک کرده دیسم شیرنان اکایی اسلام پولش فرود کم چک کرده دیسم 600 اومد اکایی دو سه گرفته که سه اکاجون نولیم اکایی که یک چور پنج یک اخته یوسد دو ساعت دوری اکای یو شش هفت اخته اکاجون یک 300 دوری اکای یو شش هفت اخته اکاجون یک 300 دوری اکای پنجشه چور پنج یک اخته دو ساعت دوری اکای علی رقمی دو سه اخته 00 کسی میزنه 1800 شده سه ساعت داشته اکد سه رقم تا کردی دوی ساعت میمونه آخینه ساعت مینوس کوخی که پنجشه یک و چور و پنج گرفتی که از دو ساعت گفتم یک و 800 نگفتم دو ساعت اکا گفتگیم همون که خطا وکن دو ساعت این دفتر دو ساعت خواهد کرد میکن شهر نام دو ساعت گفتم که خطا کرده باشون خیلی نکده دفتر دو ساعت خواهد کرد میشه سه ساعت باشی نه ساعت میشه دو ساعت میبریم برادر یک 800 ویگریش گفتگی ممکن تو خود دیگه فهمدگی یک دو سه چهار پنج شش هفت کسی میزنه 1804 رقم یک 20 رقم دو 21 رقم سه 22 رقم چهار 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 برادر رقم 2 و رقمش 5 واره شده رقم 2 و رقم 5 واره شده نه اوه الله بak Allah başım. Oy var bir şahsı da girip de gideceğim. Kan maya video kafamı kim benim? Kim o bir girişim kim? Ne? Bir girişim. Ne istem çiğ ona şu. Böyle sar geçip açtı. Çok zor doğru. Çok zor doğru ki şehirler sar poli garangi başta ge sar Rusya'ya vigrishan'a naistanta da gani. Se panj vara. Oy barodari rakam panj durumdaki vara ku şehirler. Se panj vara خوشمانده vara. و ویگریشانه نیستم همه آدم دو معدوم پول پیروتی نه نیستم دار شیرنم آتا توی 5 باره گفتی را دو
سه پای برا و اکالی جون بخدا که سرم که گرانش دگشه نه اهمیت نتی من سر روز کتی فهموندن گیری کی گای نمی هم کیف نوزجیق دیگه هم کیف خوب اهمیت نمیتی شیرین بیشا همیشه فهموندن میگی نداره یکم کس کاش فهموندا گاب نیست شیرین یکم کس خوشمندی وارا نیستن صد روبلی نه بوشا هردش نمیکشین تو بره راد نو گاب نیست شیرین میفهمی گاب نیست خوشمندی وارا نباشه هردش نمیکشیم شیرین رقم 35 دا 35 دا خوشمندی سی کاش هردمونه گاب نیست اکا یحیو نمیدره اکا یحیو شاش وارا اکا یحیو شاش وارا دیگه خوشمندو نیستن سی پنج شاش میبریم برادر خاطر سی پنج شاش سی پنج شاش سی پنج شاش یک دو سه چهار پنج شش ده 11 12 4 تا کارتای پاس 100 درمدان 800 2 700 2 400 بگیشن سه کس کش نزنه 2 400 کس میزنه او شو رقمی 3 20 رقمی 5 20 رقمی 6 20 هر سه دواره یک بوشیرنا شیرنا هر سه دواره با هر سه دکشون یا هر سه دکشون با حق استال مینوس شدن میگیره شیرنا معلم خون رفته با مینوس شدن میگیره میبریم برادرو 3 5 6 3 5 6 3 5 6 6 یک دو چورتای کشتم اون نیشه برو 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 شو رقمی پاس برادرو چی خواهی آی واری کلام میتیم که تو بری میشه آزاد نه رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 5 با 22 او شاد رقمی 5 اکایی 5 شیرینار او شاد بچه او چه 2400 مال این حق نگرفتم بچه او چه 2400 شیرینار من ایسیم برادر 5 4 5 شیر من ایسیم شیرینار دویسه پافتورا که رفت نیستی پافتور شش رفت که یعنی پافتورا Ali Piruf baktı. Ali kalan علی پیرو شیر نه چه کمی پارتین بچه اوچا چه کمی پارتین اکا یحیو یکا هفتاری اکا علی پیرو علی پیرو هفتاری شیرینا دوی سه همه گیری شیرنا جو کی نه شیرنا در آنها ویست
Hala orada da işte gel bakayım. کنی İyi. رفتار اوسه خطور شده که نمیدونم رفتاری گفتم پل پار تو سیف Hala orada saat. Saat müce. Bak şey işte. یه بیت سه هزار پوست اگه یا شش و هفت و یک اگه پنجه اگه پنجه چور و پنج اگه پنجه من چور و پنج اگه و علی دیوسه که علی دیوسه اوکی Kaya yok çok sert dost gibi çok sert Kaysını bulamadı ha. düğünü hazır duri akay panşe çoğalır şaş çok sert pancu haşsat duri akay Ali az çektim ibn şerner daftara puyum vay kartırım kanta vakit nakil یک دسات پرت یک جون 600 دوری اکای یحیی 6 7 یک اخته اکا دینی مزور دوری اکای 5 4 5 اخته 5 800 دوری اکای علی 200 اخته 600 دوری کسی میزنه پرودارو مزور 800 او شاشیره اینا رفت اومد اکای علی اومد یک دسات ماشینه میبریم برادر قطر کسی میزنه 1800 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 6 با 22 شوات شدنا رقم 6 اکای یحیی 1800 دیگه 70 70 yakon tu gir yakon akay yahyo بردارو رقم 1 خولیا یکیم به اون کاز گریف 5 4 5 1 6 7 اکای یحیی 6 7 اخته 3 700 دوری اکای 5 4 5 1 اخته 4 900 دوری اکای علی 200 اخته 0 0 کسی میزنه 1800 باشه رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5
22 رقم 6 20 رقم 7 12 رقم 5 با 22 شاشرینه دارم میرسیم پافتور پاستور پاستور 4 5 окей 5 6 7 6 окей یو اکالی پافتوری اکالی هستی دیفی اکالی هستی اکالی میبریم برادر خاطر اکالی ضعیفی راستی اکالی 4 5 6 7 توی سه تا پافتور میکنی و پاس شیرنا پافتور کنی شیرنا چک میپاتیم رقم 5 با 22 گیری شیرنا 5 با 22 گیری با چه و چه توی سه پافتور بردار رقم 1 خورده رقم 1 خوشمند رقم 1 هستش خوشمند رقم 1 یهی گیر برادرو کدامید میگیره رقم دا کدامید نیستم اکا یهی و یک کنی میگه یک کنی هم خیلی 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 5 6 7 Aka Ali çek mi partner Aka Ali Aka Ali kani Aka Ali Uzbekani ya çek mi اکا یا رقم 6 7 1 اخته 2 802 اکا 5 شیر 4 5 اخته 6 802 اکا علی 2 3 اخته 9 0 کسی میزنه از 800 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 7 با 22 شاتاکای یو برادرم می نویسیم پافتور پاستو پاس می نویسیم شیرینه 4 5 1 اکای 5 شیر می نویسیم برادرم 4 پافتور پاستو پاست دو پافتور سه چوکا نگیرته کالی 7 6 رقم 3 خوله شیرینه
رقم 3 خولیا. رقم 3 خولیا شیروی نار. برادر رقمی 4 3 مدتی یک پاس 4 و 5 و 3 8 2 آکا 6 و 7 آکا یحیی و هم یک بیچاره خولیم و یک آکا یحیی 3 4 5 ها میگریش آکا یحیی شد چک می پارتی آکا لی Kaj panči, čo panci afte, panči to se. Akali čekame partner, akali. Sisa grubo. Grubo no. Ardaro kasi mezana 1800 uşa şöyle 1 2 3 4 5 6 Akay yahiyo shash haf ya gakhta kajun sevun sadori Akay 5 4 5 3 akhta kajun 5 de sadori Akay ali 2 khole akhta 0 0 kas mezana 5 800 uşa Rakami yak da Rakami 2 20 Rakami 3 20 Rakami 4 20 Rakami 5 22 Rakami 6 21 Rakami 7 10 Rakami 5 و 22 شاتا یارگارو می نسیم پافتورو پاستو پاس می نسیم شروع اینا 4 5 3 اکی پاس اکی علی پاس کد شروع اینا 6 کسا کشون تو شروع اینا Ama Aysun Kolombiya pasını çalıyor. Onu uzan gidiyor. Mavi hava ise arıyor da gün böyle sen de kimi borcunda kalan borç baba. Ona şarkı bak bu arkadaşım ona şey bana bir vakti bir metre tamam. Tamam canım o zaman. شش کس بازی میکنیم گرم نیست کجا رقمو چند 4 5 3 اکا یحیی چندی اکا یحیی 6 7 1 اکا وارد بامی زمان اکا یحیی چند خلد اکا اوکی Akay panşe çonu ki çıkılı koyu bura. Akay suat onu şaş sura oksijena. Ben bir kartaş ne şu var
Ozi malim berum bruma dasti şap mebiyo me parka gavne zakay pançı. Ya damak bıratanın hem malim mebiyo. Şam tokuluya yakay pançı gepi tokuli gufti. O pagbo sahar meşe bu. Saati daha da sahar metiyim şimdi yem Moskva'da. İnşallah bunu yapmış. Şimdi gel. Baskını. Bak bilemedim. Baskı var mı? Var. Ha şirinler akani baskı. Hadi WhatsApp में ऐसे şirinler. Panşe ne rahatlara pırpartaya karışı. Akay panşer panç dusat xitay sev nıhsat akay yahyo. Şey malim hafazı olarak parkına yüzde panşe. Kuni hafaz ol. Bakıma kapıyorum bu. Sen tura. Malum hafaz ol partımıdı. Bir güçlü demin zaten. Olsun diye. Bir güçlü ise. Zor işte. Zor. Umarım kimin nasıl? Kavne sakaya yujon neyse khashirna خبردارو هم کسا در پناه خدا خدا نگهبان تو شیروی نه خیلی پگه ساعتای 10 11 رسیا های میکنیم مکه احیال سلکت هم میپردم مکه پانچه مکه علیش سلکت هم میپردم شیروی نه
همه کسی در پناه خدا خداوند گربان تو در واتساپ نویسه شیرینم